آج بھی ہمارے قبائلی جھگڑے ہیں، ایسے قبائل ہیں جو دوسرے قبائل کو پسند نہیں کرتا، ایک قبائل اپنے آپ کو دوسرے سے وہ کرتا ہے۔ لیکن ایک چیز ہے کہ آج ہر ایک کو یہ احساس ہے کہ ہم ایک قوم ہیں۔ آج کی جو شاعری میں ہم دیکھتے ہیں، اس میں گل و بلبل نہیں ہے۔ اس میں یہ ہے کہ بھائی، ہم انتقام لیں گے، ہمارے ساتھ ناانصافی ہو رہی ہے، ہمارے جو خون بہہ رہے ہیں، یہ جو سورج کی روشنی جو ہے، یہ اس میں بھی ہمارے خون کا رنگ ہے، یہ جو گلاب کی سرخی ہے، اس میں بھی ہمارے خون کا رنگ ہے۔ ہم خون دیں گے تو ہماری سرزمین جو ہے وہ شاداب ہو جائے گی، سرسبز ہو جائے گی۔ یہ آج کی شاعری کا وہ ہے، احساس ہے۔ آج بھی ہمارے قبائلی جھگڑے ہیں، ایسے قبائل ہیں جو دوسرے قبائل کو پسند نہیں کرتا، ایک قبائل اپنے آپ کو دوسرے سے وہ کرتا ہے۔ لیکن ایک چیز ہے کہ آج ہر ایک کو یہ احساس ہے کہ ہم ایک قوم ہیں۔ منی نام عبدالرحمن بلوچ انت۔ منی والد ابا ءِ نام رمضان، شیر محمد گمشاد۔ منی والد وغیرہ درو انچو مطلب اتکگ درو بلوچستان کوش کلات سے۔ والد اودے مطلب جو جاگہ ہے، آ جاگہ سردار مہراب خان ءِ ایریا ہے، کسانی اسی اودا سی ات۔ اور ادا مطلب درو میں بلوچ جو ہستا، ادا پدا درو پتھرانی توکا، پتھر پروشو والا کام کر، سنگ تراش۔ اور میں مت ویرار، اندھیری، جوگیشوری، ملار، جو جو جگہ ٹھکانہ کھدان بوتگا پتھر پروشے کے، آ ٹھکانہ ہے۔ میرا نام محبوب بلوچ ہے اور میں ویرار میں رہتا ہوں۔ منی نام ماجد بلوچی، منی پت ءِ نام عبدالرحمن بلوچ، میں انڈیا توکا جنم بوتگی۔ مظفر نذیر بلوچ۔ السلام علیکم، منی نام مناف عبدالرحمن بلوچ استی۔ من ویرار ءِ نندگ والا استوں۔ ویرار یعنی مہاراشٹرا، تھانے ڈسٹرکٹ، انڈیا۔ اور منی جو پیروک استی آ بلوچستان سی اتکا، کسانی عمرے توکا ادا اتکا۔ تو کھدانے کار گوشا میدا، بلوچی توکا سنگانے کار کنگے استا اتکا۔ جو پشتا گندگ بیگے آ ٹیما۔ پہلا کار ہے یا کوتی کھنڈالا گھاٹ ہے توکا۔ تو مہاراشٹر توکا بازی فیمس گھاٹ ہے کھنڈالا گوشا را، ہل اسٹیشن ہے، ادا اینا کار کوتا۔ اے رندا اینا کار ملے بمبئی آ، گڑا واپی ءَ شو، ادا بھی کھدانے کار کو۔ رندا ویرارے توکا ما ہولڈ بوتی۔ منی دادا سور بھی ہمودا بو اور گڑا ادا منی والد جنم پیدائش بھی ویرارے توکا بو۔ اے رندا منی بھی پیدائش ویرارے توکا بو، منی چکانے پیدائش ویرارے۔ منی ماتے نام شمساتون ہے۔ اچھا۔ شمساتون ہے ماتے نام کئی؟ بگو بھائی۔ ہاں، اسیان۔ اسیان تو منی بلوکے۔ ہاں، اسیان۔ پدا منی بلوکے ماتے نام اسیان بیتا۔ اچھا، پتے نام کتنے ہوگا چھے؟ منی پتے نام؟ ہاں۔ منی پتے نام عیسیٰ ہے۔ عیسیٰ۔ ہاں۔ عیسیٰ ہے پتے، پتے نام اسی گل محمد ہے۔ اچھا۔ گل محمد ہے، ماتے نام اسی مہراتون ہے۔ مہراتون۔ اچھا، بنیاد پت کجا نے؟ کوچ۔ کوچ ہے۔ زاہدان۔ زاہدان کوچ ہے۔ کوچ، زاہدان۔ مات، مات بھی کجا نے؟ منی مات تو ادے گی، مشمے ملک ہے۔ ہاں، تمپے۔ تمپے کی۔ تمپے۔ بلک تمپی ہے نا؟ اچھا، تی بلک تمپی ہے۔ ہاں، منی بلک تمپی ہے۔ منی تی جند کجا پیدا بیتا؟ منی جند بمبئی آ، منی ماتے جند بمبئی آ، منی بلک جند بمبئی آ۔ پیرک بھی بمبئی آ۔ اور منی پتے نام پیر محمد ابراہیم۔ مکرانی ما ایدا لکھائنے۔ چو بلوچ ما۔ اور منی پت جو استے اتکا تمپا چی اتکا۔ 1925 ءَ منی پت ادا انڈیا ءَ اتکا بوتا، انگریزانی وقت بوتا۔ آ ٹائم ءَ ہندوستان کنسٹرکشن کمپنی یعنی HCC کمپنی ءِ توکا ایشی ءَ کار کتا، بازیں بلوچ بوتگا ہندوستان کنسٹرکشن۔ السلام علیکم، منی نام خیرالنساء۔ تو کجا پیداک بیتگے؟ کانولی۔ کامولی کجا ہیں؟ کانولی، برولی کانولی، ایران تکائے۔ اچھا، کاندیولی، بمبئی آ؟ ہاں، بمبئی۔ بمبئی ہے۔ تو بنیاد اصل چہ کجا گئے؟ ہاں، ہستی مندی۔ مند، مند بلوچستان آ؟ ہاں۔ اے پیت پاک بلوچستان ہے۔ ہاں، تو شتگے بلوچستان اجبر؟ نہ۔ ہاں، ادا دگہ تئی عمر جنین است بلوچ؟ بلوچ است، آتی منی عمر بوتا، پیران بوتگا، بلوچی است یک دو۔ ہاں۔ کدی کدی شما پیرین ملے، یکی دومی گوما سیریا، پرسیا، چیزیا؟ ہاں، ملے ما۔ ملے، ملاقات کنے۔ ہاں، تے ہمدا یہ ڈونگر سرا کدی اتکے دا؟ میں سیر بوتا، ما داتی، پیسرا ما جوگے سریا بوتگے۔ فاطمہ ای، منی پت نام محمد حسین بوتا۔ ما بلوچی، ما بلوچی گپ جنی۔ من بلوچی پشکانا دوچا۔ اچھا، تو ادا بلوچی پشک مشک دوچے؟ او، ادا دیگی ٹیلر کس نی، بلوچی صرف من یکی۔ تو کجا چہ سکتا بلوچی دوچ؟ منی چاچی بوتا ساریاں، چاچا نہیں، وائی چاچا۔ اچھا۔ یہ لوگی بوتا، یہ منا سکارینتا۔ عبدالواحد بلوچی۔ فلم لینا کار کرنا، شوٹنگ کا اسٹنٹ کرنا۔ اور میں ایڈریس استی 18 ایف ایم کاما روڈ، گاؤدی ڈومری، واحد لالا گیراج، اندھیری ویسٹ، ممبئی 58۔ یہ منی رضیہ عابد بلوچ۔ بنیاد اچ کجا اتکے؟ بنیاد تو ما تو مکرانی۔ رضیہ عابد بلوچ۔ اچھا۔ منی پت نام عبدالرحمن بلوچ۔ اچھا۔ مات تو تمپی ہے، پتے کا ما وت۔ اچھا، مات تمپے گیا سر۔ ہاں، منی مات تو پجا کر بگواڑا شتگے نا۔ اچھا۔ منی ماتے خاندان ہے۔ اچھا، اچھا، بالکل۔ ہاں، منی ماتے خاندان ہے۔ چوک موک درو ہم دا فیملی شو۔ درو، درو، درو ہم دا۔ تو ادا پیدا بیتے؟ تو پیدا بیتے ہمدا؟ ہمدا، ہمدا، اندھیری۔ اندھیری پیدا۔ اندھیری پیدا بیتے۔ پت؟ پت بھی ہمدا پیدا ہوتا، ہندوستان وچ۔ پت تو ادا گوشتگی ادا ما چی روا، پونا روے مرائے نام گرے۔ بلے ہندوستان آ؟ ہندوستان پیدا بیتا؟ ہاں، ہندوستان۔ ہندوستان آ، ہمیں کنڈالا نیمگا ادا۔ لوناولا ہے۔ کنڈالا سے۔ ہاں۔ سعیدہ امجد بلوچ۔ تئی نام ہے؟ فاطمہ، کنیز فاطمہ۔ شما انی ادا جمع بیتے، کوئی مناسبت چیزے؟ ہاں، میں گوارے چکے ابر بندی۔ اچھا، یہ ابر بندی۔ ابر بندی میں اتکے۔ یہ علاقہ بلوچ ہستے نے؟ ہاں، باز بلوچ ہستن۔ لیکن انگا ما بلوچی رواج بھی کنی، بلوچی گوشی بھی، بلوچی گوشی بھی ورا کنی۔ ادا بلوچانا جماعتا شیر محمد ٹھیکیدار۔ شیر محمد ٹھیکیدار۔ ہاں۔ شیر محمد ٹھیکیدار کجا ہیں نی؟ ہاں، نی ناکو ہے، منی بھی ناکو ہے۔ اچھا۔ یہ جنک منی لوگا بوتا۔ آ تو مستریں مردم بیتا دانی۔ ہاں، ہمائی درو یہ بتائیں تا جا۔ ہمائی اتکا ادھر پیسرا۔ انڈیا تو کا باز بلوچ ہستا، ہر جگہ بلوچ ہستا۔ شمئے رابطہ ہستے انو؟ ہاں۔ کجے؟ انڈیا بلوچان دگرے۔ ہاں، ہاں، ما ملی سوری، سانگی، موتی، دکھی دردی بھی گرا درو اور بھائی۔ بلوچ اور۔ بیماری، سوری انچی، ادا مصروفیت بھی شہر مردم مصروف۔ انڈیا تو کا کاری تو گندگ ہے۔ لیکن دکھ دردی بھی گرا درو ما اور بھائی۔ سوری، سانگی، اس تکلیف بھی درو۔ اچھا، شمئے لوگا بلوچی ہبر بھی؟ ہاں۔ لوگ تو کا چکانی گما؟ ما بلوچی۔ شمئے لوگا ہماسی بلوچی؟ بلوچی۔ بلوچی ہبر کنے۔ ڈنا ما اردو ہرچ پیمی زبان استعمال کرے، لیکن لوگ تو کا بلوچی۔ لوگ تو کا بلوچی تو۔ ای شمئے پاڑے تو کا دگہ بلوچ ہستے کہ نشتو شمئے کر ورا؟ باز، باز۔ شما ہمدا پیدا بیتے، ہمدا رستگے؟ ہاں۔ پت؟ پت بھی ادے انڈیا پیدا، پیروک بلوک درو۔ ہاں، گو بیتگے۔ تو اودے مردم درو روان کایا میں سیاد۔ اچھا۔ کایا میں مارا ملگا، لاتی بحرین ہے، لاتی مشکت ہے، لاتی بحرین ترست ہیں یعنی۔ ہاں، میں خلیج ہستے مردم۔ بس، انی اب تک منی ناکوزت برو۔ انی کئی ادا ہبر سندھی بیتا؟ ہبر بندی؟ ہبر بندی بیتا منی گوارے، میں سمجھو برات بھی لگی، وسر کی، اچھا۔ گوار بھی لگی، عارف، آئیے بچے گئے۔ وتی سیاد وارث کاینت، مارا مطلب خوشی بیتی، میں بلوچانا، ما بھی شما چو خوش بے، ما بھی اچھو خوش بے کہ میں قوم مردم ہاں۔ ادا چکان؟ ہاں، بلوچا۔ آئینی واسطہ مئے دل توکا محبت ہے، ہمدردی۔ انی کراچی ءَ ادے درو رواں کایاں، ما رویں کایاں۔ رشتہ داری ہست۔ لاتی جنک ما داتگاں وتی داتگ، ہمے واسطہ کہ مئے رابطہ قائم بہ بی رواں۔ کراچی ءَ داتگاں؟ کراچی ءَ۔ ہاں، تو وت شتگ ئے کدی؟ ہاں۔ کجام ایریا کراچی ءَ؟ لیاری؟ کلڑی۔ غریب شاہ۔ غریب شاہ۔ مئے نیمگا چہ مئے قوم ءِ ہرچی مردم ءَ بڈی سلام بہ۔ منی نام انیل مری ایں۔ ما کہ استاں کوہلو کان پلو آ جات کائزا۔ ہما وقت مثلاً مئی ابا آفس کہ استیں، ما کوہلو کان ایں۔ نی کہ استیں، ما کوئٹہ اندر زندگی کنگیں۔ 2004 کہ استیں، ما ہندوستان آتکا ایزا۔ نی کہ استیں ایزا بسی کار کنگو، دکان وکان چلانگو۔ نی ایزا زندگی مطلب نگن کٹ کو، زندگی جوان روگیں ہمیزا۔ بلوچستان ءَ تو تے پیدائش بابرا کجا پیدائش بیتے؟ تے ملک، پت کجا بیتا؟ جی، ما کہ استیں سیوی ءَ پیدا بیسا، سبی ءَ۔ سبی ءَ رندا گڑا ہمودا اسکول پڑھسا، کوئٹہ اسکول پڑھسا۔ ایشی ءَ رندا گڑا افغانستان شتگا۔ بلوچ مری پجیا۔ ایشی ءَ رندا اگا شتگا ماسکو ءَ۔ گڑا ماسکو اندر سفر کسا، گڑا چکر، چکر سفر ہمیں خلاص بیسا، گڑا آتکو ہندوستان ءَ۔ نی کہ استیں لوگ ہمیں ہمیزا ایں ہندوستان۔ جی ہاں، نی ہمیزا، نی کہ استیں مئی لوگ ہمیزا، مئی فیملی کہ استیں ہمیزا ایں دلی اندر۔ تے رشتہ دار وغیرہ بلوچستان انگا موجود ہیں؟ جی، ہاں۔ مئی مزائیں فیملی ہیں، مئی براس ہیں۔ کجام میرے؟ ہمودا سے مئی کوئٹہ اندر ہستیں، ہمودا زندگی کنگ کوئٹہ۔ کوہلو کاہانہ وغیرہ؟ کوہلو کاہانہ نی کس نیست ہمودا۔ اودا پیشا کہ است کوہلو کاہانہ لوگ استا، مئی کاہانہ لوگ استا۔ تقریباً یک 40 سال پیش ہے۔ نی کہ است مئی کوئٹہ اندر لوگ ہے۔ ہاں، کوہلو کاہانہ یلدے کے سبب؟ سبب مئی ڈاڈا ہمودا ہیں، اصلی ہمودا ہیں۔ ڈاڈا تو جی، کوہلو، کوہلو۔ کوہلو۔ کاہان، کاہان۔ نام کئی؟ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام مری۔ ہاں، ڈاڈا اودا ہے؟ نہ، نہ، وہ مرتا، ہما تو۔ اچھا۔ ہما نواب صاحب کے فادر ہاں، ایشی ءَ منشی ءَ۔ اچھا، نواب خیر بخش۔ جی، جی۔ نواب خیر کے فادر ہاں۔ آئی منشی بوتا۔ جی ہاں۔ تو آ نی وفات بوتا؟ او تو وفات بوتا، پیشا، بس۔ 40 سال پیشا تقریباً۔ تو ما ویسے کوئٹہ ہیں، سیوی ہیں، دومی بلوچستان علاقہ کے جوان جوان علاقہ استا پیشا۔ باز شکر داسوں۔ نی کہ استے مزہ نیست ہمودا۔ حالات جی، سبب۔ حالات بس باز مسئلہ ہیں ہمودا۔ اے حالات وجہ کہ استے ما بلوچستان اشتو دا صحیح زار۔ اچھا۔ اگر حالات ہمودا جوان بی ما گڑ تو رہوں ہمودا۔ میں یہ کار نیست ہیں۔ تو ادا چی کنگا ہے کم کار؟ ادا کہ استے ما دکانداری کنوں، دکان ہے وہیں۔ دگہ ادا شمئے کمیونٹی موجود ہیں؟ جی ہاں، مئی بلوچستان کمیونٹی ہے، باز ہیں، باز لوگ ہستے ہیں۔ شمئے کجام ایریا ہیں ادا؟ ما ادا کہ ہستے ہیں مدن گیر خان پور زندگی کنوں ادا۔ یہ لوگ ہستے ہیں مدن گیر ہیں، دوگل کالونی۔ مدن گیر کجام جاگہ ہیں؟ ہمیں دوگل، ہمیں تک میں جکسی ہیں، مدن گیر ہیں۔ نہ، کجام اسٹیٹ ہے یا کچھ؟ دلی ہے، دلی ہے، نیو دلی۔ شہر اندر ایشیا ایریا ہیں، مدن گیر۔ اچھا۔ جی ہاں۔ میسج ہمیں ہستے کہ ہر ہندا کہ اگر بلوچ ہستے، اگر یک رشتہ قائم کنتی، مثلاً فرینڈشپ لی اگر زندگی کا یا مطلب کس سے معلوم بھی کہ ہر اے ہندا ہندوستان اگر بلوچ ہستے کہ مئی فرض ہے کہ میں شے پولوں، کوشش کنوں کہ شے پجیا میل ملاپ زیاد کنوں کہ مثلاً رابطہ بھی ہر وقت شے پجیا۔ کنا پن نندلال سچدیوا ءِ، کوئٹہ ٹی رہینگاٹ۔ و کنا مین کہ اسک ڈاڈر اسک، ڈاڈر آن ولدا کوئٹہ غا بسن نن، ایڑے کاریم کرین، کاریم کرے کرا ولدا 78 ٹی ہندوستان بسن دلی ٹی، ولدا ننا دلی ٹی کاروبار ءِ، کنا انٹرنیشنل لین ءِ، پینٹ شرٹ نا بھی دکان ءِ، اسہ ایٹی تولیو، تینٹ تولیو۔ کنے بھاز خوشی ءِ کہ نم بسرے، ننا انٹرویو ہلکرے، کہ ننے بھاز خوشی ءِ کہ ننا بلوچ ہرا جاگہ رہینگیر، ہے نا، ننے بھی معلوم مرے کہ بھئی داخسو بندغ داڑے رہینگیر ہندوستان ٹی۔ اول ننے معلوم الو۔ تئی ڈیلا کننت سجدہ، تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا، وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا، منی زند ءِ لدا لڈنت پہ شامے ءَ عذاب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما، منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من و تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما و تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من و تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منا جیگا جنے زانے، منا جیگا جنے زانے منی استی و پجارا۔ منا ہچبر ملیک دیدگ وتی کوہنیں کتاب ءِ پل۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ ترا چی بیت بدرشانے پہ من سہتے ثواب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ یک نظمے تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں لود سمین پلیں ہتم نوبت ءِ شپ۔ ماہکاں پلیں سمین نوبت ءِ شپ۔ ماہکاں نود سمین پلیں ہتم نوبت ءِ شپ۔ واہگ ءِ پاکیں رہا مہر و وفا ءِ دود انت۔ و شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم۔ و شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم۔ بیگہا انچو خمار انت دل ءِ زنگاں شود انت۔ و کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ و کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ یات پریننت چشیں موسم ءِ سک دیر منا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ کہ امل کئیت وابا منا بوتگ ات شبینگ، پہ دمانے ہم نہ بوتاں چہ گلیں گلا ابینگ۔ منی وس دو چار گالے گوشگ ءُ گماں ترہینگ، بلے آئی ءِ کار ٹپاں دل ءِ آزگیں کدینگ۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دو دیمی۔ کسے منزلا جنان انت پہ حسد ءُ کست ءُ کینگ۔ چشیں دوست ءُ دژمنی ءِ وتی جند سنگ ءُ شاہیم۔ یکے دنت نادراہی، یکے دراہیانی بینگ۔ منا پسوا بدئے کہ تئی کار شر بنت چون؟ پہ ٹہینگ ءُ اڑینگ کہ اڑینگ ءُ ٹہینگ۔ رد انت پہک پہر بندگ، پرے امرہاں دروئیں۔ تئی زند ءُ مرگ ءِ درور ہما کیسگ ءُ رسینگ۔ منی بہتا شپ ہزینتگ، تو تہار دیم ئے مرچی۔ کہ انگت چہ سہرا گیش انت تو نہ اشکتگ سرینگ۔ گر ءُ کشیں مرگ ءُ زندا مج ءُ دنزاں دور دنت انت۔ پہ نزانتکاری مرکا پہ دمانیا مجینگ۔ دلا جست گر کہ چے انت باج، دلا جست گر کہ چے انت بزانت باج ءُ پروش ءِ، برے لشکر ءِ جہینگ، برے توشگ ءِ جہینگ۔ بزاں زانگ ءُ سماہا وتی سرمہار سستگ، کہ گہیں سراں نہ براہیت رگانی ٹنگرینگ۔ منی زندا کد زرینیت زباد بوئیں ہانل، پہ زہیر نالیں زردا وت رہینگ انت زرینگ۔ دل ءِ دوستی دلا انت، مکنے پہ گپ تاوان۔ پہ تو شری نیاریت منی گماں گڑینگ۔ دو دلگ مہ بئے، من زاناں تئی دیدگانی ہلا۔ دل ءِ کار دیمپانی تئی گونڈلاں شپینگ۔ تئی دیدگانی ندراں کہ جگر نشانگش کت۔ منا درد بیت پہ دگرانی دلا کمان سرپینگ۔ گل ءِ کل ءُ وژدلیانی دوار جاہا زاناں، بلے مرگ ءِ ڈاہ پہ من گماں رامگیں ہزینگ۔ سید انگران لیٹاں اگاں ترانگا بدروہنت، دل ءِ گرم ءُ زگریں ہون ءُ گل ءِ ہنیانی مینگ۔ عطا شاد، ما پیش وتی گوشداروکاں گوشتگ ات نہ کہ مئے، نہیں، نہیں، بس رہنے دے، ٹھیک ہے۔ عطا شاد، انو کہ توار اش کت۔ جی، جی۔ کئے؟ توار ہم چون نہ زانی۔ اے مئے کوہنیں سنگت ءُ دیریں ہمراہ ایں کہ مرچی باندا مئے دیما نہ۔ اے ہمے سائنس ءِ کمال ایں کہ مرچی ما اے آواز ءَ اشکنگا۔ او، آئی ءَ را جنت نصیب۔ اے آواز ہم شما زمانگے شما کت۔ سید ظہور شاہ ہاشمی ءِ توار۔ جی، جی۔ کہ آئی جندے پربند ات، جندے زبان ءَ گوشت۔ نوں شما چیزے سید ءِ بارو ءَ گپ جنت۔ سید ءِ بارہ ءَ منی خیال ءَ کلاں چہ اہمیں گپ ایش انت کہ بے آئی ءَ مئے مرچی ادب کہ آئی ءَ را ما نوکیں لبزانک گوشاں۔ نوکیں لبزانک ءِ بندات کنوکاں چہ یکے ظہور شاہ سید ایں، یا جی۔ سید ہاشمی۔ جی۔ آ چوش کہ مئے شعری لبزانک ءِ تہا یک تسلسلے، معافی لوٹیں، مرچی باندا منی زبان خراب جی۔ ایں۔ بلے مرچی باندا لبز کاں پرچہ کہ پریکٹس نہ، شما ریڈیو ءِ تہا مئے زبان ءَ زیادہ گپ رپ ءِ موقع زیادہ رسے۔ بلکہ باقی دپا انت کہ مرچی باندا بلکہ اصلی بلوچی تو لبز اگر بگوش ئے نا، آ پوہ نہ بنت، اے لبزاں زیادہ سرپد بنت۔ ہمے ہبر کہ استیں سید ءِ شاعری ءِ تہا ہاں۔ کیت کہ سید ظہور شاہ ءِ دو حصہ سید ظہور شاہ ءِ شاعری ءِ اہم ءَ۔ یکے انو کہ ما شما ہمے زبان ءِ ہبر کو جی۔ کہ سید ہاشمی ءَ حقیقت اش انت کہ بلوچی ءَ را ہما زبان داتا کہ آ بلوچی ءِ عہدی و جدید، یعنی نوکیں و مرچی بانداتیں زبان ءِ یک جاگہ ءَ چہ آتا، چوش کہ ظہور شاہ ءَ یک زمانے ہمے رواج ات کہ انچو کہ من تو گپ ء جنگا آں درآمدیں لفظ استعمال کناں۔ جی ہاں۔ ظہور شاہ ء شاعری ء خصوصیت و نوکی ہمے ہمیش انت کہ ظہور شاہ ء بلوچی ہما گاریں کوہنیں لفظ، اصطلاحات، تلمیح جی۔ وغیرہ کہ است اتاں، آہانا کارمرد کت۔ اے ہبر راستے کہ نوک نوکا ظہور شاہ سید ء شاعری ء وانگ ء مخلوق زیادہ پہم نہ کت، پرچا کہ مئے زبان ء را وانگ جاہ نے۔ جی ہاں۔ جتائیں، مئے زبان، ما کرچی باندا کہ دومی زبان ء واناں، ما وچہ اسکول ء شروع کناں۔ اولی کتاب ء کہ ما گوشاں الف انار۔ جی ہاں۔ انار وانگا مئے شما بازیں برے، لیکن الف آم بی بی گڑا با شما نزانن۔ ہاں۔ تو اے ڈولا پمیشا ما دومی زبان ء لفظاں چک تو گوشگا تے کہ زیادہ زاناں۔ ظہور شاہ ء کمال اش کہ ظہور شاہ ہما لفظ کہ بلوچی مزاج، بلوچی تب ء لفظ اتاں، جی ہاں۔ آہانا پدا عام کنگ ء جہد کو۔ بے شک۔ و یک انچیں زبانے دات کہ آ زبان ء تہا مردم گوشت کن کہ بلوچی زبان وت یک مزنیں لفظانی و لغت ء یک خزانہ۔ خزانگے۔ یک ہبر۔ دومی ہبر ظہور شاہ سید ء ایش انت کہ ظہور شاہ ء اے کہ مرچی باندا ما لفظ ء را گوشت گال، ظہور شاہ استعمال کت دستونک۔ دستونک، جی ہاں۔ تنی وقتی ہم بازیں مردم گال گوشی، بازیں مردم دستونک گوشی۔ جی ہاں۔ اصطلاح ء تعریف ہمیش انت کہ آ لغوی معنی نہ، یعنی بنیادی معنی کہ یک لفظ گال ء چی یا دستونک ہم ظاہر ہے تو دگہ چیزے، جی ہاں۔ گال دگہ چیزے، بلے ہما اصطلاح کہ عام بی، گڑا ہما شروع بی۔ مرچی باندا گال ء لفظ استعمال بی۔ یا ظہور شاہ ء حوالہ ء دستونک ء بزاں غزل۔ جی۔ ظہور شاہ ء بلوچی غزل ء را لچہ ء لچہ نظم ء۔ نظم۔ لچہ نظم ء۔ جی۔ ظہور شاہ ء اصطلاح من لچہ۔ پر ہمے گوک منی یک ہمکاریں پروڈیوسر ء ہمے لفظ ء را یک سے کارمرز کرت یا چوکہ استعمال کرت۔ تو من گوت چی مطلب ء را سرپد بوت چی انت؟ آئی ظہور شاہ صاحب ء کتاب وانتگ ات، ہاں۔ لیکن بدقسمتی ء چی پوہ نہ بوت، چی غزل۔ نہ۔ غزل نہ انت، غزل نہ انت۔ ظہور شاہ ء کہ استیں شاعری ء تہا لچہ، لچہ ہمیش کہ کندے مروارد ء جی ہاں، ما بندانی سرا۔ انچو کہ دستونک ء تہا گوشت نا، دستونک ء۔ دستونک ء تہا یکے یا دو باں۔ جی ہاں۔ پدا کمانتی شو۔ لچہ درسانا گرنچ دے۔ گرنچ دے۔ اے سرا و آ سرا۔ جی۔ آ لچہ انت۔ تو نظم ء ہم ہمے حساب انت کہ مصرع باز انت۔ جی ہاں۔ باز دراج و باز طویل انت۔ نو ہما ڈولا آئی ء ہما اصطلاح را لچہ گوشتہ۔ جی۔ ظہور شاہ ء یکے وہ اصطلاح داتا لچہ۔ بے شک۔ او لچہ منی خیال ء باز شریں اصطلاحے۔ دستونک ء گوں ما ظہور شاہ ء وقت ء گوشتن کہ مئے خیال اش انت کہ دستونک ء چی لفظ گال۔ جی۔ خدا مرزی کریم دشتی ء ہم اے لفظ ء را پسند کتگ ء دستونک ء بدلا گال۔ جی۔ تو گال ء تہا گال ء عام کنگ یا غزل ء عام کنگ یا غزل، پرچا غزل بلوچی شاعری تہا نہ بوتا۔ جی ہاں۔ انچو کوہنیں شاعراں باز گوشی، ملا فاضل ء منی جندا ہم ہمے خیال ء، یک و دو مصرع، یک و دو شعر بلے ملا فاضل ء ہمے چیز کہ گما ریکارڈ انت گوشنداں گوشتاں، ایشان تا غزل ء چی نہیں نا۔ بگن تا بندات شاعری شروع کن، مئے اصطلاح تا شعر۔ جی ہاں، شعر۔ و شعر ہمیشہ یک داستانے بارہ بی۔ پورا قصہ جوڑ بی۔ تو ظہور شاہ اردو ء چی یا تو بزان تا چا فارسی ء۔ نوکیں زمانگ ء شاعری ء وجہ۔ نوکیں زمانہ ء شاعری ء، بلے نوکیں زمانہ ء تہا یہ کوہنیں مزاج ء را، تب ء را، وتی ء را برجاہ داشتگ ات۔ برجاہ داشتگ ات۔ تو اے ڈولا ظہور شاہ کہ استیں بلوچی لبزانک ء تہا باز اہمیں شاعرے و اے دور ء یک باز مزنیں شاعرے۔ جی۔ پرچا کہ غزل منی ذات کہ استیں آئی ء را لچہ ء شاعر نہ گوشی۔ جی، جی۔ وقتے کہ ما آئی ء را مزنیں شاعر گوشیں تو منی خیال ہر وقت ہمیش انت کہ آ غزل ء۔ غزل ء، جی۔ زیادہ تر کتاب انت سوت، بلکہ یک دو ہست انت، چار پنچ کتاب انت۔ سوت ہست، بلے سوت باقاعدہ من چو کپوتا یک نالا بدوستا، ہمے ڈول دومی ہست۔ بلے بزاں پہ شاعری ء آئی ء غزل یا آئی ء گال یا آئی ء دستونک ء باز زیات نام انت۔ عطا شاد چون کہ دوارہ واجہ توارا گوش دارے، ضرور، نا؟ مارا وت دیرے دوارہ گوش دارے نہیں۔ ہم تیر کٹ کرتے، نوں تو بے خیال کرتا، گوش دار۔ زاناں سیہمار ء مرگ تریاک انت۔ زاناں سیہمار ء مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ پل ء ورنائی ہر دو بے آسر۔ پل ء ورنائی ہر دو بے آسر، پلیں ورنائی ء گرناک انت۔ مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ نہ بیت دیمپان، نہ بیت دیمپان کسے سرکونڈاں۔ نہ بیت دیمپان کسے سرکونڈاں واہگ ءِ بور ءُ دوستی ءِ ڈاک انت۔ چون دروہیت، چون دروہیت گم جگر بریں، چون دروہیت گم جگر بریں، زند آئی ءِ آ زند ءِ اولاک انت۔ پہ تو ہانل بہا منی زند ءِ، پہ تو ہانل بہا منی زند ءِ، بیلے ءُ نیم ءِ پن ءُ مزواک انت۔ موتک رہبنداں، موتک رہبنداں باج امروز ءِ، موتک رہبنداں باج امروز ءِ، مستریں زور ءُ بستریں جاک انت۔ سستگ، سستگ اوتاگ ءُ اوست امیت ءِ، سستگ اوتاگ ءُ اوست امیت ءِ، انگت پہ من کسے ہدوناک انت۔ تو مرادان ئے، تو مرادان ئے من مرادیگاں۔ تو مرادان ئے من مرادیگاں، یک سرے شہد ءُ یک سرے ہاک انت۔ درتکگ، درتکگ اوہنگ انت، درتکگ اوہنگ انت پہ گل ءِ رکاں، درتکگ اوہنگ انت پہ گل ءِ رکاں، دل گوشے لال ءِ شمشک ءِ تاک انت۔ بے میارے، بے میارے چہ ہون ءِ ہوشاما، بے میارے چہ ہون ءِ ہوشاما، سرجمیں زندمان ید پاک انت۔ چونیں یک، چونیں یک بے تواریں، چونیں یک بے تواریں بیگاہے، چونیں یک بے تواریں بیگاہے، درد پاداں گران ءُ پیداک انت۔ ترس انت، ترس انت ند چہ نبشتگاں بجیت۔ ترس انت ند چہ نبشتگاں بجیت، مرچی دسترندے باز واناک انت۔ شنگتگ، شنگتگ دل گوں ترانگ ءُ، شنگتگ دل گوں ترانگ ءُ درداں، سید اوپار ءِ دامن ءُ چاک انت، زاناں سیہمار ءِ مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ ظہور شاہ ءِ یک دگہ ہبرے من ہبر شما جی، شاید جی، جستے بگوش، کنگ بگوش، لوٹگ ءَ۔ بگوش۔ ایش کہ ظہور شاہ ءَ پہ زبان ءِ واستہ مزنیں جد ءُ جہدے کو۔ جی۔ ہما وقت ءَ کہ 1949 ءَ اندازاً بلوچی پروگرام کہ شروع بوت چہ ریڈیو پاکستان کراچی ءَ، تو ہما زمانہ ءَ ظہور شاہ ءَ بلوچی زبان ءِ ہما گشتانک ءُ ہما تقریر ءُ ہما نثری ہما کہ ما ردانکے گوشاں۔ جی، جی۔ ردانک منی جوڑ کرتگیں لفظے، بلے بہر لیکن نثر مرچی بنا زیادہ استعمال بوگ ءَ، زیادہ استعمال بوگ ءَ۔ تو تہنا مئے اسکول سنگتانی مشورہ ات بہرحال۔ تو ما ردا چہ ردانک کشے۔ تو بلوچی ردانک ءِ تہا ہم ظہور شاہ ءِ باز نام ایں۔ آئی وجہ ایش ایں کہ من ترا انچو کہ گشت کہ ہما مزاج ءُ ہما لفظانی کہ کارمرد کنگ ءِ سنچ کہ است ظہور شاہ ءَ را باز زیادہ است۔ بے شک۔ تو اے ڈولا ظہور شاہ ءَ پدا وتی یعنی ذاتی طور ءَ ظہور شاہ باز خدمت کتا زبان ءِ۔ جی ہاں۔ او اے ڈولا آئی ءِ کہ استیں زبان ءِ آئی یعنی سستگیں دستونک۔ سستگیں دستونک۔ آئی ءِ کتاب ات، باز شریں کتاب۔ برتکگیں۔ برتکگیں، آ تو شاعری کتاب، شاعری کتاب، کتاب، ترامپ۔ ہاں جی، ہاں نا۔ اے ڈولیں آئی ءِ کتاب ہم منی خیال اش انت کہ باز زیادہ ہاں، غزل ءِ بارہ ءَ۔ جی۔ لچہ ءِ آئی کتاب، جتائیں کتاب انت، منا چو سما نہ۔ چار پنچ کتاب شمی نظر ءَ گوستگ، من دیستگ انت۔ عطا شاد، نوں دگہ ہبرے کنن۔ نوں کمکیں شہ لبزانک ءَ ما کائیں دومی نیمگا۔ ظہور شاہ سید ءَ ترا اولی وار کدی دیست؟ ظہور شاہ سید ءَ را نام باز اشکتگ۔ جی ہاں۔ حقیقت اش انت کہ اے وقتا کہ مستاگ یک کسانیں کتابے در اتکگ ات چہ بلوچی دیوان کراچی ءَ۔ جی۔ تو آئی تہا ما کہ استوں چو بزانے کہ پجار ظہور شاہ ءَ را بحیثیت شاعر تو چما کتابا۔ راست۔ چکا کتاب تہا منی ہم لہتیں شعر مئے راست اتاں۔ تو ما ونت کہ آ کتاب ءَ کہ تو وان ئے، ما ہر وقت ءَ اے ہبر ءَ گوشیں کہ آ کتاب مئے بلوچی جدید یا نوکیں شاعری ءِ یک اہمیں مثالے ءِ طور ءَ دیگ بیت۔ جی۔ پرچا کہ ہما کتاب ءِ وانگ ءَ بعد تو اندازہ جن ئے کہ آ دور ءِ شاعرانی زبان چی بوتگ، بے شک۔ آ دور ءِ شاعر کہ استاں چے وڑیں خیال کہ استاں پیش داشتگ۔ بہرحال، آئی ذاتی حیثیت ءَ تو ما تو جست کنگ ءَ ات ئے۔ یک ہبرے انچیں کہ بے خیال مہ بی کہ ظہور شاہ ءِ شاعری ءِ تہا یک، یعنی آئی ءَ کہ ما گوشاں کہ راجی زند ءِ جی۔ درآرگ و آئی ءِ زحمت و آئی ءِ عذابانی پیش دارگ ءَ ظہور شاہ باز شریں معنی خیزیں، جی۔ پر معنی کہ بلوچی گوشنت، لچہ نبشتہ کت۔ نا پہ دوستاں سیت و نئے پہ دشمناں تاوان۔ جی۔ اچ تلاہیں برچانک ءَ پرشتگیں سگاراں۔ واہ۔ کمال ءِ یک شعرے۔ بے شک۔ یعنی تو چو بزان کہ راج زندی شاعری ءِ تہا ظہور شاہ ءِ چوشیں شعر باز کمال ءِ۔ مثلاً دومی اگر آ نیمگ ءَ بیائے کہ منا ہر وقت ءَ ظہور شاہ ءِ ہما غزل دوست بی و باز کمال ءِ شعرے و باز نوکیں تازہ خیالے۔ باریں۔ کہ منی نادراہی ءِ بدواہاں ہاں۔ چونیں حالے ہاں، سر واہ، برتہ۔ واہ۔ گلا مرتاں وتی جی۔ دستونکاں ہانل سندگا واہ۔ برتہ۔ یا یک دومی احساس شاعری منا باز دوست بی اے مصرع شعرے کہ چونیں یک بے تواریں بیگاہے۔ واہ۔ درد پاداں گران ءَ پیداک۔ آہا ہا۔ پدا ظہور شاہ ءِ ملاقات ءِ ہبر ات۔ ما آئیشہ کہ ادا یک مشاعرہ کرتگ ات۔ جی۔ ہما مشاعرہ تھا واجہ بشیر احمد ءَ جی۔ کہ وت یک ادیبے و لبزانکے و نامی مردمے، جی۔ ہمے ریسرچ و تحقیق ءِ میدان ءَ ہر کس آئی ءَ را زانت۔ بے شک۔ تو ہما وقت ءَ کہ ادا مشاعرہ بوتگ، گڑا ما ظہور شاہ ءَ گوں ہما وقت ءَ نند و نیاد کتگ ات و پدا رندا گڑا ظہور شاہ صاحب شت و آت ادا باز وقت ءَ ادا سر، چون یات ءَ بیار کجام زمانگ ات؟ نوں منا یاد انت کہ ما زمانہ کالج ءَ وانگ ءَ اچھا، اتوں۔ کالج ءَ ترا یات نہ ات کہ یک مدے بوت چنگیز، ہاں، نوں منا یاد ات۔ بشیر بلوچ صاحب جی، تو طاہر ات۔ شاباش۔ سروز خان مری ات، من ہم نندوک اتوں، من ہم کتابے گپت شمودا۔ آ چوشک کہ ما کالج ءِ زمانہ ءَ مرچی باندا کہ ہمائی ءَ لبزانکی دیوان گوشگ ءَ۔ جی ہاں۔ اے نوکیں نوجواناں بلکہ معلوم ہم نہیں کہ اے لبزانکی دیوان اور اے لبزانک ءِ لبز ہما مئے کالج ءِ زمانہ ءِ وانگ ءِ دور ءَ ما ہمے لبز ءَ را جوڑ کرتگ ات۔ بالکل۔ لبزانکی دیوان ءِ نام ءَ ما اسٹوڈنٹانی، طالبانی ہما کہ شعر و ردانک ہدوک داشتگ، آہانی یک دیوانے ٹہینتگ کہ ہر جمعہ ءَ یا چھٹی ءِ روچ ءَ زمانہ بالکل، اتوار ءَ منا یات انت جی۔ آئی دیوان۔ جی، جی۔ واقعی نوں تو منا یات دات کہ ظہور شاہ ءِ اولی گند و نند مئے گوں ہما دیوان۔ ہما دیوان ءَ تو منا وت من گوں بلکہ تو۔ ہاں، تی راست۔ نوں بیا کہ رحیم بخش ءِ توار ءَ یک چیزے اشکناں۔ یک پیریں مردمے ءَ شپ ءَ چراگے دست ءَ ات و چیزے شوہاز کنگ ءَ ات۔ آئی ءِ نزیک ءَ یک بچکے گوست، آئی چہ پیرمرد ءَ جست کت، ناکو چے شوہازگ ءَ ئے؟ ناکو ءَ پسہ دات، پیرمرد ءَ بزاں پسہ دات، وتی ورنائی ءَ شوہازگ ءَ آں۔ بچک ءَ گوشت، پرچا چون گوش ئے کہ پہ کبر ءَ زمین ءِ چنڈے شوہاز کنگ ءَ ئے؟ یک مردمے ءِ اشتر گار بوت۔ آ سک اپسوزی و دلپدرد بوت۔ وتی یک سنگتے ءِ گورا شت۔ آرا گوشتی کہ منی اشتر گار بوتگ، براں شوہازے کناں۔ تو اے نیمگ و ما آ نیمگ، سنگت اے نیمگ شوہازا و آ نیمگ شوہازا۔ لہتیں وہد گوست و دوئیں سنگت پدا ہوار بوتنت۔ حال و احوال بوت، بلے اشتر دست نہ کپتگ ات۔ آئی ءَ چہ سنگت ءَ جست کت، تو گڑا چے کتگ؟ آئی ءَ گوشت کہ سنگت ءَ گوشت کہ من پہ اخبار ءَ اشتہارے داتگوں کہ منی اشتر گار بوتگ۔ سنگت ءَ گوشت، چہ ایشی ءَ چی بیت زاناں، تئی اشتر اخبار ءِ وانگ زاناں زانت؟ یک کرے وتی نادراہیں دوستے ءِ چارگ ءَ دلمانگ ات کہ بروت۔ راہ ءَ روان ءَ آئی وتی گپ ٹاہینان کتاں کہ ما انچو کہ رساں، آرا جست کناں کہ تو چون ئے؟ آ گوشی، من جوڑاں۔ و پدا ما آرا جست کناں کہ تو باریں چے درمان ورگ ءَ ئے؟ آ گوشی، من پلان پلان درمان ورگ ءَ آں۔ من گوشاں، شریں درماناں۔ و پدا ما آرا جست کناں کہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگ ءَ ئے؟ آ گوشی من فلان ڈاکٹرے کرا وتی علاج ءَ کنگا ہاں، تو من آئرا گوشاں شریں ڈاکٹرے۔ کر شت مردے لوگا رست، مردے سرونا نشت، جستی کت، واجہ تو چون ئے؟ گشتی، ما مرگاں۔ گوشی، باز شریں گپے، سک شر۔ آئی ءِ کرا نندوکیں مردمے ءَ چیرکائی پنچے ہم جا، پنچے دات ئے، تو بسند نہ جت ئے، دات ئے۔ پدا جستی کو کہ واجہ تو گڑا کجام کجام درماناں ورگا ئے؟ ہاں، گڑا آئی ءَ را پسو رست، ما واجہ جور و کچل و زہر مار ورگاں۔ کرا گوشت، اے باز شریں درمان ءَ، سکیں شریں درمان ءَ۔ ایشانی ورگا مردم انچو وش بی، انچو وش بی، ما وت ہمے وارتگاں، دمان ءَ وش بوتگاں۔ آئی ءِ کرا نندوکیں مردم ءَ پدا دگہ پنچے دات، دو چار گپ گوشت۔ سیمی جست ءِ باری کہ اتک، واجہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگا ئے؟ کرا را پسہ رست، واجہ من ملکموت ءِ کرا وتی علاج ءَ کنگا آں۔ آئی گوشت، اے باز شریں ڈاکٹرے، سکیں شریں ڈاکٹرے، من ایشی ءِ کرا کہ وتی علاج کتا، ایشی ءَ لہتے روچ ءِ تہا منی تب ءَ را انچو جوڑ کتا، انچو جوڑ کتا کہ نام نہ گرے۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ چینکہ دیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش، ما کجام گناہ نہ کت؟ چینکہ دیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش، ما کجام گناہ نہ کت؟ اتک سوالی درا تئی ءَ تو۔ اتک سوالی درا تئی ءَ تو۔ بزگیں واہگان ءَ شاہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات، ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات، ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ سک بژن انت پہ ہال گیری ءَ، گڈی بندے، سک بژن انت پہ ہال گیری ءَ، سنگتاں کاگدے اوں سیاہ نہ کت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ دوست دارے دوستیانی درچک بر ہچبر نہ بوت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ منزل ءِ شوہازگ ءَ سر منزلے ءَ سر نہ بوت۔ پہ ہمک درداں من تنگت کدہانا کچلیں۔ پہ ہمک درداں من تنگت کدہانا کچلیں۔ یک جہانے ءَ منی زند ہچ باور نہ بوت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول۔ ہو منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بوت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول، او منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بوت۔ دلگوش، چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ ہشک و نیلیں آزمانا ساہتے جمر نہ بوت۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں، ہشک و نیلیں آزمانا ساہتے جمر نہ بوت۔ چار ہمبل خالقیں ناما ترا دنتیں فضل۔ چار ہمبل خالقیں ناما ترا دنتیں فضل۔ اے ابیتکیں زندمانا خالقی تئی شر نہ بوت۔ اے واجہ ناکو فیض ءِ چکے تاج محمد، تاج محمد، فیض محمد، فیض محمد، شیر محمد۔ ہاں واجہ؟ شیر محمد ولد پیرکے۔ فیض محمد، شیر محمد۔ تو اصلا کسرکند ئے گے؟ جی ہاں۔ پہ تمام کو چیت کا؟ ہاں، کسان بیتا، 6 ماہ بیتا۔ پدا سیر کتا کجا؟ ناکو پیزکا؟ کوشکلاتا۔ کوشکلاتا چون در گیتکگی؟ ہاں؟ تو انچو شاعری تو ہمودا کتگی نا، رمی آئی استاد ہمودا بیتا۔ ہو۔ ہمودا چہ سکتگی۔ اچھا، تو مدام ناکو پیزکے ہمراہ بوتگے؟ مدام، مدام۔ ہاں؟ محفلاں۔ ناکو شریں طبیعت مردمی بیتا؟ مزاقی باز کتگی محفلانی تو۔ اچھا۔ کندینتگ انتی باز۔ او۔ گل، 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 گل۔ اچھا، ناکو ترا کدی جتا ہو؟ او، ریڈیو پاکستان عطا شاد پروڈیوسر ات مرحوم۔ مرحوم عطا شاد پروڈیوسر ات؟ او، برزا زہیروکے جست۔ زہیروکے جا۔ نی من سکگے آں، زہیروک باز برزاں۔ او۔ دست منی نشو، آئی آواز برز شو۔ او۔ گڑا پاگی چست کو چش کو دے۔ اڑے! تو مرچی اچھا، تو گوشے ناکو وشتریں سوت، ناکو پروگرام تو کابلا بوتا۔ کابلا بیتا ہو، ادا پروگرام کجام بیتا۔ سوتی جا ناکو کابلا؟ ناز حسن والا دل منی برتا لالا۔ دگہ چی گال انتی دیما؟ یک ٹپے جتا منا لالا، معلوم نبی منی حالا۔ حالا۔ دگہ؟ دگہ ہستی کہ باز وقت گے نا۔ اچھا، ناکو کجام کجام ملکا شتا؟ 55 ملکا شتا۔ 55؟ 55 ملکا شتا۔ تو ہمراہ بیتگے؟ نا، آنگو چیزے ملکا ما ہمراہ بیتگوں۔ نیم کنٹری ما بھی چارتا۔ نیم کنٹری تو چارتگ انت؟ جی ہاں، ما وت شتگوں۔ ہاں، اے دوئیں تئی چکاں؟ ہاں، اے منی چکے، اے منی شاگرد ہمراہ منی۔ اے تئی، اے؟ اے بچکے، اے شاگردے۔ او۔ شر ڈولک جا، بہترین کوئٹہ ڈولک نواز۔ بس تئی چکی؟ کجا چک آئے؟ اے تئی چک نام کئے؟ فراز احمد۔ فراز ولد تاج محمد، ولد فیض محمد، ولد شیر محمد۔ بازاں پنکار لوگاں منی واجہ۔ ہو۔ ہما یک ڈرامہ کئے دگہ لوگ تی پنکار؟ یک ڈرامہ یا کہ جو مذاق کن بلوچی یا ریاض ساگر۔ نام کئے؟ ریاض ساگر۔ ہما بجلی کننتی کدی مذاق کلین شیپ گے، کدی موبائل چین۔ ہو۔ منی بچکے مسترے۔ ہو۔ مئے خاندان باز قربانی داتا میوزک ڈرامہ۔ ہو۔ یک چکے پروڈیوسر ہے۔ پروڈیوسر ہے۔ اعجاز بلوچ۔ اعجاز۔ ہو، اچھا، اعجاز کجا پروڈیوسر ہے؟ پی ٹی وی ہے۔ پی ٹی وی ہے۔ جی ہو۔ مارا ہوں فخر ہے شمے سرا۔ نا، مارا طرف معلوم بلوچ قوم ہوں فخر ہے۔ مشرقی، مغربی۔ ہو۔ تو سجہیں ما جتگا بینجو ء گوما۔ تو تاج محمد مکران شتگے ہو؟ منا یک پیرے پتا بو کسانیا۔ رندا نشتگے؟ رندا منا ما نشتو ریکارڈ منی باز شتگا۔ تو اڑے بے وفا یے یار۔ نہ بے وفا نہ۔ تو مکران چیا نشتگے؟ مکران ناکو پیدوکے لوٹوکے واللہ۔ شما نشتگے نی منی دل مزن ہر ٹیم شما برے من شما واسطہ حاضر ہاں۔ واللہ تئی ماں تو مکرانے گی نا؟ ہاں، ماں تو مکرانے۔ تو مکرانے چارگا نشتگے؟ من شتو یک پیرے ہما محفل ات بلکہ یاد بھی کسے یا۔ تو مشکتا شتگے؟ نا، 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 نا۔ مشکتا نشتگے۔ شمارا یک یادگارے گوشاں۔ او۔ ہما دوران مشہور اتاں۔ او۔ میں بلوچی۔ او۔ میں بلوچی مشہور ات آ دوران ء۔ او۔ من 50 سال ء ہبرے آں۔ 50 سال، کجا سال ء تقریباً؟ اے یاد نہیں، ڈاکٹر ریاض بیتا، کم یاد ڈاکٹر ریاض، او۔ ہما یک گرونے بیتا۔ او۔ پٹرول پمپ بیتا کرا۔ او۔ پٹرول پمپ۔ او۔ تو اودا بلوچی رسم رواج سجہیں سامان ایر کتگ انت۔ او۔ جاڑوک، شفیع، ستار۔ او۔ اے بھی مشہور اتاں، شریں۔ او۔ کمپوزر اتاں۔ او، او۔ گڑا اودا چہ لوٹنت ات، ادا چہ منا منی برات ڈولک نواز ات۔ ڈولک نواز۔ خیر جان نام انتی۔ ہاں؟ خیر جان فیض۔ خیر جان، گڑا کجے انو خیر جان؟ خیر جان جو ہستی وفات کتا، یہ بازیں شعر شما اش کتا۔ او خیر جان کجام کجام شعر بوتگاں؟ دولاں بند کنے سیرانی، زامات نبان سیادانی۔ سیادانی۔ یہ خیر جان براس ہے من۔ اللہ، خیر جان ولد فیض محمد ولد شیر محمد۔ جی، او واللہ۔ پدا اودا محفل کو قدرتی لوڈ بند بیتگاں، وقت کی بیٹری اتاں۔ او۔ نی جاڑوکا پیسرا نے جاڑوک۔ او۔ پتا وار نہ دا، پت پشتا نشت۔ او۔ نی میک بند بیتا۔ او۔ نی وشی بجنے، ناکو بیا، ناکو بیا۔ او۔ میر عیسیٰ شاعر ات قومی۔ او۔ آئی ہمارا مہمان کت وتی۔ او۔ باز، باز عزت داتی، من کسان اتو۔ او۔ گڑا جو ہستے محفل شروع بھی، میک بند بیتا سجائیں۔ او۔ نی گوشی ناکو تو بجن، گوشی ناکو نی نہ جن۔ اچھا، ناکو جاڑوک و ناکو پیدوک سنگت بوتگاں ہو؟ سلام علیکی، عزت باز داتگے۔ دوئیں پجاروک بوتگاں؟ او، او، ما باز شعر داتا جاڑوکا، من داتا تو داتگ انت؟ موسم بہاریں کئی گیں۔ موسم بہارے۔ دل بے قرار۔ دل بے قرار تئیگی۔ بیا ترا تاجل شعراں جاڑوک جان گشانے۔ تاجل شعراں جاڑوک جان تئیگی۔ اے تاجل۔ واہ رے۔ ہما یکے جا گلا اے دل منی برتا کہ ارساں گوارگے درتا۔ واللہ۔ اے بھی مننگے۔ اے بھی مننگے۔ او۔ دلبر کماری بھی مننگی، مرید بلیدی ما داتا۔ اچھا۔ بازیں مست تے 300 منی غزل ریڈیو ٹی وی نشر بھی گئے۔ ماشاءاللہ۔ تاجل نام سرا۔ تو نمیران ئے۔ تو ابدمان ئے، تو دائمن ہست ئے۔ سمینہ کول ءَ ٹوٹل منی جتگ۔ کوہانی تہا دلبر تئی نام ایں، تئی نام ءِ سرا جان قربان۔ اڑے تئی دعوت ایں، من محمد حیدر البلوچی ترا مسقط ءَ دعوت دیاں، لازم بیا۔ ما لازم کایاں۔ واجہ بی بی ما کایاں ایں نشتا۔ واجہ لازم دعوت دیاں۔ واجہ لازم کہتے ہیں۔ بلے چہ منی گشندیاں چہ بھی شر جنگ ءَ مرچاں۔ ما ساتھی یعنی بینجو ہے۔ اے میں واجہ اے لازم کہ ما تئی باز منتوار ایں۔ ہو۔ ہما ٹیما ریکارڈنگ نہ بیتا، اے نی خاص ہبراں۔ ہو۔ بلوچی ہے۔ ہو۔ اشانا بالکل ہر جاگہ شائع کنے بکنے۔ شر۔ ولی محمد پریس والا یہ سنگت ات پتے منی۔ ہو۔ کارڈ بنائیں تگتے نے شر، اے شر گپاں۔ ہو۔ تو پس ہمودا نشتگ شاعری کو نا۔ ہو۔ منی پس ولی محمد پریس والا۔ او۔ شو گرامر فون کمپنی انگریز ءَ گت۔ او۔ اے پتے ہبر ءِ زبانی۔ او۔ گوشی من شتو من گو منی ریکارڈنگ ءَ بکن بابا منی گو۔ گوشی تمہارا بلوچی نہیں چلتا ہے۔ گوشی بلوچی نہیں چلے گا۔ چلو نہیں چلے گا، نہیں کرتا، جاؤ۔ گڑا ولی محمد ءِ کرا گوشی فیض چی گو؟ او۔ گوشی آئی گو تمہارا بلوچی کوئی نہیں چلتا ہے، ہم کو نقصان ہے۔ اڑے۔ گڑا ولی محمد ءَ گو برے منی گوما۔ او۔ شو ہمودا کمپنی انگریز ءَ گوشی تو چے ہبر کنے بلوچی نہیں چلے گا۔ او۔ گوشی یک ریکارڈ ما کتا فیل بیتا، منا نقصان بیتا۔ ہمیں ولی محمد بلوچ؟ ولی محمد بلوچ ہمراہ کو پتے سنگت ہمودا ہمراہی کو انگریز ءِ کرا۔ او۔ گوشی آ نہ چلتا۔ کسگا جتی یہ 500 رکھو، اگر اس فیض کا ریکارڈنگ نہیں بکا۔ نہیں چلے گا تو۔ تو پہلا نشت اودا میں کے دیما مشکتے میروتی محبتاں۔ محبت، اللہ، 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 اللہ۔ 150 ریکارڈنگ، 150 روپیہ مسکتے میرو پتہ میں ملک کے کہ ماؤ مشکتے گا۔ ہاں نا۔ ہاں نا۔ 150 روپیہ۔ ہاں۔ بلک بیت ریکارڈنگ۔ ابے۔ بلک بیت 150 روپیہ ریکارڈنگ۔ واہ، اڑے فیض محمد۔ پتہ یہ اب تم 1000 روپیہ لے اس کو دوبارہ لاؤ۔ او۔ اچھا، ناکو فیض محمد کارا بیتا جاگئی؟ مزدوری بیتا۔ کراچی پورٹا کار کتگی؟ او، گونی چست کتگی۔ گونی کراچی پورٹا؟ جی، آودا کیاماڑی کراچی ہے۔ کیاماڑی، ہاں۔ گڑا ایشیا جو زہیروک جتگاں سجے مزدور شے کرا نشتگاں۔ اڑے۔ کار نہ کتا۔ او۔ سیٹھ یتکا گوشی 5 روپیہ بدیر برو لوگا بل منی تو۔ سجے ستیاناس کتا منی کمپنی ہے تو۔ تو شعر جنے کل تو شعر جنے گا کار نہ کنا۔ کار کے کنتے ادا۔ اڑے۔ گڑا اودا رائے دات پدا ریڈیو پاکستان یکے اتک۔ او۔ اے جنگے ما داستان جنگے دمبورگے گوما۔ او۔ گڑا ڈائریکٹر کو تم کل آنا ہے، آڈیشن ہے تمہارا۔ اچھا۔ میرا کیا آڈیشن، میں نہیں جانتا۔ کہ نہیں، کل ریڈیو آنا کراچی کا۔ آودا شد، طبلہ والا مشہور ات، آئیے دست بند بیتا شہ داستان کیا، کیا گا رہا ہے۔ اچھا۔ مزنیں نامی طبلہ والا۔ طبلہ والا حیران بود۔ حیران نہ، دستی بند بیتا، جنگ نہ کتی۔ ہاؤ۔ گڑا اودا چہ مزنیں ڈائریکٹر ات۔ ہاؤ۔ جی فیض، آج کے بعد تم ادھر موسیقار ہے ادھر کا۔ واہ۔ بغیر آڈیشن تو موسیقار ہے۔ واہ۔ باز وشی گپے۔ پدا ہدایت کو کوئٹہ ریڈیو درت۔ ریڈیو۔ ابھی جاؤ تمہارے ملک میں ریڈیو نکلا ہے کوئٹہ بلوچستان میں۔ ہاؤ۔ گڑا بشیر بلوچ بھی ہمودے ات۔ ہاؤ۔ کراچی ات۔ بشیر بیدار۔ بشیر بلوچ ڈائریکٹر ات، میں اسٹیشن ڈائریکٹر تربت۔ باز، باز زبردست۔ گڑا تو ہمدا گڑا یہ ریڈیو گڑا ما کسان اتیں۔ نی مارا گوشی نی شمارا ما ہمدا سکارینا پنے موسیقی آ۔ تو ناکو بیزو کرا سکتا؟ ما یہ بلاول بیلجم منی استاد ہیں، بینجو ہے۔ یہ بلاول بیلجم کے بوتا ہے؟ بلوچ اصل بلوچ کجے گی؟ بلوچ بیتا کراچی ہے۔ کراچی پیسرا کجا چی اتکا انگو؟ بس ہمودا بیتا کراچی آ۔ کسرکندا ایرانی بلوچ؟ نہ، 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 ہمودے گئے، لیاری بیتا۔ یہ بلجم بلوچی نام ہے؟ نہ، آئیے تخلص بیلجم شر جتگی بینجو۔ اچھا، بیلجم۔ بیلجم گڑا اصلی نام ہے کئی؟ بلاول۔ بلاول کے؟ بلاول بیلجم۔ نہ، پتے نام کے بیتا؟ پتے خبر نہیں، استاد منی بلے منا پتے نہ گوشتگی۔ نہ گوشتگی، یہ دست گنڈا گوشی پتا گڑا اودا چے لوٹیں کوئٹہ آ۔ او۔ گوشی ما وا ٹھیک ہے، ما استاد ہیں، بلے منی دل گوشی تو اشیا بینجو سکارے۔ او۔ منا سکارے نہ نہیں۔ او۔ گڑا من یا بینجو سکارینت، بابے منا داستان سکارینت۔ اچھا، ناکو فیضو کدی وفات بو؟ چی بیمار بو؟ اے باز بیمار بوتا ہو۔ چی بیماری ات ناکو؟ 1986 ءَ۔ 1980؟ 6 مئی ءَ، 6 مئی ءَ۔ 6 مئی 986 ءَ وفات بوتا۔ ناکو فیضو کجا، کراچی ءَ؟ ہمدا نوکر ات نا، موسیقار ات ریڈیو میں۔ ناکو ءِ قبر کجا ایں، ناکو فیضو کے؟ ہمدا کوئٹہ ءَ۔ کوئٹہ، کراچی ءَ؟ کوئٹہ ءَ ہمدا وفات کتی۔ کوئٹہ؟ جی، ماسا بھی ہمدا وفات کو۔ او۔ تئی مات ءِ؟ بابے۔ ماس ءِ نام کئے بوتا؟ منی ماس ءِ نام بیتا شیر بانو۔ شیر بانو۔ شیر بانو، شیر بانو، شیر بانو۔ تئی پیرک ءِ مات ءِ نام گوشی، پیرک ءِ نام کئے بیتا؟ مات ءِ پت ءِ نام زانئے؟ مات ءِ پت ءِ نام بیتا ما معلوم نہ؟ یاد نہ۔ اچھا، تو انی زانے گڑا دوئینانی قبر ءَ، مات پت ءِ قبر کجا؟ ہمودا کراچی ءَ۔ کراچی ءَ، کوئٹہ ءَ؟ مات پت ءِ دے آں، ایشانی مات پتانی کراچی ءَ۔ اچھا، بلے، بلے۔ جی ہاں۔ داؤ، فیض محمد ادا ہیں پیسے۔ جیل ءِ نیمگا ہیں۔ اے ٹیم ءَ چنچو عمر تی وفات بو ناکو فیضو تقریباً؟ منی 25 سال ات۔ نہ، ناکو فیضو کے چنچو سال عمر ءَ؟ 85، 80 بیتا۔ 80 بیتا۔ منی انداز ہے، بلے آواز ہی نہ شتا۔ آواز ہما وڑ بیتا؟ ہما وڑ بیتا۔ ہو۔ اے جو ہستیں شے مقابلہ کنائینتگ ءَ شوکت علی بیتا، ہو۔ جان فلانا۔ ہو۔ گوشی تمہارا وہ رینج کوئی نہیں بلوچوں میں ہم نے سنا ہے۔ واہ۔ اے آئینی خبر ہے۔ ہو۔ انچو گوشی تئی آواز ٹپائیں۔ ہو۔ کدی لوگا گانا جتگی ہو؟ لوگا نہ جتگی۔ لوگا بہ نہ جتگی؟ نہ۔ ریہرسل نہ کتگی؟ لوگا شپے 12 بج، 2 بجا یتکا۔ ملگ، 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 2 بج، 3 بج بیتا نی لوگا یتکا۔ ہو۔ گڑا ماتا جنگ کت، تو صوبہ روے، گوشی منا مردم نیلا ما چے کنا۔ واہ۔ ہر جاگہ رواں منا نندارینا چاہ دے، ہم کیا ناراض کنا قوم۔ بلے مئے خاندان ءِ میوزک ءِ توکا مزنیں کردے است۔ ہو، شمے خاندان ءِ، ہو۔ مزنیں کردے آ۔ سبزل ءِ اوما ماں بینجو جتا۔ سبزل سامگی ءِ۔ ماں بینجو پہلا تو من جتا برز چنالا۔ ہو۔ توتی مان منی دستے گے۔ واہ۔ پدا 15، 16 اتکا شتا۔ ہو۔ ماشی پروگرام ٹی وی ءَ داتا۔ ہو۔ دوست بیتگ مارا آواز شر باز۔ ہو۔ جاڑوک بیتا منا دوست داشتا۔ ہو۔ منی شاعری جتگاں شما اشکتگاں بیا۔ ہو، شاعر ہے، ہو۔ شفیع منی شعر جتگاں۔ شفیع ستارہ۔ ستارہ منی جتگاں، چوشیں مردم نہیں۔ امام بخش مستانہ۔ آئی پہلا ریکارڈنگ منی جتا، پہلا۔ پہلا ریکارڈنگ امام بخش مستانہ۔ منی جتا، مروچاں کجام گانا ہے؟ مروچاں گوں منا زاریں۔ منی مارنگ پری۔ اللہ۔ مدام درد و غماں بارے منی مارنگ۔ اللہ۔ دومی پلٹ بیتا دلا منی داغ دائے مارنگ کجا ہے۔ اوکے۔ پدا چہ امام بخش مستانہ بیت۔ واجہ تاج محمد۔ سر ما شمے۔ ما باز وش ما بھی وشیں۔ تاج محمد ولد فیض محمد ولد شیر محمد۔ شما جو ہستے میں دل مزن کتا۔ بینجو جنگے نہیں، بینجو میں شوق ہیں۔ منت وار۔ بلے شما بڑھائیں تھا نا۔ ٹیم ہے، واجہ چوکی۔ مارا فخر ہے شمے سرا۔ نہ، مارا شمے ما محمد حیدر بلوچی ترا مسقط دعوت دے اٹے ما بیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تئی واسطہ پروگرام بکنے۔ انی مشکت کئیں ولی چک۔ او ساجد۔ ادا منا فون ہی کتا۔ ساجد علی دبئی ہے، او۔ دبئی ہے نی نا۔ گوشی منا میں وتی شاعری بدے۔ من گو پنچ مردم جتا۔ ترا چون دے انی؟ گوشی نا منا بدئی۔ گڑا ما دا گلائے دل منی برتا کہ ارساں گوارگے برتا۔ واہ۔ واہ، کی شاباش، شاباش۔ منتوار واجہ تئی۔ ما تئی باز منتوار، باز، باز وش بوتی تو گریٹ مردم ہے۔ Thank you. لائق مردم ہے۔ Thank you. Thank you واجہ۔ شمے ہر ٹیم حکم بھی۔ او اللہ ترا وش وشدل کن۔ اے واجہ محسن اسی عزت کنگ لوٹی، اسی را دیما برگ لوٹی، اور اسی کہ است ہما کہ ہما میوزک ہیں، ہما سسٹم ہیں، آئی را بحال کنگ لوٹی۔ انشاءاللہ واجہ۔ ما مدد کنی۔ پرچا اشان مارا چست کنگ لوٹی، و بلوچ قوم و بلوچ ثقافت واسطہ۔ مہربانی سر۔ صحیح، ٹھیک ہے نا؟ Thank you واجہ۔ یہ ثقافت بلائیں سے۔ Thank you واجہ۔ سر گوں سنگا میڑینگ نہ بیت۔ سہی، سر گوں سنگا میڑینگ نہ بیت۔ ولا سنگا وسیلہ ہست۔ یہ بدل بلوچی ءَ کنار بہ بیت۔ سنگا دینامیت جن پروشنت۔ یک بینامی بہ سنگا بجنه، فوراً منتشر کنه. ولی اگر بینامی گیر نیاد ما را شما را، ما شما آئی گو چیکوما کلین توانن بکوپینی، توکور توکور کنی. سرا و گو سنگا هیچ بر نجنه. ای قوم بلوچ، جنین تا مردین، آگاه ببیت، آگاه ببیت، وتی کشور ءَ از دست استعمار نجات بده، وتی ماتی مکہین وطن ءَ. وطن مانا و مات مانا یک. مات مئے شمئے نامحرم بونے. دستی مئے بندوک ءَ صد مئے ماتئی گو. ما شما چوک ستا بکنیں. ماتا وتی نامحرم دستا نجات بده. اگر آ چوک اچنا نامحرم دستا کشگ بی، شہید بی. اگر وتی ماتا اے نامحرم دستا نجات بدا، آئی غازی. تمامیں جہان چیر استعمار دستا بوتہ. یک ہمباری ہست ات، ہمبار مشکان سر جتگ ات. ہرچی ہمبارداران دوار ریز، سنگ ریز، آ مشک نمشت. آئی چیا کو؟ دلیل یا پنج مشکی دیم کبکی سوت رفت. پنچین مشکان در دو روز، سه روزی گوز آشوبی بیتن. آ ناچار بیتن که چارین مشک بہتر اتن گور بنت، آ پنچمی مشکا نازکترین گور. دومی روچ گور، آ سئیں مشک بہتر اتن، آ چارمی نازکترین مشک گور. یک روچ گور، دوئیں مشک بہتر اتن گور بیتن، آ سئیمی نازکترین مشک گور. یک روچ گور، مشک شدی بیتن پدا. آ مشک یک درتر و پزورتر ات، آ نازکترین وا. و تنها من کبک تها. آئی گون وارتگ، گون وار. ہمباردار سیاست کتگ. آئی ایر کت من ہمبار تہی یلہ دات. من ہمبار تہی کہ یلہ دات، آئی گون وارتگ، گون وار. دریچے ہمارا مشکان ورگ. مشک وارتن سبائی. مشک سباستن. نی ہمباردار آئی چی کن؟ سر چیر کو آئی کے کشت. انو ما شما بلوچ قوم ءِ براتاں کہ دولت حقوق دا، حقوق شدا پہ خاطر کہ آدگہ براتاں وتیگاں بکشن گار کن۔ آ برات سوچ کشتن، آزاد کانی گار کن۔ میان چی کن؟ یہ مردمی کہ اعتبار نبیت، وتی برات کشتا، بند برتا، آئی دشمن ہیچ بر نداری۔ نی آئی باریں نام۔ دشمن آئی کشی تو ہم گاری۔ اگر دشمن آئی نیلی تو آئی بمانی۔ آئی بہترا بکن کہ من برات کشاں، من مانی۔ اے قوم بلوچ، اے قوم بلوچ، تمامیں جہان پہ تئی سرا افتخار کنت۔ و تو وتا ہمیشہ دشمن دستا اسیر کتہ، وتا دشمن غلامی نجات بدہ۔ وت وتی وطن تہا، وت وتی وطن تہا حکومتی بکن۔ اے چیزیں براتاں، آزادی یک خوشخبری۔ مردم کہ آزاد بی، چوشیں کہ آئی وام گرمی ہے۔ آئی تو وطن تہا پہ آزادی زندگی ہے۔ ہمیشہ خوشحال گردی۔ یہ بلوچستان ہزینہ و اگر در بکنه، ہما پیرزالی بلوچی ما یک لوگی تہا کہتا آئی نان پینتی بوا، آئی خرچ بلڈنگان تہ بی۔ انچی پریں ہزانہ بو۔ واہ و افسوس بلوچستان ہزانہ و خزانہ ورگان۔ و ما شما بلوچستان مردم بلوچ قوم بدبخت بیچارہ۔ اگر یکی یک ماشینکی ببی، ما ماشینک سرا کار کن، روچی 50 تومن کی آئی مسیر۔ من خدا داتا من چی گوشم؟ من یک ماشینکی هست، من روچی 100 تومن، 50 تومن کار کن۔ واہ و افسوس، ہمے ماشینک و 50 تومن رضا ہم، بلے دشمن آئی نہیں۔ ما شمارا بلوچ قوما ہیچی نیست۔ یک بیازاری دو فوٹو بکن۔ ما آت ہمدا تونڈی نگن بگرن بورن۔ ہمے گوہاراں مارا نگن، ما وار بگرے اور دور رسے۔ ما در بیتون چہ ودا اردو خیز رسیدا۔ اگر ادا جنگ بی، ادا مئی برات و گوہار چوک پت خوردین جنگ بنن۔ ما در بیتون چہ ودا۔ ہما براتاں مئی گوں ہما بے در نمازیں سپاہیگاں ہمراہ اتن، ہمے زورتن بے شرمانہ مہمان لوگان راوتن۔ اردیں چوک پیتلیں پیرزال گرتن لوگان در کتن جنی آدم و آن جندکش سر سر کتن۔ گوشتی بلکیں رحیم گوشت مردمان ہمدا بیتہ، تفنگے یا پشنگے ہمشان لوگا منتہ۔ آں یک حیال نہ کت کہ اے کوٹلانی تہا ادا تفنگ و پشنگ نیست انت۔ ما کمکی حیا بکنیں۔ ما اے سپاہیگاں بے دست نمازیاناں شان لوگاں مبروں، شان چماں پہ بان سر مبروں۔ اے مئی گوہار انت، مئی برات انت، اے ہم وطن، رحم بکن تو وتی ہم وطن سرا۔ تو وتی برات و گوہار سرا رحم بکن، مکن اے کاراں۔ تو وتا کہ مسلمانے زانئے، فردا روز قیامت خدا ترا جست کن۔ خدا ترا جست کن، تئی جمع دوزخی۔ مکن اے کاراں۔ ایشی نہ اشتہ وتا دوتی ہم قرار دے۔ وتی برات گوہار لوگ روے۔ آئی چماں سر بانہ برے۔ خوردن خوردیں چوکاں پیتلیناں دل پٹ کنئے۔ تا ندیتہ ہنچیں سپاہیگ مامور۔ جاندار آن لوگاں ہچبر نرفتہ، آن جاندار ندیتہ کہ جاندار سورین انت۔ آن خوردیں چوک پیتلین۔ اے جانداران کہ گندن دل پٹ کنت، ہمودا مرنت۔ مکن اے کاراں، اے براتاں، رحم بکن تو ہم وطنانی سرا۔ ما لوٹوں بگوشوں کہ زبان ءِ باروا مارا 20 تا 25 تا 50 سال موہ ہست انت کہ زبان گار نہ بیت۔ اگہ 25 تا 50 سال ءِ تہا بلوچی زبان وتی نوشتاری شکل بگیپت، یک حرکتی ببیت بلوچانی نیاما کہ ما لوٹیں وتی زبانا بداریں، بنویسیں، بوانیں، نوشتاری رہبند پیم بکنیں، بمنیں، فیصلہ بکنیں وت ما وت، ہنچو کہ کردان کتا۔ کردان پیسرا دولتی نبوتا۔ اے پیمینی کہ ہنو کردستان ہم دست دئیگ بیت اسکولانی تہا، بلے تا بازیں سالان کردی جای دست دئیگ نبوت۔ بلے کم کم دیم پہ یک رہبندی و دیم پہ یک استانداردی و تلویزیون کانال قیمش کو۔ وتی زبان نشدا وتی چکانا۔ ما باید ہمے کارا بکنیں، شما باید ہمے کارا بکنیں۔ منی گپ مروچی سئے انت۔ منی گپ اش انت، بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نبشتہ بکن۔ اگن چہ اے دیوان ءَ ہچ چیز شمئے یاتا ممانیت و ہر چیز شموشگ ببنت کہ نبنت، پرچے کہ سکیں وشیں شئیرے، سکیں وشیں گشتانک، سکیں وشیں ناچے، ہر چیز بوتہ و ضرور مئے شمئے یاتا مانیت، بلے بل اے سئیں گپ شمئے دلا مانیت۔ بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نبشتہ بکن۔ پہ وتی جندا صرف نہ، ببرے ملکا۔ پرچے کہ من زاناں ملکا گوں وتی چکاں فارسی ہبر کنگا انت، ہنو بازیں لوگانی تہا فارسی ہبر کنگا انت۔ گڑا فارسی کہ گوں چکاں ہبر بکننت و بلوچی امیدوار انت یک ڈولے چک یاد بگرنت، یاد نگرنت۔ اگہ مات و پتاں، اگہ مات و پت وتی زبان ءَ گوں وتی چکاں ہبر مکن، و باقی زانیں چک چون ساعت تلویزیون دیما انت؟ 2، 3، 4، 5 ساعت۔ چون ساعت اسکول تہا انت، مدرسہ تہا انت؟ 3، 4، 5 ساعت۔ چنچو گوں وتی تلفونان لیب کنن؟ 2، 3 ساعت۔ آیانی روچ پر بوت، نہ؟ اسکولانی تہا چی زبانے؟ فارسی۔ چہ تلویزیون ءَ چی زبان رسیتش؟ فارسی۔ فارسی۔ اے لیبوکانی تہا چی زبانے؟ اگہ زبانے برسیت، چی زبانے؟ فارسی۔ گڑا آیانی سجہیں روچ گوں فارسی زبان ءَ گوزیت، چون بلوچی یاد بگیرنت؟ منا بگوشے، من اش نزاناں۔ ادا ہم پہک نوروزی ہبر کنن گوں چوکاں۔ بلوچی نہ کنن۔ بلوچی ہبر بکنیں۔ ہاں۔ نوں من زاناں ادا مشکل انت، نروژی زور انت۔ بلے یک کارے بکنے، او چکان، او ورنایان، شما ادا بچارے، اے ہر کس چہ مئے شما یک مسترین چیزے۔ ادا ہنچو کہ واجہ دکتر موسی ءَ گوشت، ادا یک میراثے، یک فرہنگی میراثے کہ ما گار دئیگا ایں۔ یک فرہنگی میراثے کہ باید شمئے چکان برسیت، بلکہ بترسیت، گوشی کہ نہ، اگہ بلوچی بزورنت، نروژی انچو وش زرت نہ کننت، یعنی مغز نہ سگیت، انچو نہ انت۔ گیشترین زبان اگہ چک تاں 3، 4 سالا بزوریت، دو دانگ یا سئے دانگ، چارمی، پنچمی، ششمی، ہپتمی راحت تر۔ من البت نہ لوٹوں کہ وتی جند چکاں باز مثال بیاروں، بلے منی یعنی چکانی پت، منی لوگواجہ ارمنی چہ ایران ءَ و ما کیندرگارتن، پری اسکول، یعنی مہد کودک دیم ندات، بلوک گورا اتنت، ارمنی وش کرتش و سویدی ہم وش کرتش۔ پدا ما یک روچی گندگا فارسی ہم بلد انت، چہ کجا بلد بوتگ انت ما وت نزانیں۔ و آیانی درس انچو شاگرد اول نہ انت، بلے آیانی انگریزی ہر وہد شاگرد اول۔ آ دیگہ چیزانی تہا شاگرد اول نہ اتنت، ولی من محسوس کناں کہ گوں دو و سئے زبان زورگا چہ کسانیا بازیں دروازگے پچ بیت و ہر زبانی کہ تو بزورئے، یک نوکیں دروازگے پچ بیت۔ ما دیاربکیر ءَ اتیں، کردستان ءَ۔ 15، 20 سال گوزیت، یک کنفرانسے ات کردی زبان باروا۔ استادے ات اودا کردی، شام کنگا ات، گریوگا ات۔ گوشی کہ من مزنین ردی کتا۔ من وتی چک کردی یاد نداتنت۔ آ صرف ترکی بلد انت۔ رونت وتی بلک گورا، منی مات گورا، مات چو چاری، آ ہم چو چارنت و وت ما وت ہچ گپ کت نہ کننت۔ منی مات کردی بلد انت، ترکی بلد نہ انت، منی چک ترکی بلد انت، کردی بلد نہ انت۔ گڑا گریوگا ات، گوشی نوں دیر انت۔ چو مہ بیت کہ شما وتی پتی میراث ءَ چہ دست بدئیت۔ بلوچی ہبر بکن۔ چہ اد و رند وتی مہریں فیصلہ ءَ بکن کہ اگہ سجہیں وہداں نہ، بلے برے برے لوگا گوں وتی چکاں بلوچی بکن۔ بلوچی بوان، خب چے بوانیں؟ ہمے کتاباں بوان۔ سادہ ایں کتاباں۔ ما نہ لوٹیں شما ببریں سویڈن ءَ، نوکسر ءَ۔ گران اتنت، سنگین اتنت۔ مئے سرا رحم بکنیں۔ گوں اے کتاباں بنگیج بکنیں کہ سادہ ایں کتاب انت۔ اے کتاب ءِ ایپ موجود انت، گوگل ایپ اسٹور ءَ کتاب ہلتا یک دانگ ہست، ما ایر کنوں ادا، 10 دانگ قصہ انت، واجہ عزیز دادیار و من نوشتہ، او اگر نوں نزاناں اگہ اے کتاب پچو کتا، گندے کہ مئے خط دو انت۔ لیتین خط و عربی، یعنی ہم عربی رہبندے ہست انت و ہم لیتین، بلے زبان یکے۔ پہ آ چکاں کہ ادا نرویژا مزن بوتگ انت، ضرور لیتین رہبند راحت تر انت۔ پہ آ کہ ملکا انت، عربی رہبند راحت تر انت۔ و ہر کتاب تہا کہ ما پہ چکاں چاپ شنگ کنیں، ہر دوئیں رہبند ہست انت۔ ایشی ایپ گوگل پلے ءَ چہ ڈاؤنلوڈ کت کنے وتی موبائلانی تہا، اگہ اندروید فون انت، تا یک و دو ماہ پہ آئی فون ہم کیت۔ گڑا ایپ ءِ نام من چکاں گوں پاکے۔ بلے اگہ سرچ بکنے گوگل ایپ اسٹور ءِ تہا، اے تصویر ءَ کہ بگندے، ماہ و استار و اے پیمیں چیزاں، بزانے کہ ایپ ہمیش انت۔ ایپ ءِ تہا سیاہگ، بزاں ٹیکسٹ مان و توار۔ نوں شما گوش دارے و وانے۔ کمک کنت، بازیں مزنیں کمکے کہ شما راہ بکپے وتی وانگا۔ وشیں کسہ انت۔ گوجک۔ ہست ات روچے، ہست ات روزگارے، ہست ات یک پوریاگرے۔ آئی جنا چک نہ بوت۔ پمیشکا پوریاگر سک گمیگ ات۔ یک روچے شت و پیر و درویشے کرا میار بوت۔ پیرا گوشت، او مرد، تو کئے ادا کپتگ ئے؟ گوشتی، او واجہ، منی بخت کپتگ و منا زہگ نبیت۔ پدا بچارے چی بیت۔ گپ اش انت کہ انون یک نہ لوٹوں بگوشوں نوکیں رہبندے، بلے یک رہبندے کہ ما اپسالہ 2014 کنفرانس تہا 20 مردم ادیب و چہ بلوچی اکیڈمی و چہ بنیاد ایران شناسی ایران و چہ لہتین بلوچستان یونیورسٹی و چہ اپسالا یونیورسٹی ما منت کہ 10 سال ما اے رہبند امتحان کنیں۔ 10 سال و رند ہر مشکلے کہ وانوکاں درگیتک، ما اصلاحے کنیں، بلے تاں 10 سالا نہ سرینیں۔ سکیں راحتیں، ہر چی کہ گوشئے نبیسئے۔ سکیں راحت انت۔ اے مہروشام واجہ غنی پرواز ءِ یک ناولے کہ در واقع یک مہر محبتی قصہ ہے۔ او اے کتاب ہم ہست انت کہ واجہ عزیز دادیار ءِ شعر و شاعری انت، گیشتر بلوچی ءِ، بلوچی ءِ گوں لہتین ہم فارسی ءِ۔ اے کتاب مارا گون انت ادا۔ گڑا بلوچی بوان ہست انت و پہ وانگ ءَ۔ و اگہ وش بہا کنگ ببنت، تاں 2 ماہ دو دگہ کتاب تیار انت۔ پہ چاپ شنگ ءَ دو شعر و شاعری کتاب انت۔ پدا دلمانگ ایں کہ واجہ عطا شاد ءِ سجہین شعران یک جا جمع بکنین و گوں اے رسم الخط ءَ، گوں اے رہبند ءَ چاپ شنگ بکنین۔ نوکسرا گل خان نصیر ءِ دیوان ہم ہنچوش۔ و دگہ لہتیں کتاب من جملہ واجہ دکتر محمود زہی ءِ بتل و گالوار کہ تاں ضرور تاں 4-5 ماہ چاپ شنگ بیت۔ و لہتیں سنگتا جست کو کہ شما قرار ات یک لبز بلد، یک ڈکشنری بلوچی، فارسی، اردو، انگریزی چاپ و شنگ بکنے۔ کو واجہ دکتر محمود زئی و مئے یک دگہ یک ہمکارے واجہ ساجد بلوچ ءِ بازیں جہدان، روچ و شپ، شپ و روچ واجہ نا، نوں 8500 گال تیار انت، بلوچی انگریزی۔ و تاں یک ماہا موبائلانی تہا کیت۔ اے سرچبل یعنی قابل جستجو، کہ بلوچی نویسئے انگریزی در کیت، انگریزی بنویسئے بلوچی در کیت۔ و پدا مئے پروگرام ہمیش انت کہ فارسی و اردو ہم مان بکنیں۔ بلے بل نوں بلوچی و انگریزی در بیت۔ ما ہم اے روچان بازگشت اتون گون بلوچی زبان ءِ دستور ءِ نویسگا۔ اے زبان کہ مئے پیشنہادی استاندارد زبان۔ خب، مارا گالوار ہست انت بلوچی زبان ءِ تہا۔ سرحدیانی گالوار کمو چہ مکران ءِ گالواراں فرق انت، کمے تمپ و ماکیچ ءِ زبان چہ سرباز ءِ زبان ءَ و چہ سراوان ءِ زبان ءَ و خاص چہ مری بگٹی ءِ زبان ءَ باز فرق انت۔ نوں کجام چیزا بنویسین؟ بنویسین من کنین یا من کنوں یا من کناں؟ چی بنویسین؟ ادا مارا یک پیشنہادے ہست انت، و اے پیشنہاد برگردیت گوں کوہنیں شاعری، گوں گیشترین گالوارانی استاندارد و گیشتر اے دوئین منابع کہ کوہنیں شاعری تہا چی ہست انت، و اے مروچیگین گالوارانی تہا کجام کجام گال گیشتر رایج انت۔ و پہ کنین و کنون و کنان ما زرتہ کنان۔ شما چی کنین و کنون گوشے معاف بکنے۔ شما چہ اد و رند کنین و کنون ہم بگوشے، بلے نویسگ کنان انت۔ انچو کہ ما سویدی ءَ بازین چیزی گوشیں، من جنوبی یاں سویدش ءَ، بلے نویسگ ءَ جنوبی نہ نویساں، استاندارد نویساں۔ گوشیت یا گوشیت، یا گوشاں یا گوشاں، یا یاراں یا کاراں، یا مارا یک پیشنہادے ہست انت۔ جی؟ منشی، منشی۔ یا اگہ بروین دیم پہ کروشیاں کہ فارس ءَ نشتگ انت و بلوچی ہبر کنگا انت کہ گوں قشقایاں کار کننت۔ آ چو گوشنت، اتانت بیایت۔ اتانت بیئیت۔ گڑا گپ باز انت و مردم وتی گپان بدل نہ کنت، بلے نویسگی زبان ءَ گڑا باید ہیل بکن انت۔ و پمیشکا اے روچا من گٹ کتگوں گوں ایشی ءِ دستور نویسگ ءَ و گوں ہمکارانی نظران پدا تاں چار پنچ ماہ ضرور کتابی چاپ و شنگ بیت۔ اسپیل چیک پروگرام پیم کنگا انت۔ و گیشترین کتاب ہم پہ چکان و پہ مزنینان مئے پروگرام تہا انت کہ چاپ و شنگ ببنت۔ گڑا بلوچی بوان، بلوچی پہ وانگ ءَ ہست انت۔ مئے یونیورسٹی ویب تاک ءِ تہا ہم لہتیں دگہ کتاب ہم ایر انت و اشانی صوتی توار، اشانی توار ہم اودا درگیجگ بنت۔ اگہ شمارا حب ہست انت گیشتر مئے ویب پیجان بزانیت کہ کجا کجا انت، وتی ایمیل ءَ اودا اے یک کاگدے ایر انت، بنویسیت، وتی ایمیل ءَ اودا بنویسیت کہ ما سجہیں لنکاں پہ شما دیم دیاں۔ بلوچی نوشتہ بکنت۔ البت زاناں کہ مئے سجہیں نویسوک، کتاب نویسوک نہ بنت، بلے برے برے بد نہ انت کہ پہ امتحان ہم یک پیغام، یک SMS، یک چیزے بلوچی ءَ بنویسن و یاد بگیرین کہ اے استاندارد نویسگ چون انت۔ یک اہمیں پرسنالٹی، شخصیت بابت آئیں بلوچانی عبدالعزیزی۔ انوں کہ استیں گما راحیل عزیز واجہ کہ استیں نماسگیں، آ لائیو کال تا موجود ہیں، ریما آئینگا۔ جی ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، بانک رضیہ سلطانہ۔ جی واجہ، ما ترا وشات کناں وتی مراگش ءِ تہ شہ پی ٹی وی ءِ پلیٹ فارم ءَ۔ منتوار شمئے باز باز۔ واجہ انچو سرپد ئے تو کہ مرچی ہمے کجام مراگش ایں، آئی سرحال کہ استیں واجہ عبدالعزیزی بابت ءَ انت، آئی زندگی ءِ اور آئی کارنامہ ایں، تو چے گوشگ لوٹ ئے بابت ءَ؟ من ہمے گوشگ لوٹاں کہ استاد عبدالعزیز نمیران ایں۔ جی۔ استاد ءِ پیدائش 1935 بوتا۔ 35 بوتا، جی بالکل۔ اور استاد وتی لوگا چہ سنگیت در برتا۔ استاد وتی ماما بوتا، استاد خیر محمد بلوچ۔ اور مزن وشی ءِ گپ ایشی کہ استاد فیض محمد فیضک ءِ ہوں استاد بوتا۔ جی بالکل۔ اور پدا استاد چاچا بوتا، استاد نظر محمد بلوچ۔ آئی لوگ ءِ توکا سنگیت بوتا۔ ماشاءاللہ۔ استاد ءَ ماشاءاللہ پدا استاد قدرت اللہ خان صاحب ءِ کرا سنگیت در برت۔ استاد بلاول بیلجم ءِ کرا۔ شر۔ استاد ءَ ہمے سلسلہ جاری ساری کو، یک بلاہیں نام وتی واسطہ جوڑ کتی، بلوچ راج ءِ واسطہ خدمتی کت۔ و باز درے ملکانا استاد وتی قوم ءِ نمائندگی کت۔ بے شک۔ آخری وہدا استاد ہما وڑا بو کہ استاد 2009 ءَ یک کسانکیں معمولی سا تپے ءَ گے۔ ہمے تپا چہ استاد ءِ ہستے مسانہ ءِ توکا ری ایکشن بوت، آئی ءِ غدود بوتاں۔ ایشی ءَ چہ پدا استاد ءِ ہستے گردیانا متاثر بوت استاد ءِ۔ اچھا، اللہ جنت نصیب۔ استاد ءِ گردہ پدا متاثر بوتاں، ہمے شینا چہ پدا استاد بیمار بوت، ہاں کہ 2011 ءَ تقریباً سپٹمبر ءِ ماہ ءَ 25 تاریخ ءَ استاد بیران بو۔ جی۔ استاد ہمے بیرانی ءِ نزدیکی ءَ استاد ہمے ٹائم ءَ سک باز انچو بو کہ ما نزانت کہ اے استاد عبدالعزیز صاحب ءَ۔ انچو پہ بزگی زند گوازینتی، یک مردم یک جستے انیت۔ پرائیویٹ اسپتال ءَ استاد ءِ علاج بوت، استاد ءِ کرا ہمکا زر ات، استاد ءَ وتی جند ءِ سرا خرچ کتاں۔ آخری وہد ءَ استاد ءَ ماہ ءَ دو ہون چڑت۔ دو ہون چڑت، آ بھی پدا استاد لیاری جنرل اسپتال ءَ، مئے کرا اسپتال ہستے سرکاری لیاری جنرل گوشنتی۔ ہمدا استاد ءَ ماہ ءَ دو ہون چڑت۔ اچھا، اچھا۔ استاد چمپر آیا بوتگا کہ منی قوم ءِ مردمے یا تو یا منی قوم ءِ نمائندے کیت منی چارگا۔ بلے آخری وہدا کس نیت، استاد ءِ چمپا ہرسا پر بوتا۔ منا پدا گوشتی، ایشی بیٹا، دل پروش مبو۔ اے نام پہ من ترا داتا۔ اچھا۔ اے نام راحیل اور منی والد صاحب ءِ نام ہے پرویز۔ شر۔ پرویز چونئی ءَ استاد ءَ وتی نام من ءَ داتا، من یہ نماسگاں، من یہ جنک کے چکاں۔ جی، جی۔ منی نام پدا راحیل عزیز کتی۔ چی تئی نام راحیل پرویز بوت ترا کسا پجا نیارتگ اتا۔ چی ما زاناں مئے قوم لوگ شرے نہ بندی نہ داں، قبر شرے بندی داں۔ اے استاد ءِ گپ زبردست، بوتگاں۔ باز زبردست، باز۔ راحیل عزیز، اے انچو باز کہ، مزنیں گپ استاد تو ءِ۔ وت ہم ماشاءاللہ، شریں گشندہ یے، تئی ہم ازم وتی ستا کرزی، تو یک شریں نمائندگی کنگا ئے وتی پیرک ءِ، اے یک جوانیں گپے۔ تو اے بابت ءَ بگوش کہ ہما سوت کہ گوشگ بوتگاں، بازیں کہ گار و بیگواہاں، اے حوالہ ءَ چے کار بوگا انت کہ آئی ءِ ازم ءِ سرا بازیں انچیں چیں محفلاں شتا، تو اے حوالہ ءَ بلوچ میوزک پروموٹر سوسائٹی است ہم کارا ہیں۔ و ما نوں داؤد کلمتی صاحب ءَ گپ جا کہ بازیں انچیں سوت بوتن کہ محفلاں گوشتگاں، ڈنی ملکاں شتگاں، اے ولیں کارے بوگا انت کہ درائیں چیز دیما بیاہاں، اے بابت ءَ چیزے گوشے گا۔ باید موشا اے وڑی چیز بہ بی کہ انی جو انگی گشندے اشانی سرا اے چیز مایا انت۔ پہ بزگی استاد عبدالعزیز صاحب بوتا، استاد فیضک بوتا، استاد ستار بوتا، استاد شفیع بوتا، استاد جاڑک بوتا۔ اشانی شعران انگت تک بشکن تو ہمیں گوشے کہ انی ریکارڈ بوتگاں، اے سدا بہاری چیزاں۔ بے شک۔ انی تو ہر چیز ریکارڈ بیگے، ما تو گوشاں میں قوم استیں، زبان زوال بیگے، نہ شاعری شرے استیں، نہ طرز شرے استیں۔ جی واجہ، تی باز باز منت وار، تی کال کنگے، تی کنٹریبیوشن کنگے اور وتی ٹائم ہے، قیمتی ٹائم ہے دے گے، باز تی منت وار۔ انچو کہ جی، انچو گپ بوگا ہیں کہ آ مئے لیجنڈ بباں، مئے ازمکار بباں۔ آہاں جب سرکاری ملازم تو نہ ہاں۔ آہاں مئے ادارہ و نئے سرکاری ادارہ ہم نیست کہ آہاں میوزک والا کمکی برسی۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ مارا کشے چیا روے دوری دیارا۔ ہائے ہائے مارا کشے چیا روے دوری دیارا۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ پلا دلبر منی دلا بدے دورا روے تو۔ دوری تئی سوچی دلا عشقا نزانے۔ واللہ دور تئی سوچ دلا عشقا نزانے۔ ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ واللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ دلا بدے دورا روے تو۔ بی تو سمین کشی گوشے مرچاں چو آسان۔ بی تو سمین کشی گوشے مرچاں چو آسان۔ ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ دلبر منی دلا بدے دورا روے تو۔ شاعر کتگ رنگا سال دوست تئی اناریں۔ ہاں، شاعر کتگ رنگا سال دوست تئی اناریں۔ اللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے ہائے دلبر منی دلا بدے دورا روے تو۔ ہائے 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 دلبر منی دلا بدے دورا روے تو۔ واللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ واللہ دلبر منی دلا بدے دورا روے تو۔ السلام علیکم گلیں چاروکاں، پروگرام وشی سہب ءَ ما یک برے پدا شمئے وتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضریں۔ گلیں چاروکاں، چونکہ عید گواست، عید ءِ بازی تیاری مردماں کتاں اور بازی جاگہ مردم شتاں وتی عید وشی سرا گوازینتے، وتی عزیزانی لوگا شتاں۔ اور آئی چہ رند شمارا ما اے گوشگ لوٹاں کہ انسان ءَ خدائے طرف چہ یک تحفہ ضرور ملی۔ جب انسان اے دنیا ءَ کئیت، یک انسان کو ضرور یک خاصیتے مان بی، بلے ہبر ایشی کہ آ خاصیت کسے ظاہر بکنت، وت کسی مدد ءِ ذریعہ چی، یعنی کسی دلبڈی کسی ءَ کاں اے خاصیت ظاہر بی، کسی وتی انچیں آئی توکا ٹیلنٹ بی کہ آ اے وتی خاصیت ءَ بھی دگہ مردمانی دیما ظاہر کت کاں۔ مروچی بھی ما شمئے گما، شمئے مئے ہمراہداری یک انچیں مردمے کہ آئی توکا بھی یک انچیں ماشاءاللہ ٹیلنٹ یا اللہ ءِ نیمگا چہ یک تحفہ ملتا کہ آ یک سینئر گشندہ ای، واجہ نام واجہ رحیم بلوچ، بیا واجہ گما گپ و تران کنی۔ السلام علیکم واجہ، چونے تو جوڑے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ترا وش اتک کنی ما وتی مراگش۔ انشاءاللہ باز خوشاں کہ شما لوٹائینت۔ بقول بلوچی تو گوشی کہ منی وشیانی کساس نیست کہ منی ڈول کمتر ءَ شرف دیگ بوت کہ ما شمئے دیما وتی فن و ازم پیش بکناں۔ منت واری تی باز، ماشاءاللہ تی اتکا چوشی ٹیلنٹ ہستے۔ ما خوش قسمت کہ تو مئے مرچی مراگش ءَ ساڑی ئے۔ اے واجہ ترا ما جست کنی انچو کہ ماشاءاللہ تو یک گشندہ ای ئے، تو اے چون اے سلسلہ اسٹارٹ کتا وتی، چون تو اے فیلڈ ءِ نیمگا اتکگے؟ اے فیلڈ اصل ما تقریباً تو بگو منی عمر بس انچو کہ مردم زان کہ ما انسانی ڈھانچہ بھی زان کہ بھئی منی 12، 13 سال عمر، مطلب ہما زمانہ بس ما بلوچی کو خیر نہ جتا بھی تو رفیع صاحب ہے گانا ما کمو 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 گنگنائینتا۔ ہمیں یہ سنگت کر رہا، آ سنگت کر رہا، آ اودا ہمیں ڈولا۔ گڑا منی روگ بھی دبئی ہمانگو، آ اودا چہ کمو ٹیلنٹ زیادہ بڑھت منی۔ انڈین فلمانی، مطلب خاص کر رفیع صاحب گانے آنی۔ گڑا ہمیں ڈولا ما اتکاں وتی سیرا۔ ادا ما کہ اتکاں منی پسندیدہ گلوکار مرحوم جاڑک بیتا۔ خیر، کوہنیں دور شریں گلوکار بیتگا۔ جاڑک بیتا، غلام جان بیتا، کادک بیتا، ولی بیتا، عبدالعزیز گلوکار ہیں، ماشاءاللہ، اللہ عمر بداں۔ آ درو شتگاں، نی ما دو کس پش کپتگیں۔ عزیز و رحیم بلوچ پش کپتگاں۔ نی اللہ بزاں بارے دیما کئے پشتا کئے کس نہ زاں۔ بہرحال کوہنیں آواز، وشتریں آواز بیتگاں، انچو کہ جاڑک بیتا۔ اور جاڑک منی پسندیدہ گلوکار بیتا، گڑا ما وتی سیرا جاڑک انوائٹ کو گوں وتی گروپ، یعنی میوزک۔ یعنی گروپ اتکگاں سیرا گانا جنگا۔ تو گڑا ہمشے اودا جاڑک پروگرام ما منتخب کت۔ تو منی چیزے سنگت دبئی ءَ چہ اتکگ اتاں۔ چونکہ منی نوکیں لائن ءِ مردماں نہ زانتگ کہ ما گلوکاری آں یا گانا جناں۔ گڑا ہمے سنگتانی گوما ما ہور بیتگیں، دبئی ءَ جتا بیتا۔ اے لوگ ءَ، آ لوگ ءَ، آ سنگت ءِ جاگہ ءَ ادا۔ گڑا ایشاں بھئی منا گو کہ بھئی ترا لازم گانا جنگی ہے۔ من گو اے وڑ و شریں وڑے نہیں کہ من سالونک آں۔ یعنی سالونک وتی سیرا وت گانا بجنتے۔ اے عجیب لگی۔ گوشی نا، ترا جنگی ہر ڈولے۔ خیر، ما ہمت کو، چارت برزا، آسمان اللہ یاد کو۔ بہرحال ما ہمشی جاڑک جانا گو کہ ما لوٹاں گانے جناں۔ گوشی تو جت کنے؟ ما کوشش کناں۔ گڑا یک گانے ہستا، من یک سنگت ایوب مرحوم، اللہ جنت نصیب بکن۔ آئی یک مات سر یک گانے بستگا، تو رنج مبی منی مات، من کے رواں دبئی ءَ، ارساں مریش تو پر من، زندگ بیاں مکایاں۔ تو ما کمو گنگنانا نہیں، اگر اعتراض مبی تو۔ نہ، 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 بالکل۔ ہاں، تو ہمیں گانا ما جت تو یہ ہمیں آواز اشکت اشاں، تو یہ کمو متاثر بیتا کہ یار ماشاءاللہ آواز۔ تو آ گانا اے ڈولا کہ تو رنج مبی منی مات، من کے رواں دبئی ءَ، ارساں مریش تو پر من، زندگ بیاں مکایاں، تو رنج مبی منی مات۔ تو اے آواز چہ متاثر بیتا کہ ماشاءاللہ اشی آواز چو ما ریکارڈ آواز ہے یا فلمی انگے آواز ہے۔ تو آ ٹائم ما ماشاءاللہ جوان تھے، 70 ءِ گپ تقریباً، 1970 ءِ گپ۔ گڑا ہمشے منا انوائٹ کت شاں، بھئی تو مئے کلب ءَ بیا، ما ترا بلوچی گانے دیں۔ کئے ترا انوائٹ کو؟ منا رحمت علی ءَ، جاڑوک ءَ، غلام ءَ درستاں تقریباً۔ گڑا اشانی کلب کلڑی ءَ استا۔ گڑا ما ہمشے اتکاں، گڑا ہمے گانا منا پہلا گانا دے کندانا، سراودی رندانا۔ اشی شاعر ات مرحوم حضرت شاہ، اللہ جنت نصیب کن۔ اور دومی گانا خیر جانے گا، فیض محمد شاعر بچکے گا، جو نی کوئٹہ ہیں۔ اے نہ، اے ٹیما ترا گوشتے کہ تئی توکا اے ہستی، صلاحیت ہستی، ٹیلنٹ ہستی، توکا تو گانا جت کت کنے۔ گڑا تو چی فیل کو، ماشاءاللہ تو پہلا چی بھی گانے ترا منا تو باز خوشی بیت کہ یار منی، ما اے آواز وتی یعنی سنگت و دوستاں تک محدود کتا۔ اے وہ شرطنے اگر ریکارڈ بنی کم سے کم شنگ بھی، منا پورا بلوچ زانا، بلوچ قوم منا زان، بلکہ اے آواز بارے کجا کجا تو زانے ماشاءاللہ بلوچ دنیا کنڈ کنڈ ہستا۔ تو منی یک نامی بھی، یک شہرتی بھی، یک عزتی بھی۔ اور آج کل انسان ہمیں چیزیں بھوکا ہے نا۔ و پدا دگہ بھی گپے، اگاں بلوچانی توکا انچیں ٹیلنٹے ہستے، چیزے آ بایدے ظاہر بکنتی، وتی قوم ءِ واسطہ بکنتی کہ مئے قوم ءِ توکا بھی چشیں مردم ہستے۔ بے شک، بے شک۔ بس منی ما الحمدللہ ہر جاگہ جتا، یعنی بلے چی کہ بلوچی کم، زیادہ رفیع صاحب ءِ آواز ءَ، منی گانا زیادہ محمد رفیع صاحب ءِ بیتگاں، چونکہ رفیع صاحب ءِ منی 68 ءَ چہ منی دوستی بیتا، دبئی چو شمئے دوستی بیتا، اے پہلا ملاقات کدی تقریباً 68 ءَ رفیع صاحب گوں وتی ساز و زیملاں گوں اتکاں دبئی ءَ۔ تو آ ٹائم ہما ورنا اتاں، سیرا چہ ساری گپے۔ تو منی سنگت ءَ لوٹائینتگا، آ ہمے سنگت ءَ بی پی کلب ءِ ممبر ءَ عباس خان نام تے۔ تو رفیع صاحب لوٹائینتا، اودا گڑا منی تعارف کنائینتے رفیع صاحب ءَ کہ یہ آپ کی طرح گاتے ہیں تھوڑا بہت۔ تئی ڈولا جان۔ گڑا رفیع صاحب منا تھوڑا سا گائیں۔ گڑا رفیع صاحب یہ گانے کسانی ما چو ہلکا پھلکا ما بارگی گٹا آٹے ما چو گنے۔ گڑا ما سوہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ تو مطلب یہ گانا چہ کم زیادہ متاثر بیت، تو ہمدا چہ مئے دوستی شروع بیت۔ یعنی پہلا بار تو یہ گانا جا متاثر بیت، واقعی تئی آواز توکا یہ پہ آئی آواز رنگا۔ باز متاثر بیت رفیع صاحب۔ اور رفیع صاحب ہستا بھی یک شریں نیکی انسانی ہے۔ پنچ وقت نمازی، یعنی یک فرشتہ یا تو بگو، کسی برائی نہ کتگے اور سیدھا سادہ ہے مردمیا۔ تو گڑا دومی چکر ات 73 ءَ رفیع صاحب۔ گڑا ما دوبارہ ما ہمچے ملاقات بیتے ہیں، گڑا من وتی ٹیلی فون نمبر، ایڈریس وغیرہ داتے۔ تو منی فرسٹ جو بمبئی ءَ روگ بیت، گڑا 73 ءَ تقریباً۔ 73۔ اور گڑا سنڈے ءَ من رفیع صاحب ءِ لوگ ءَ بیتگاں۔ باقی روچاں منی سنگتے بیتا، ابھی فلم اسٹار یا جونیئر محمود یا محمود کامیڈی ءَ۔ ہاں۔ تو ہمشانی کرا بیتگاں، ہمشانی لوگ ءَ۔ گڑا محفل بیتا ہمشے کہ سنڈے ءَ گڑا ما رفیع صاحب ءِ لوگ ءَ بیتوں، چونکہ سنڈے ءَ ریسٹ بیتا۔ گڑا ہمودا ورگ مرگ وارتا، گڑا ہمائی ءِ کرا مسیت ءِ لوگ ءَ بیتا، بنگلہ ءِ توکا نماز ونتا، ماشاءاللہ ما بانگ داتا۔ رفیع صاحب بانگ ماشاءاللہ ما عرفات ءِ میدان ءَ داتا بیتا۔ ہاں۔ اسپیکر ءَ ما حج بھی کتا۔ سبحان اللہ۔ چکانی گوما مات پت بھی حج ءَ دیم داتگ الحمدللہ۔ تو یک شریں شرف خدا حاصل کتا کہ ما اودا بھی عرفات ءِ میدان ءِ توکا، باز مزنیں میدان، لاؤڈ اسپیکر جو ہے نا، تئی بیٹری، ہمودا ما ماشاءاللہ کسی خوش قسمتی کہ اودا بانگ بدنت۔ اور بانگ ءِ منا انچو شوق بیتا کہ ما تقریباً انڈیا ءَ چشیں جاگہ نہ، یا تو بگو بحرین بیتا یا قطر بیتا یا سعودیہ یا ہر جاگہ ما بانگ داتا۔ ہاں۔ پاکستان ءَ بھی بازیں مسیتاں تہا، بلکہ ما فائیو اسٹار ہوٹل یل داتگا مدراس ءَ۔ ہاں۔ چیا منی شوق، گوشی اچھا کھاؤ اور اچھا گاؤ۔ یعنی شر ورگ اور شر گانا جنگ۔ تو مدراس ءَ ما فائیو اسٹار ہوٹل یل داتگا، ما اتکگا مسلمانانی ایریا، ماؤنٹ روڈ، اودا مسیت بھی ہا، ماشاءاللہ ما بانگ داتا، اودا ما نماز وانتا وتی پنچیں وقت ءَ۔ بس منی ہمے شوق بیتا۔ شری واجہ، ادا ما ترا دگہ بھی چیزے جست کنگ لوٹی، انچو کہ محمد رفیع تو شی بازیں زبان ءَ یہ گانا جتا۔ جی۔ تو اے مارا بگو کہ بلوچی توکا بھی کدی گانا جتا؟ بالکل، ما رفیع صاحب ءَ ما ادا منا یاد ہے، منی وتی مردمانی سیرا نوکیلے نا، حاجی عمر، آئی بچکے سیرا گڑا ما ہمدا ریکارڈ کتگا، ظہور زیبی ءِ میوزک ءَ۔ آ باز آ ٹائم آواز ماشاءاللہ تو زانے انسان ءِ عمر ءِ لحاظ ہے نا اصلا۔ ہاں۔ اور تو گڑا ہما ٹائم ہم ما کیسٹ ما بور رفیع صاحب ءَ دا۔ من گو تو دنیا ءِ تمام ملکانی، مطلب تمام زباناں تو گانا جنے، ہاں۔ بلے یک قوم ہست بلوچ، جو دنیا توکا مشہور ہیں۔ مطلب ہستیں ہر جاگہ آئی ہستاں۔ تو لہذا اگر یہ گانا جنے تو آنا چچو خوشی بھی، باز خوش بھی تو خوشی مشکل نہیں۔ گڑا یاسمین آئی جنک کسان آ ٹائم ءَ۔ گڑا ہمیشہ ٹیپ ریکارڈر آرتے من نشتگیں مجلس ءَ رفیع صاحب ءَ۔ تو آئی ءَ ہمے گانا ما اشکنائینت کندان ءِ سرا وتی رنگ ءَ۔ نی آئی ءِ میننگ شاعری ہچ بھی نہیں نا۔ ہاں۔ شاعری کوئی معنی نہ داری، چہ کندان ءِ سرا وتی رنگ ءَ نا۔ شنی ما چتو یار اردو توکا بیاراں۔ گڑا ما وتی طرفا چہ انچے بس اللہ معاف بکن۔ من گو یہ گانا ءِ میننگ ایشی کہ یہ زلف اگر کھل کے بکھر جائے تو اچھا، اس رات کی تنہائی سنول جائے تو اچھا۔ ہاں۔ اچھا، اچھا، یہ عشقی گانا ہے، وہ ہاں۔ گڑا نی رفیع صاحب کہ واجہ یہ گانا سہ رند اشکتے۔ ہاں۔ آئی میننگ ما سمجھا تیرو لیڈل۔ نی رفیع صاحب کہ شروع کو گانا، سبحان اللہ۔ آئی وتی انداز سرا، کندانا سرا وتی رندانا، تئی سیاہ مارے، ہائے۔ وپا ہائے بھی کتے نا۔ ہاں۔ زلفانا من جا کتے منا دیوانہ۔ من گو یہ گانا کاش رفیع صاحب انتقال چی، بس اللہ تعالی راضی نہ، ہاں، صحیح۔ فرشتہ راضی نہ تھا۔ ورنہ آئی ریہرسل کتگ، آئی خیال ہے کہ ما اے رندی میں مزنیں گروپ روگیں پاکستان ءَ، بحرین ءَ، لندن ءَ۔ انا پدا گڑا آئی پروننسیشن بھی صحیح بیتا، ایشی سرا گانے بالکل، آئی بلوچی تلفظ، الفاظ درتکگاں، بالکل، ماشاءاللہ، پشتو ما رفیع صاحب سندھی بھی جتا، ہاں۔ پشتو جتا، ملباری گانا جتا رفیع صاحب۔ یعنی مہو ملباری گانا سکھتا دو گانا۔ ہاں۔ اور مطلب، ایک، یعنی یہ عبور ہے تو ہر چیز سے زیادہ، یعنی، مطلب، اور کریں تو لازم سکھے۔ یعنی ملباری زبان درستاں چہ ہارڈ زبان ہے۔ ہاں۔ بلے ما دو گانا سکھتا برابر۔ بلکہ ملبانی دیما جنا وت پریشان بے کہ تو، یہ تو چی، یعنی تو چطور سکھتا تھا؟ ہاں۔ اور تلفظ، مین چیز تلفظ ہے۔ تلفظ مین یعنی چیز سندھی میں جنا منی تلفظ ظاہر نہ بی کہ ما بلوچی ہاں۔ ہاں۔ یعنی ملباری تو وشی، പാവാട പ്രായത്തിൽ നിന്നെ ഞാൻ കണ്ടപ്പ് താമര മൊട്ടായിരുന്നെനീ. ملباری تو گئے۔ ایشی مطلب چی تو نگو؟ یہ گوشی یعنی جنکے مطلب خوبصورت انچو کہ کنول نبی پھول، ہاں۔ جو دریا آپ تو گئے، ہاں۔ گوشی ہمائی ڈول انچو صاف ستھرے اور روگے وتی میدانا چنڈگے اور آپ رچگے۔ گوشی تو وتی میدان چو مچنڈ کہ آپ یعنی دگرانا ملگی، ہاں۔ یہ آپ منا بلگا، دگہ کس ملگی۔ صحیح۔ تو ہمیں ڈولے میننگ I ہے۔ ہاں۔ دو گانے آئی تو۔ دو گانا تو سندھی تو گئے ما جانا ماشاءاللہ پشتو ما جاتا، خیال محمد خان کو پروگرام کتا بحرینا۔ آصف خان، بدر منیر جو وفات بیت بچارے، عمر دراز، اشانی ما بحرینا پروگرام کتا بیتا۔ تو الحمدللہ، بس ہر چیزے سرا تو کہ آئی سرا زیادہ تو توجہ دے تو لازم ترا آئی عبور حاصل بی نا۔ بلے واجہ تو اے بگو انچو کہ شما مطلب باز اردو گانا جتا، اردو نیمگا بیتگے، جی۔ تو بلوچی نیمگا شما چو اتکگے؟ بلوچی من ترا گوشاں، منی ہمے سیرے من ترا گپ جتگ۔ ہاں، یعنی ادا چہ تو اسٹارٹنگ کتا، پدا آئی چرن تو کنٹینیو کتا۔ کنٹینیو گڑا ما اتکگاں دبئی ہر وقت ما یک کیسٹے بنائینتا، مثلاً چار گانا، ہشت گانا، ہمے ڈولا۔ من باز نہ، منی تقریباً کوئٹہ ما بھی تقریباً منی خیالا ہشت گانا، 10 گانا کوئٹہ ٹی وی ہم جتا بیتا، دو سے رندا ما جتا بیتا۔ تو بلوچی مطلب زیادہ نہ منی گانا۔ باز کم اور گانے ادا بھی ما بنائینتا تھی، ای ایم، چے جانتی، ای وی ایم، ادا چی ما اسٹوڈیو دو سے کیسٹ بنائینتا ہوتی الحمدللہ۔ اے واجہ تئی گوما گپاں ما کنٹینیو کنیں، دما بریکے وہد اتکا، بریکا چہ پد ہمے گپاں تئی گوما کنگا تی پد ترا جست کنینے۔ جی، جی۔ بولے چاروکا ادا زیری ما گونڈے بریکے، بریکا چہ پد ما جلدی کائیں، ہچ جاگہ مروتا، مئے گوما ببیتا۔ وش اتک کناں شمارا بریکا چہ پد، انچو کہ ما واجہ ما گپا تی، واجہ گو وتی کہ چون آئی اردو گانا اسٹارٹ کتا، چون بلوچی اسٹارٹ کتا، چون گانا نیمگا اتکا اور وتی سیرا فرسٹ ٹائم پہلا وت گانا جتگی کہ آئی سنگتانی خواہش بیتا کہ گانا جنگے اور نی پدا ای انگتا کہ بازی جاگہ گانا جتا، انڈیا شتا، اچھی ملکا گولتا، نی بیا واجہ جست کنی کہ کجا کجا گولتا اور کجام گانا ای گیشتر پسند ہے۔ اے واجہ نی مطلب اے جست کنی انچو کہ محمد رفیع باز گانا ترا پسند آ، ترا اے گانا کجام پسند ہے؟ رفیع صاحب چونکہ گانا منی خیالا تقریباً تو بگو چاہے کامیڈی بھی بھی یا مطلب گیت غزل وغیرہ، پاپ سانگ کوئی بھی بھی، آئی آواز تو قدرت ایک انچیں مٹھاس دیتا، بلے زیادہ زیادہ رفیع صاحب جو گانا پسند بیتا، آ فلم دلاری گانے، سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ ہاں۔ گڑا ہمے گانے تو کم مارا دوست کنے۔ چلو مشکل نہیں۔ سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے، جہاں کی رت بدل چکی، نہ جانے تم کب آؤ گے، سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ ایماندار ہے واسطہ، انچو کافی ہے۔ صحیح۔ یعنی یہ گانا یہ بھی پسند تھا۔ ایک یہ گانے کہ وہ دنیا کے رکھوالے، بجو باور ہے گانے۔ بلکہ شما نہ اشکتا شاید۔ ہاں، گڑا ہمائی بھی کمو گنگنائے۔ ہرشی کہ بھگوان، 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 او دنیا کے رکھوالے، سن درد بھرے میرے نالے، سن درد بھرے میرے نالے۔ آس نراش کے دو رنگوں سے دنیا تو نے سجائی۔ ہمیں جو مطلب یہ بھی گانا باز پسند ہے۔ چہ آ گانا رواں واپس کرما۔ اگر ما پورا بجنا نہیں، گڑا آ گانا رواں نا۔ کہ ٹائم باز کم ہے نا۔ یعنی یہ گانا دوئیں پسند بیتگاں۔ باز، مطلب گانا تو باز پسند اور یہ زیادہ وتی گانا اشکتگاں۔ ہاں، دیکھیے نا، من یک ترا گپے جست کنگ لوٹاں کہ آواز و انچ کہ مگو اللہ نیمگا چک نعمتے، انچ کہ بازیں انچ گشندہ یعنی آواز انگا تک، یعنی جوانی چی لے کر انگا تک یعنی آواز انچ سے لتا ہے بیچار انگا تک آئی آواز کسانی جنکی آواز لگی کہ جب آئی اسٹارٹنگ کتا انگا تک انچشی۔ گڑا مئے مطلب بازیں چی مردماں، بازیں قوم ءِ مردماں، بلوچانی توکا بھی انچیں آوازاں کہ شروعات آئینی آواز باز اچھی خوبصورت بی، بلے عمر جب آئینی گیش بیان بی، گڑا آئینی آواز کموکے چینج بی۔ وجہ چی؟ ریاض ہے، ریاضت۔ چہ ریاض آواز واسطہ باز، انی ما، منی چیسٹ ہے، آواز چیسٹ ہے، گلا الگ ہے۔ یہ سونو وغیرہ یا ادت نارائن، ادھر منی سنگت شریں منی دعا سلام۔ حتی شاہ رخ خان تک بگو، یعنی منی پورا فلم منی کرا است ہے۔ ہر وقت دبئی رکھا ہے، منا بیچارہ گوشا۔ تو مقصد اسی کہ ما ریاضہ زیادہ کتا چیسٹ ہے۔ اور منی حقیقتاً استاد غلام علی خان صاحب ہے، جو لاہور غزلانی شہنشاہ ہے جو۔ ایشی پروگرام دبئی ءَ باز کنائینتگ، معین اختر ءِ تھرو یا عمر شریف ءِ تھرو، شاہ منا لوٹائینتا، ایشی محمود اشانی پروگرام بوتا۔ اور یہ بھی مطلب مشا کہ دبئی توکا بنگیج میوزک ءِ منا چی بیتا۔ ہاں۔ چہ آ وقت کہ من 58 ءَ شتگاں، آ ٹائم مردم نہ بیتا، بلکہ آپ ورگا نہ بیتا۔ ما ایوکا بیتگاں، منا شوق بیتا، اے لوگ، آ لوگ، آ سنگت، آ سنگت۔ گڑا خلیج ہوٹل ءَ ما جت گروپ میوزک ءَ گوں۔ اودا چہ نی مردماں دیکھا دیکھی توکا، گڑا ہوٹلانی توکا گانا بجانا شروع بیت اور مجرا اور ڈانس وغیرہ یعنی شروع پہلا ہی نہ بیتا پہلا ہوٹلانی بالکل نہ بیتا۔ گانا۔ یعنی اشی ءِ مصیبت اللہ منی سرا داتا کہ منا چہ شروعات بیتا اشانی۔ دبئی توکا خاص کر، بلکہ پورا یو اے ای توکا۔ نہ خالی دبئی، ابوظہبی، راس الخیمہ یا فجیرہ یا کلبہ، ہر جاگہ ہوٹل وہ است۔ چو تو اسٹارٹنگ کتا، انچو سجے مردم تو پہلا چہ گوشتگن کہ بیائے چوشی پروگرام ما کنگے۔ شوق بیتا نا۔ انگا ہوں من دبئی ءَ منی وتی لوگ الگ کمرہ۔ تو ما کسی ءَ وتی گوما اور نہ کناں۔ حالانکہ منی چوک ہموداں، درا اوداں۔ ما وتی سنگتاں وت فون کناں کہ بیا یار منا بشکنے خدائے واسطہ، بلکہ ورگش بھی وارینا۔ ایک تو منت کنی ہے، بیا منش بس یک شوق ہے نا۔ آ کایاں بیچارہ، ما خیر مذاق کنگا بلے، انچو بھی کایاں گڑا مانا ورگ، درو چیز کناں نشتگاں شپا، بلکہ منی کرا وپساں بھی 15، 20 مردماں۔ کاینت، لہتے راس الخیمہ، لہتے ابوظہبی ءَ چہ، لہتے العین ءَ چہ کایاں، فون کناں کہ رحیم صاحب ما ترا باز ٹائم ءَ نہ اشکتا۔ و چیزے بلوچی گانا اشکناں یا زیادہ تر رفیع صاحب ءِ گانا اشکناں۔ گیشتر بلوچی نیمگا شما چیا نہ اتکے؟ بلوچی توکا ما لوٹاں بیاں، بلے انچو کہ ادے جو ڈیلراں شما، ادے جو چی گوشنت ما اسپانسر وغیرہ جو ریکارڈ کناں ڈیلراں یا ڈسٹریبیوٹر گوشنت چی، اے گوشاں بھئی تئی آواز بلوچی آواز نہ۔ چلی چتو بلوچی آواز نے؟ انی ما بلوچی گانے جتگا تئی واجہ مبارک قاضی ءِ۔ بلوچی یعنی دھنے، مطلب اشانی ما کما گنگنانے۔ پرچے نالے، پرچے نالے کپودر سبزے، منا یاتاں گلے پرینے۔ یہ بلوچی دھنے نا؟ تو آواز تو ہر ڈولے ٹن جائے ٹن بھی نا۔ نی آئی کوالٹی استے کہ آئی کوالٹی اور بیس اور گرام ہمیں ڈولے کمو اردو وڑ ہیں۔ چونکہ میں جو گشندہ ہیں ہرچی عارف انت تو نور خان مرحوم بیتا یا سبز کے نام تے سبزل سامی بیتا یا تئی واجہ نصیر ہیں۔ یہ درو منی دوست ہیں، بلکہ یہ منی عزت کنا، منی احترام کنا۔ منا ہر وقت منی استاد گوشاں منا درو۔ چے کہ ما کوہنی گشندہ ہیں نا، مطلب چے۔ آ جونیئر ہیں، ما سینئر ہیں، بلے منی درو احترام کنا۔ وجہ حالانکہ منا وتی قوم ہے، ما وتی، اگر منا وتی قوم ہے، ما دوستی ما بیتے، انچو کہ ادا ما پاکستان ہوں باز انچے مردم منا گوشتا کہ تو یہ بلوچی نام وتی اٹائن، ترا ادا چانس رسی۔ ما گو ما اے چیزے بھوکا نہ، الحمدللہ۔ منی تنخواہ شر ہیں۔ ما یک، منا ایشی شوق ہیں۔ ما ایشی چی چیزے کمائیں تا نا انگا تک۔ اگر ما بلوٹاں ما پروفیشنل بنت کنا، بلکہ ورلڈ ہے پورا رفیع صاحب ہے۔ من بلوچی ہے بلکہ کمزور ہاں، بلے ما رفیع صاحب گانا پورا ورلڈ توکا جت کنا الحمدللہ رب العالمین۔ ہمائی آواز ہے۔ بچے ادا چہ تو بلکہ مردم منا اے لقب، کامیاب بھی منا اے لقب انڈیا چہ رستا روح رفیع۔ روح رفیع۔ دبئی ہے، وہ منا روح رفیع لقب رستا۔ اور رفیع صاحب جندہ دپے وت منا گشتا وقت آئیے جنک سیرا من جتگا بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار ملے۔ ہاں، یعنی اسٹیجا تو جت کہ منا گلائش کتگے، منا چکتگے گلائش کتگے۔ ہمشی کم گنگنائن کہ اود تو چو جتا مارا انچو نہیں۔ بلے آنی من میوزک تو جتا۔ خیر انچو موشانے۔ اے بغیر میوزک ابھی جنک بھی۔ بابل کی دعائیں لیتی جا۔ گریتگے نا؟ جا تجھ کو سکھی سنسار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار ملے، لاڈوں سے تجھے پالا میں نے، کلیوں کی طرح، پھولوں کی طرح، میرے باغ کی ہے نازک ڈالی، تجھے ہر پل نئی بہار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار ملے، بابل کی دعائیں لیتی جا۔ حقیقت گریتا رفیع صاحب۔ باز ہی وشی جنک سیرا ہوتی۔ پروین۔ اچھا، آئی چکانی نام، منی چکانی نام سیم کتگا۔ ہاں، سیم کتگا، شما سیم دوستی بیتا کہ آئی چکے نام بچکانی نام، جنکانی نام درو یک۔ یعنی اے گانا جتگی، نی گانا بچا، یعنی گروک بی، تو شے گریتگی۔ گریتگی چیا، جنکے سیر بیتا نا۔ ہاں، صحیح۔ پدا اے گانا تو جتا۔ اچھا، منی جنکے سیرا، منی جنکے سیرا، من نشتگ وتی حال انچو۔ الوداعی ٹائم جنو، جنک روتی لوگا۔ یقین کنے، من ترا چی بگوشاں، رفیع صاحب گانا ہے، ابھی انچے ما گوشی کہ گھر سے ڈولی چلا لاڈلی کا، انچو منی حلقا چو درد۔ گھر سے ڈولی چلا لاڈلی کا، کیا نظارہ ہے یہ زندگی۔ ما چو گریت، یقین کنے، یہ درستان من گریوائن۔ نی منی سرا گوشاں تو گنوکے، ترا چیے؟ من گو من نزاناں چتو، یہ منی حلقا چہ درد اور من درد کا ڈنا اور گانا جا۔ جنک درزگوارا ماتا درست گریت، یقین کنے۔ یہ قدرتی ایک جذبہ ہے، یک نا۔ جاننتی پتہ پت، یعنی کہ یہ گانے بجنتی آبر وہ دگری نا۔ یعنی تو بچار کہ ڈنی مردم گریوا، گڑا وتی اولاد یا وتی تئی جنکیں یا تئی لوگیں یا تئی جنکاں آدگہ جہازم گریوانا۔ اور چشیں ٹائم خاص کر وتی، یعنی وتی مات پتا یل دے روگے۔ سبحان اللہ۔ بچے، یہ بھی ہمیں ٹائم تی ذہن آت کہ جنکے قدرتی، یعنی واللہ یقین کنے، یہ نہیں کہ میں جان بوجھ کے کو یا من کسی بشکو، بلکہ محفل جتا بیتا۔ بلے بس قدرتی منی ذہن کہ بغیر میوزک، انچو مدارت کا، انچو منی دپا ادھر اور دروگ گریوان، ما وت بھی تقریباً نیم گھنٹہ تک منی ارس بند نہ بیتگا۔ جنک جو ہستے دوستی چیز، چو بچک بھی دوستی چیز، بلے جنک زیادہ چونکہ آ مہمان ہاں۔ آ مہمان ہاں۔ کمو روچے مہمان ہاں، بلے لاتی شریں لوگاں رواں، خوشحال ہاں، اور لاتی بزگ ہاں، بزگ بنت۔ بلے اللہ فضل و کرما میں وتی نیت وجہ چی، انچو کہ میں اخلاق ہر کسی کو شریں، میں چک بھی الحمدللہ ہر جاگے ہاں۔ چاہے تو بگو کراچی ہاں یا دبئی ہاں، بلے الحمدللہ خوشحال ہاں اور اللہ تعالی آنا شریں لوگ داتا اور ہر وقت خوش ہاں۔ اور بلکہ آنا فخر ہے کہ ما رحیم بلوچ زامات ہیں۔ چونکہ یک زمانے ما وتی پت پیرکانی ناما زانگ بیتگیں۔ انی اگر منی قوم، منی راج یا منی مردم، آ منی ناما زانگ بیا کہ ما رحیم بلوچ چکیں یا ناکوزتکیں یا تریزتکیں یا گوارزتکیں، ہمیں ڈولا۔ واجہ تی گپ باز وش، بلے تو بریک ءِ وہد اتکا، بریک ءَ چہ پد پدا تی ما گپا کنٹینیو کنیں۔ بلے چاروکا ادا زیری میں گونڈے بریکے، بریکے ءَ چہ پد ما پدا کائیں، ہچ جاگہ مروتاں، مئے گوما ببیتاں۔ وش اتک کناں شمارا بریک ءَ چہ پد، انچو کہ ما واجہ ما گپ ءَ اتیں، واجہ وشی وشی سوت مارا اشکنائینت وتی اردو ءِ توکا و پدا بلوچی توکا بھی مارا کمو مارا سنائینتی گانا۔ نی ما واجہ بہ گیشتر جست کنی کہ آئی کجام، انچو کہ گوشتی منا یک گانا پسند ہے، محمد رفیع بھی گانا پسند بیتا و پدا واجہ انچو ایک ما دوستی باز بیتا کہ آئی لقبے بھی داتگے، روح رفیق ءِ نام ءِ لقبے آئی داتگے۔ نی بہ واجہ ما گیشتر گپ و تران کنی۔ یہ اصلا میوزک ٹریکس را۔ منی کرا میوزک ٹریک است۔ ما چہ بمبئی آرتگا۔ نی میوزک ٹریک جو استے ما آئی چالو کنا ڈی وی ڈی توکا۔ تہا آئی کنیکشن کنا اسپیکراں گو۔ ادا چہ ڈی وی ڈی چالو بی اور منی کرا سیٹ استے ایکو مائک یا کسانی دو اسپیکر۔ نی آئی توکا ما ہور جننگو۔ چونکہ آئی توکا صرف میوزک آواز نہیں۔ آواز ما وتی آئی توکا شامل کنا آواز۔ تو پدا چون یعنی میوزک آئی توکا چہ آئین بی آواز تو وتی بس شامل ریکارڈ بی نا۔ ریکارڈ بیان بین تی۔ آئی توکا ریکارڈ بی۔ منی آواز اور میوزک دیں ہور بی، ریکارڈ بی۔ پدا وتی تی انچی کیسٹ استے؟ بالکل منی استے، کیسٹ باز استے۔ سی ڈی استے، منی ویڈیو استے، آڈیو استے، ویڈیو بیتگا پارا۔ ایکٹر ویکٹر جاگہ شتگے ریکارڈ کنگا بلوچی گانا؟ بلوچی گانا زیادہ ما کراچی ریکارڈ کتگا اور دبئی بھی باز جاگہ ما ریکارڈنگ کتا۔ انچو کہ یہ گانا، یہ کیسٹ سی ڈی استے بلوچی جو انی وشیں شپے ما واب تھا۔ یہ ما درو دبئی ریکارڈ کتگا۔ کوئٹہ بھی ٹی وی شتگے تو ریکارڈ کوئٹہ میں تقریباً پنچ شش رند اشتگا، بلکہ ہما زمانے ہم اشتگا تو 70، 72، 73 اودا ہم ریکارڈنگ بیتا۔ ہاں، پدا کوئٹہ بلیک اینڈ وائٹ دورا۔ بلوچی گانا ریکارڈ نہ، درستاں ساری بلیک اینڈ وائٹ دورا کراچی ءَ سندھی گانا ما دو جتگا۔ یک سولو، یک ڈیوٹ۔ اعجاز علی مکیلی صاحب پروڈیوسر آ زمانے۔ مگو اردو بدے منا سندھی اش دے، مگو مشکل نہیں۔ سندھی بھی میں وتی زبان ہے۔ تو او ما اردو ہوں جتا، سندھی بھی جتا۔ کوئٹہ کجام ریکارڈنگ کنے تو؟ کوئٹہ ہی ما باز جتگا تقریباً، منا انچو یاد نہ، بلے تقریباً باز ہاں۔ تقریباً 18، 19 گانا ما جتا کوئٹہ۔ آئی مطلب آڈیو ویڈیو دوئیں کتگ ما۔ ڈنا برتگے آؤٹ ڈور شوٹنگ وغیرہ کتا مطلب۔ اے واجہ ادا دگہ من ایک سوال اترا جست کنگی، کجام کجام ملکا تو شتگے گولتگے اور چونے چونے مردمانی متی ملاقات بیتا؟ منی تو انڈیا توکا تقریباً ما انڈیا چشیں جاگہ نے جو ما پروگرام نہ کتا۔ مزنیں مزنیں ایکٹرانی گوما، انچو امیتابھ بچن تو بگو یا بگو امجد خان یا شاہ رخ خان وغیرہ، سلمان، اشانی گوما۔ شاہ رخ خان جی دبئی آتکگ اتاں، جانی لیور ءَ منی تعارف کنائیں تانی گوما۔ گڑا اودا ہم من جتگا سی ڈی وتی ٹریک سر گانا۔ تو ہمودا چہ مئے یک دگرے گوں تعلق بیتا۔ عامر خان ءِ لوگا ما پروگرام کتا بیتا۔ عامر خان ءِ بلکہ سالگرہ بیتا۔ ہو ما جتا، آئی پت منی شریں سنگتے، عامر خان ءِ، طاہر حسین۔ اے دو برات بیتگا، ناصر حسین اور طاہر حسین۔ طاہر حسین ناصر، کیا نام انت، عامر خان، عمران خان چوش انت۔ عامر خان۔ اے عامر خان ءِ پت بیتا۔ تو آئی تھرو منی دعا سلام بیتا۔ اکشے گما بھی بمبئی ءَ مئے ملاقات بیتا۔ انچو آ چو زانتے بلوچی بھی یک قومے یا زبانے یا بالکل ہستے نا۔ چطور نہ زانا؟ انی کی جنریشن رو درو زانا ماشاءاللہ۔ بلکہ کوہنے زمانے مردماں زانتا بیتا کہ بلوچستان یک ملک ہے۔ چی ڈریسنگ بلوچی یعنی الگ ہی۔ نہ، نہ، زانا بالکل۔ چیزے بارے چی گوشنت؟ من گوشاں آ زانا کہ بلوچستان یک حصہ ہے، آئی نیم پاکستان ہے اور نیم ایران ہے۔ زانا بالکل۔ ہاں، بالکل زانا آئی۔ تو کدی ہے نا بلوچی گپ کوتا؟ بلوچی گپ وقت بلوچی، ہاں، بلوچی، بمبئی توکا پورا یک منطقہ، یک محلہ ہے بلوچانی۔ ماسی نوری، عبدالصمد، ماسی زلیخا، ماسی نظر۔ اور منی جاگہ نندگے ہمودا بیتا زیادہ۔ اندھیریا۔ انا، اے من ترا جست کنگا، جیسے انچی فلم اسٹار آں، ایشاں کدی بلوچی گوشگے کوشش کتا، یعنی کہ تو آئینی ما ملاقات نہ، بلوچی چو نزانتے کہ شاید مامی چو گوشتا کہ بلوچی پرشن زبان ہے، چونکہ فارسی گوشتگاں، انچی ورڈ گوشتگاں کہ آ، چو ما گوشتگاں، رفیع صاحب گانا ہے ما باقاعدہ گوشتا بیتا، راجندر کمار منی سنگت بیتا۔ انا، اے جو نوکی مئے فلم اسٹار ہیں، ایشاں تو گوشتگ بلوچی گپ کہ اے ورڈ استے بلوچی تو ایشی۔ ہاں، ہاں، منا گوشتگ، من گوشت بلوچی زبان فارسی آ گو ملی۔ اور اے الفاظ ہیں بلوچی توکا، مطلب بیا، یعنی بیا، یعنی بیا، آؤ، بیٹھو۔ یار، گوشی، یہ تو بالکل ایزی زبان ہے۔ مگو ہماری زبان، مگو مئے زبان جو استے پرشن، مطلب فارسی آ گو زیادہ ملی۔ اے تو چو بھی گوشتا چونے، چوڑے، رڈے، ہاں، ما چو گوشتا، ما چو، ما گوشتا، ما ہمیں الفاظ تھا، بلوچی مئے شمے شہدیں زبان ہے۔ ما گوشتا، واجہ ادا ما ترا گوشگ لوٹیں، چونکہ مئے ماشاءاللہ تئی دیوان باز وشے، ما ادا لوٹیں کہ تو مئے گلے چاروک یک بلوچی گانے اش بکنے۔ کیا؟ گلے چاروکاں، مئے چاروکاں یک بلوچی گانے۔ ہاں۔ بلوچی گانا ہمشے کہ ما جتا بیتا، وشیں شپے ما واب تا۔ ہاں۔ ما ایشا گنگنائے نا۔ ہاں۔ چو رندا گڑا یہ ٹریک استا، ما ٹریک ذریعہ جنین انشاءاللہ۔ ہاں۔ گڑا ہمشی کم۔ گنگنائے نا۔ اچھا، ایشانی دھن جو بنائیں تا، یہ ہرچی گانا ما جتگاں، ایشانی دھن واجہ سدیر بلوچ، منی شریں سنگتے، شریں براتے منی، اور شریں ازمکارے، مطلب شریں میوزک ڈائریکٹرے۔ چو نورمان نورلے ما چیزے دھن جتگاں، استاد ستار شفیع ہم ہستاں اشتوکا، ستار شفیع چیزے گانے۔ تو گوشے گنگنائیں کا ہمشی۔ ہمشی ایشی دھن بنائیں تا، اور ایشی شاعر بھی مئے واجہ سدیر بلوچ والد صاحب ہیں، جو انی انتقال بیتا، اللہ جنت نصیب بکا۔ تو یہ دھن جن بنائیں تا واجہ سدیر بلوچ ہے۔ وشیں شپے، وشیں شپے، ما واب تاں، وابا گوشے آگاہ تاں۔ وشیں شپے جانی ما واب تاں، وابا گوشے آگاہ تاں۔ باز وشی۔ وشی گانے۔ دھن بھی وشی بنے وشی دھن ہے، ماشاءاللہ، بلوچی طرز دھن ہے۔ اور وشیں شپے، وشیں شپے، وشیں شپے جانی ما واب تاں، وابا گوشے آگاہ تاں، وابا گوشے جانی آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے جانی ما واب تاں، وابا گوشے آگاہ تاں، وابا گوشے جانی آگاہ تاں۔ شپے جانی ما واب تاں، وابا گوشے آگاہ داں، وابا گوشے جانی آگاہ داں۔ جنو سرا نیست من سارتاں، جنو سرا نیست جانی من سارتاں۔ پیرو فقیرا، پیرو فقیرا جانی، پیرو فقیرا ہمراہ تاں، وابا گوشے آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے ما واب تاں، وابا گوشے آگاہ تاں، وابا گوشے آگاہ تاں۔ کشتا منا تئی یادتاں، کشتا منا جانی تئی یادتاں، تئی یادتاں، تئی یادتاں جانی، تئی یادتاں دیندار تاں، وابا گوشے آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے ما واب تاں، وابا گوشے آگاہ تاں، وابا گوشے جانی آگاہ تاں۔ کشتا ترا شیر جان لالے غما، کشتا ترا شیر جان لالے غما۔ ستو سما، ستو سما جانی، ستو سما بیتران تاں، وابا گوشے آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے ما واب تاں، وابا گوشے آگاہ تاں، وابا گوشے جانی آگاہ تاں، وابا گوشے آگاہ تاں۔ باز وش، وشی گانے تو جا مارا اودا رفیع صاحب لقب داتے، روح رفیع۔ تو منا چے لقب دے بارے؟ ما ترا لقب، خیر، ما ہچو اے قابل نہ کہ ترا لقب بدیاں۔ ہاں، ما اے گلے چاروکاں گوشگ لوٹاں، وتی گلے چاروکاں کہ اگاں واجہ شما لقب دئیگ لوٹے، گڑا مارا ضرور حال بدیتاں۔ واجہ تی ما باز باز گپے بیت نا، کم سے کم یک یادگاری بھی ہے، تاریخی گپے بھی۔ چہ روح رفیع مزنیں گپے۔ انی ما وتی نام بلوچستان ءَ وشنو، ما گوشتا روح بلوچستان یا فخر بلوچستان، ہمے ڈول ءَ ما گپ جتا بیتا۔ ہر کسی وتی یک وڑے آواز ہے نا۔ یعنی ما گڑا ترا گوشیں ترا چے لقب انی ما وتی لقب داتا واجہ فیض محمد صاحب ءَ۔ ما گوشتا فخر بلوچستان بیتا کہ واقعی فخر بلوچستان بیتا۔ باقی آواز ہستا، ماشاءاللہ درو شر، بلے آیانی توکا آ خوبی، یعنی آ چیز نیست۔ باز باز واجہ تی دا منت واری، مئے مراگش وات ہلاس بیت، منت واری کہ تو مئے مراگش ساڑی بیت۔ ما باز وش بیتاں اور ما اشکنوکاں ہوں گوشاں اگر منی طرفا چہ کوئی خامی غلطی چیزی بیتا، منا ببخشت، ما منت وارا شمئے درستانی۔ منت واری تی باز۔ گلیں چاروکاں ادم پروگرام واد ہلاس بیت، انچو کہ واجہ ما گپ و تران کو، واجہ مارا گانا اشکنائیں، تما جو سوت شی وت جتگے تمی اشکنائیں تنتی۔ اور ہما مردمانی ما ملاقات بیتگی، ہمودے فلم اسٹار، یعنی کہ آئینا بھی بلوچانی گانا ای درو شہ پسند ءَ واجہ ما ملاقات کتگے اور واجہ باز گانا پسند کتگنت۔ نی شما وتی فیڈ بیک مارا ضرور بدیتے کہ مروچیگی پروگرام شمارا چچو شر لگتا اور پہ ای میل I D شما اسکرین ءِ دیما ظاہر پہ گئے۔ نی منا وتی ہوسٹ مرجان عظیمہ بدے رضا، اللہ میاری۔ دیاں گوں واجہ عطا شاد ءَ کہ بیت وتی خیالاں دیما پیش بہ۔ جسٹس امیر الملک صاحب، واجہ اکبر بارکزئی، واجہ بشیر صاحب، اے ہبر ءِ گوشگ کہ من ءَ کس ءَ نہ گوشتہ ہم مناسب نہ۔ گل خان نصیر پہ ہر ادب دوست و شاعر ءَ یک انچیں پہلے کہ اچ آئی ءَ گوزگ ءَ بغیر مردم شعری منزلاں دیم کرت نہ کن۔ انچو کہ واجہاں گوشت، واجہ گل خان یک ہنچیں شاعرے ات کہ آ وتی چاگرد ءَ گوں وتی ماحول ءَ یک کمٹمنٹے داشت و ہما کمٹمنٹ تا آخر ءَ آئی ءِ سیاسی زندگی ءِ تہا ہم و آئی ءِ شعری رفتار ءَ گوں ہمگام ات۔ من لوٹتوں کہ شاعری ءِ بارہ ءَ مئے واجہ کل خبر کناں، بلے منی گوں واجہ گل خان ءَ یک ذاتی حیثیت ءَ من لوٹیں کہ چیزے ہبر بکنیں۔ واجہ گل خان مئے بلوچی ءِ چما اہمیں شاعرانی کہ ادب ءِ وانوک و خاص ہما ادب کہ آئی ءَ گوں وتی چاگرد ءَ یک کمٹمنٹے است۔ ادب ءِ تاریخ ءِ تہا واجہ ءِ نام شموشگ نہ بی۔ آ ہست انت و ہست انت۔ شعری رویانی بارہ ءَ بازیں انچیں ہبر بوت کننت کہ اتفاق مردم مکنت، بلے چشیں اہمیں شاعرے ءَ را نظر انداز ہم کنگ نہ بیت۔ واجہ گل خان مئے دور ءِ یک انچیں شاعرے ات کہ ما کل شعر ءِ وانوک و زانوک چہ واجہ گل خان ءَ فیض زرتگ۔ واجہ گل خان ما کہ طالب ات، ما ہما وقت ءَ آئی ءَ را ونت و باز سکت، باز ہیل کت۔ من ءَ یاد انت کہ ما نوک نوک شاعری شروع کتگ ات۔ خون گرم ات۔ ما وتی من ءَ وتارا واجہ ءِ نسل ءَ چہ رندی نسل ءِ نوجوانیں شاعرانی صف ءِ تہا ات۔ بازیں انچیں شعری موقع اتک انت کہ ما وتی ہما نوجوانی ءَ وتارا بقول اردو والانا مزنیں تیس مار خان سمجھت، بلے حقیقت ایش انت کہ ما نوں محسوس کناں کہ مئے دور ءِ یک باز عہد سازیں شاعرے ات کہ آ پہ شعر ءَ علاوہ یک باز جوانیں انسانے است۔ ما ہمے ہبر ءَ کنگ لوٹیں۔ واجہ گل خان 1972 ءَ منی افسر ات، وزیر اطلاعات ات، من انفارمیشن ءِ تہا نوکر اتوں۔ شما یقین بزانے کہ نوک و کہن یا پختہ کاریں شاعر و یک نوک نہالیں شاعرے ءِ درمیان ءَ واجہ گل خان ءَ اے رشتہ کدی نیاورت۔ من ءَ یاد انت کہ منی ڈولیں کسانیں مردمے ءَ را ما ہر وقت ءَ کہ شتوں گوں آئی ءِ دفتر ءَ، آ من ءَ ہمیشہ گوشت، بیا واجہ عطا شاد۔ و من اے ہبر ءَ ہچبر نہ شموشی۔ من زانی کہ من کسان اتوں و کسان اوں، لیکن آ منی ہنچو دلبڈی کو کہ بذاتی حیثیت ءَ منی دل ءِ تہا یک باز مزنیں عزت داریں بلوچے حیثیت ءَ کہ یک ہنچیں عزت داریں مردمے کہ آ وت ہم عزت داشت و کسانینانا چہ وت ءَ کسترینانا ہم ہما شرپ دات۔ یک دومی واقعہ شمئے خدمت ءَ من گوستگیں سال ءَ ہم ہمے عرض کرتگ ات کہ یک کسانیں سرکاری کارے ات۔ تو من شتوں واجہ گل خان ءَ گا، من ءَ گوشت کہ تئی ہما کار بوت یا نہ بوت؟ من ءَ جاگہ نیست ات۔ من یونیورسٹی ءَ اتوں، منی ضرورت دات کہ من شہرا بہ بی۔ تو ہما وقت یک باز مزنیں بیوروکریٹے ءَ را واجہ گل خان ءَ فون کت۔ واجہ حسن بلوچ ہم ہما وقت ءَ ہما دفتر ءَ موجود ات، نشتگ ات۔ تو آئرا گوشت کہ بھئی عطا شاد ءِ کار چون بوت؟ تو چاودا آئی ءَ جواب دات کہ کجا عطا شاد؟ من ءَ یاد انت کہ من واجہ گل خان ءَ را چو زہرا نہ دیستگ۔ آ گوشت کہ انوں بیا منی دفتر ءَ، و ترا ادا ہچ حق نیست بلوچستان ءَ نندگے، اگر تو عطا شاد ءَ ہم پجا نیارے۔ تو آئی وتی مزنی ات و آ مردم پدا دیمش دات۔ میر گل خان ءِ حکم ءِ سرا آ واجہ کار پدا اسلام آباد ءَ شت۔ تو اے انچیں ہبراں کہ آئی ءِ شاعری ءِ حیثیت ءَ مزنی وتی جاگہ ءَ انت، آئی ءِ ادیب و آئی ءِ مورخ و آئی ءِ دانشوری ءِ حیثیت ءَ وتی آئی ءِ عزت و مقام وتی جاگہ ءَ انت، مگہ اے انسانی رشتہ کہ استاں، اے ہنچش انت کہ ایشانا کس شموشت نہ کن۔ واجہ گل خان ءِ وفات ءَ ما اردو ءِ دو سے شعر گوشتگ ات۔ ما شمئے خدمت ءَ منیر نیازی ءِ مشہوریں غزلے کہ شباب ختم ہوا، ایک عذاب ختم ہوا، ہما زمین ءَ کہ ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، کتاب عمر کا ایک اور باب ختم ہوا۔ ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، کتاب عمر کا ایک اور باب ختم ہوا۔ وفا کی راہ میں ایک نذر جاں ہی باقی تھی، سو اس حساب میں یہ بھی حساب ختم ہوا۔ شکریہ۔ خیر صاحب، یہ بتائیں کہ آپ نے یہ گانا وانا کہاں سے سیکھ لیا؟ لوگ آپ کے گانے کے بہت دیوانے ہو رہے ہیں آج کل۔ جی، یہ کہاں سے سیکھا آپ نے گانا؟ یہ گانا میں کراچی سے۔ اچھا، کب؟ بہت عرصہ ہوتا ہے۔ یعنی کیسے؟ کچھ کہانی کیا ہے اس کی؟ اس کے کہانی بہت لمبا ہے ویسے۔ تھوڑا سا سنا دیں ہم کو ذرا۔ اچھا۔ ہاں۔ یہ میں مزدور تھا صاحب۔ ہاں۔ یہ بات ہے، میں مزدور تھا ایک۔ کس جگہ؟ یہ لیٹی جیٹھی کا کیاماڑی۔ ہاں، ہاں۔ ادھر، کیاماڑی میں۔ ہاں، بوری اٹھاتے تھے۔ ہاں۔ وہاں پر ہم کو شوق تھا، ہم نے گانا شروع کیا تھا ادھر، جب کام میں شروع کیا تھا۔ یہ ہاں سنگ بنیاد ہے گانا، یہ میں نے ایک یہ، ایک دوسرا، اس کا دوسرا تھا، پہلے سنگ بنیاد کا یہ ہے، دیکھو، سنا ذرا۔ وہ بھی اچھا، وہ بھی سنا، وہ بھی سنا۔ نا، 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 نا۔ جانی تی صورت زیبایا منظر دارا مشکت میرو۔ بلوچستان ءِ ہما پربند کہ من بستہ، ہمائی ءَ شمئے دیما ادا بگوشاں۔ مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان، مئے زند ءِ ہمک درد ءِ درمان ایں بلوچستان۔ پل کرتگ ہزار رندا دنگاں چہ ہمے زیداں۔ پل کرتگ ہزار رندا دنگاں چہ ہمے زیداں، انگت ہم دگہ ڈنی دستان ایں بلوچستان، مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان۔ پرچا من نباں کولیگ، پرچا من نباں بندیگ، پرچا من نباں کولیگ، پرچا من نباں بندیگ کہ زہسریں تیرانی دیمپان ایں بلوچستان، مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان، مئے زند ءِ ہمک درد ءِ درمان ایں بلوچستان۔ سرسبز چو شاداب انت دنیا ءِ دگہ کہچر۔ سرسبز چو شاداب انت دنیا ءِ دگہ کہچر، اپسوز کہ مدام سہریں ہونان ایں بلوچستان، مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان، مئے زند ءِ ہمک درد ءِ درمان ایں بلوچستان۔ میراث نہ انت میر و سردار و نوابانی، میراث نہ انت میر و سردار و نوابانی، جاگیر پہ وتی سولیں بچان ایں بلوچستان، مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان۔ دل بیت چتو راضی ملا چہ تئی وازاں، دل بیت چتو راضی ملا چہ تئی وازاں، وہدے کہ منی دین و ایمان ایں بلوچستان، مئے ساہ ایں بلوچستان، مئے جان ایں بلوچستان، مئے زند ءِ ہمک درد ءِ درمان بلوچستان۔ واجہ شعر جہ جنت بیلاں۔ بوت گوربام جہ جنت بیلاں۔ دنت پیغام جہ جنت بیلاں۔ گوارگا انت۔ اے ہما زمانہ من نبشتگ ات کہ بلوچستان ءَ جنگ ات۔ 40 تا 60 ہزار فوج بلوچستان ءِ تہا ات۔ و بلوچ ورنا جنگا اتنت، وتی دفاع کنگا اتنت۔ بوت گوربام جہ جنت بیلاں، دنت پیغام جہ جنت بیلاں، گوارگا انت ڈگار انت امیدیں، رژن بشام جہ جنت بیلاں۔ ہر گورا زند ءِ نقش رندان انت، ہون ءِ ہزام جہ جنت بیلاں۔ کوچگ و کوہ سراں چو زرگوات ءَ مرگ ءِ وشگام جہ جنت بیلاں۔ مستیں دیوان کیف و رنگانی روشنم جام جہ جنت بیلاں۔ پوشتگ دشمناں جہاں سوچیں پرسی پیران جہ جنت بیلاں۔ پاہو ءِ شہم زبریں زمزیل انت، ظلم ءِ انجام جہ جنت بیلاں۔ الم انت رد چہ ہون ءِ گوربام ءَ، سوب ءِ گوربام جہ جنت بیلاں۔ تا کدیں زند ءِ مئے چو ہمراہ بنت، تا کدیں زند ءِ مئے چو ہمراہ بنت، درد و چیلام جہ جنت بیلاں۔ تہنا گوں مرگ ءِ بے نگا روت انت، تہنا گوں مرگ ءِ بے نگا روت انت، زند ءِ ہوشام جہ جنت بیلاں۔ سرگنوکاں پہ دائما است انت، سرگنوکاں پہ دائما است انت، پلیں بہتام جہ جنت بیلاں۔ اے واجہ افغانستان ءِ انقلاب ءِ سرا انت۔ منی خیال ءَ ہما اولی، دومی، سیمی روچ ءَ من نبشتگ۔ ہلو ہالو کنیں سور ءَ۔ اے شعر ءَ بزاں ہلو ہالو، ہالو جنک، مئے خیال ءَ مردین۔ اے نوں انچش کہ ایشی ءَ جنک بگوشاں۔ ہلو ہالو کنیں سور ءَ، ہلو ہالو مہ سالونک ءَ۔ دلاں مئے رست گلباگے، کپوتاں گون مستاگے، کہ آشوب جان پیداک انت۔ دل ءِ ارمان پیداک انت۔ ہلو ہالو، ہلو ہالو۔ جنکاں میتگ ءَ بیائیت، یلیں ٹھل ءَ بساڑائیت، کہ آشوب جان پیداک انت۔ دل ءِ ارمان پیداک انت۔ مروچی شادہ ءِ روچ انت، شموشیت درداں دل سوچ انت، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداک انت۔ ہلو ہالو، ہلو ہالو۔ جہان ءَ چاپ چوگان انت، ہمک دل وش کندان انت، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداک انت۔ اے عربی ءِ رجز ءِ طرز انت۔ نمانی نوں شد و واری، غمانی نوبت و باری، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداک انت۔ ہلو ہالو، ہلو ہالو۔ پہ مئے ننگ ءَ کہ حیراتاں، کنیں ما شور گوں براتاں، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداک انت۔ ما نوکیں نوبتے کاریں، ما نوکیں نوبتے کاریں، وتا تیراں گوں سینگاریں، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداک انت۔ درائیت اش مئے گلزاراں، گوشیں زوراک و زرداراں، کہ آشوب جان پیداک انت، دل ءِ ارمان پیداکیں۔ ما نازینیں گلا پاکیں، یلیں سالونک ءَ نازاکیں، کہ آشوب جان پیداکیں، دل ءِ ارمان پیداکیں۔ اے دگہ شئیرے ہمے سلسلہ ءَ گوشی، شپ سیاہ تہاریں، دنز و غباریں، ہر نیم شنگ انت رستر نہاریں، بیائیت بلوچاں شیر و مزاریں، چو سور ءِ آشوپ ءَ آشوپے کاریں۔ ہر کس ءَ چاریں، درد ءَ چہ گاریں، دلبندی ریش انت، ظلم ءِ شکاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں، چو سور ءِ آشوپ ءَ آشوپے کاریں۔ سرکار و حاکم گرک انت پہ مردم، ہر جاہ اشانی ہلاس و جاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں، چو سور ءِ آشوپ ءَ آشوپے کاریں۔ برتش مئے ملک ءَ، مئے ہند و ہلک ءَ، انگت ہم براتاں ما جرمداریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں، چو سور ءِ آشوپ ءَ آشوپے کاریں۔ بدکاریں ہیک انت چو پیل انت دریپ انت، پرچے گوشیں ما اے مئے ڈگاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں، چو سور ءِ آشوپ ءَ آشوپے کاریں۔ سردار و خاناں مئے مہرباناں، تیرینتہ مارا چو وار و زاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں۔ مزدوریں بزگ ہاکاں ماں کپتگ، دل دوت کنت انت دہکان ءَ چاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں۔ میر و نواب انت پر ما عذاب انت، بدواہ گون انت گوں ہون واریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں۔ ما تا کدین ءَ مانیں اے مین ءَ، پرچے پہ وت ما راہے مچاریں۔ بیائیت بلوچاں شیر و مزاریں۔ حقانی جنگ ءَ زرتیں تپنگ ءَ، تپنگ ءِ طاقت نوں ما نے، حقانی جنگ ءَ زرتیں تپنگ ءَ، کنزگ نوں پشت ءَ پر ما میاریں۔ بیائے بلوچاں شیر و مزاریں۔ اے دگہ شعرے واجہ، ایشی ءِ سرنام حمید جان ءِ کلوہ۔ ہمبلاں بیائیت بلا نوشیں کہ تنگان کنیں، کچلاں لہڑیں چو سقراط ءَ گلاٹان کنیں۔ قول و اقرار کنیں، اگدہ و پیمان کنیں، گار و گمسار وتا راج ءَ نمیران کنیں۔ درداں وشات کنیں، دور ءَ نماران کنیں۔ شلسریں تیراں دل و دیدگ ءَ داران کنیں۔ ببخشے، شلسریں تیراں دل و دیدگاں مہمان کنیں۔ کینگ ءِ کچلیں ولو براں سوچان کنیں۔ بیلاں دلگیریں پدا یک دل و یک جان کنیں۔ تژن و پیگوراں وتیگانی دل و جان کنیں۔ تاڑ و تیلانکاں بدیگانی نماران کنیں۔ ہار و توپان کنیں، شرتگی پیچان کنیں، ظلم و زوراکی ءِ ماڑیگ ءَ لپاشان کنیں۔ شاہ و سلطان ءِ سراں جنتری درشان کنیں۔ بزگ و وار و لگت مال و سلیمان کنیں۔ پاہو ءِ مرتگیں کندیلاں پدا روک کنیں۔ شپ جتیں جلگہ ءَ روکیں سراں زرشان کنیں۔ کلپ و زوراک و جہاں سوچیں بدانی دیما۔ کلپ و زوراک و جہاں سوچیں بدانی دیما۔ زرداں شاشان کنیں، سینگاں بولان کنیں۔ قاتل و مرد وریں توپ و تپنگانی دپا۔ قاتل و مرد وریں توپ و تپنگانی دپا۔ زہرگاں مردی وتی چلتن و ماران کنیں۔ دوستی و واہگ و آزاتی ءِ پلیں ناما۔ ہون ءِ استار شپ ءِ کوچگاں زرشان کنیں۔ کوہ و گر عشقی گنوکانی ندارنت دیما۔ کوہ و گر عشقی گنوکانی ندارم دیما، تیہریں بند و تلاران لپاشان کنے۔ عشق و سرمستی ء ہم بوہ زبادیں راہ ء۔ عشق و سرمستی ء ہم بوہ زبادیں راہ ء، صحبت و چاپ جنان ء وت ء قربان کنے۔ مسک آزاتی ء جنگ ء وتی موجیگیں سراں۔ مسک آزاتی ء جنگ ء وتی موجیگیں سراں، ہمبلاں بیا ئے کہ دست ء دلاں زوران کنے۔ ہمائی ء واناں؟ ہاں، آئی ء واناں۔ ہاں؟ ملا واناں، واجہ، ملا واناں۔ اے واجہ شعر من شمئے آسمان ء نہ لوٹاں۔ سکیں کوہنیں شعرے۔ من نزاناں۔ چہ کرنانی کرن ء منی اندر ء مردے روچ و شپ ء آہ و پریات کنت۔ کر و کوریں خدایاں گوں برزیں جہان ء بزیں آسمان ء ہمے زار جنت۔ شمارا مبارک شمئے کلکشان بات۔ مہ و روچ و کئورانی پراہیں جہان بات۔ نہ لوٹاں من پرنور و گنجیں جہان ء، شمئے زیبناکیں مہ و کلکشان ء کہ آپ و گلا چہ ودی بوتگ و من، بزاں پیدا بوتگ۔ کہ آپ و گلا چہ ودی بوتگ و من، منی ساہ بستگ گوں پاکیں زمین ء۔ شما لائق ات، واجہ ات آسمان ء، من ء بس اے سیاہ و ویرانیں گریشگ۔ منیں بزگ ء بل اے ساہے بکشاں پہ آسودگ ء گلزمین ء سرا۔ او سہیل و مہ و روچ شاہیں خدایاں، شمئے من بزیں آسمان ء نہ لوٹاں۔ منارا منی گلزمین ء ببکشیت۔ منی جان و ایمان و دین ء ببکشیت۔ بلے آسمان ء خدایاں چہ کار؟ گوں اے بے نپ و سیتیں پریات و زار۔ چہ کرنانی کرن ء منی اندر ء مردے روچ و شپ ء آہ پریات کنت۔ واجہ ملا ء گوشاں؟ ملا کجے؟ ادا ملا نہیں۔ واجہ سوتک تو مہلوک و وطن ملا۔ سوتک تو مہلوک و وطن ملا، ترس چہ اللہ بکن ملا۔ ہشک و چنگ ما واری و گژن ء، حق ء مئے وارانی مجن ملا۔ نانی چنڈے ء مردمن محتاج، نانی چنڈے ء مردمن محتاج، چرپیں تئی ہر دور ء نگن ملا۔ لاپ تئی دریائی گراباہیں، لاپ تئی دریائی گراباہیں، گردن انت تئی چو کرگدن ملا۔ سیریا بازیں، سیریا بازیں، لاپ سیر ء واجہ۔ سیریا بازیں دیم پر نور انت۔ ملا ء دیم نور مان۔ سیریا بازیں دیم پر نور انت، دل تئی سیاہیں چو زغن ملا۔ دائما مست ء آسییں پیلاں۔ دائما مست ء آسییں پیلاں، ہر دما درک ء جن پہ جن ملا۔ یک جنے نہ ملا۔ دائما مست ء آسییں پیلاں، ہر دما درک ء جن پہ جن ملا۔ جامگ و ریش تئی انتراں بار انت۔ جامگ و ریش تئی انتراں بار انت۔ اسپی بنجاہ تئی بدن ملا۔ چیر جتگ درستیں دین و دنیا تو۔ چیر جتگ درستیں دین و دنیا تو، پردگا رب ایر بکن ملا۔ تو وتا داتگ دست جڈالا۔ تو وتا داتگ دست جڈالا، رہن تئی فکر و جان و تن ملا۔ کلپی و مالواری تئی دین ء۔ کلپی و مالواری تئی دین ء، دین ء اے توصیف ء مکن ملا۔ ما نئیں لائق مارا تو بے شک، ما نئیں لائق مارا تو بے شک، چہ وتی دین ء در بکن ملا۔ وتی دین ء وتی در بکن۔ پہ لگت مالانی دلازاری، پہ لگت مالانی دلازاری، نام انت تئی ہر کنڈ ء مزن ملا۔ جنت انت تئی پہ شاہ و زرداراں، جنت انت تئی پہ شاہ و زرداراں، زیات نوں پوتاری مکن ملا۔ بڈ ء تئی قرآن انت بلے دل تئی، بڈ ء تئی قرآن انت بلے دل تئی، پر انت چہ نیلی و سکن ملا۔ چہ تئی دست ء ہر کس سوکیگ انت، پیر و ورنا و مرد و زن ملا۔ شہرت انت شیطان چہ تئی کرداں، شہرت انت شیطان چہ تئی کرداں، گیشتری شرمندگ مکن ملا۔ دوزہ ء ترس ء پیش مدار مارا، دوزہ ء ترس ء پیش مدار مارا، جنت انت پہ ما مئے وطن ملا۔ واہ، واہ۔ اے وجہ درست بوتاں، بلے منی شاعری بزاں ہمے آخری چند صفحہ انت۔ آ دگہ درو۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ اے نہایت آیا، آؤ۔ اے وجہ راجی سروکانی نام۔ بلوچ، مئے بلوچ سروکانی نام۔ منی کوکاراں کئے اشکت؟ دل ءِ پریاتاں کئے اشکت؟ مراد صاحب۔ آ واجہ، آ اش اشکت۔ جہان چنڈ و، جہان چنڈ و جگر بر انت، منی چیہانٹاں کئے اشکت؟ منی دردار کئے ماریت؟ دل ءَ دورین ءَ تئی ماریت۔ غریب و ستک روچے آں، من بربادیں بلوچے آں۔ من دہکانے آں بے شامے، من مزدورے آں بے نام، بے نامے۔ مزدور بزاں کارگر واجہ۔ من دہکانے آں بے شامے، من مزدورے آں بے نامے۔ وتی چاگرد ءَ چو گنداں، کپیت آسے من دلبنداں۔ دل ءِ بن روتگاں سوچیت، منی ارواہ پیلوشیت۔ شمئے گپتاراں گوش داراں، شمئے گپتاراں گوش داراں، شمئے کرداراں من چاراں۔ نواب و میر و سردارے یا وانوکیں مزنکارے، بزاں طالبے۔ شمئے پیشوکی ءَ مناں، شمئے دلسوکی ءَ ہم مناں۔ شما رہدربر ات بے شک، شمئے دعوا و گپ برحق۔ کناں من چہ شما جستے، پہ من ہید و ہلاہوش ات، پہ من چو ہیسک و ہمپان ات، منی دردار ہم زان ات، منی زمزیلاں چون پروش ات۔ کنے زرداں وتی جستے، روان ات ہر کہ یک راہے۔ اے باریں مادن راہ انت یا مرگ ءِ راہ و بے راہ انت؟ رسینن منزل ءَ مارا یا اوگارن زرے مارا، یا اوگارن زرا مارا۔ منی نامی ئیں پیشوکاں، منی دل پہکیں وانوکاں، بزاں طالب علماں۔ منا پسو ندئے پرچے؟ منی نامی ئیں پیشوکاں، منی دل پہکیں وانوکاں، منا پسو ندئے پرچے؟ شمئے گوش پرچے ءَ گران انت؟ گوشئے زان است کہ سک دور انت، جہان ءِ پکی اش مان انت۔ شمئے گوش پرچے ءَ گران انت؟ شمئے گوش پرچے ءَ گران انت؟ اے واجہ شعر ایشی پنڈوگر انت۔ ایشی ءِ سرنام پنڈوگر۔ دنیا ءِ شہ زانوگراں و رژن گواریں مہتراں، کچکول و زانت ءِ ہورگ انت، فکر ءِ ڈگار و سورگ انت۔ بخشت منارا پنڈگے، زانت ءِ وتی یک زرگے۔ فکر انت شمئے دیما بران، دنیا ءِ درستیں مردماں۔ من بزگ و بیچارگیں قوم ءِ بلوچ ءِ رہبراں۔ شیر و چو شیر و مزار ءِ دروراں، راج ءِ بلے بازیں غماں، ایشی سر ءِ ہوش و شتگ۔ آساں من دزموش کتگ، اے دگہ ہاکاں دزموش کناں۔ مئے سروکاں آساں من دزموش کتگ۔ چو شیر و مزار ءِ دروراں، راج ءِ بلے بازیں غماں، ایشی سر ءِ ہوش و شتگ۔ آساں من دزموش کتگ، مینے ءَ سلیں کپتگاں۔ ہچی نزاناں چون کناں، بزگ کنے زانوگراں۔ اے بزگیں قوم ءِ سرا، نہ گوشی منی سرا۔ بزگ کنے زانوگراں، اے بزگیں قوم ءِ سرا، دست شہارے پہ منا، ندراں شمئے من صد برا، زانت ءِ دئے چنڈے منا۔ زانت ءِ دئے چنڈے منا، فکر ءِ دئے دانکے منا، او رژن گواریں مہتراں، زانوگراں، زانوگراں۔ اے واجہ چاپ بوتگ، منی خیال ءَ بلوچی ءَ چاپ بوتگ۔ واجہ مہربانی، ما وت زرتگ ءَ چون۔ واجہ ما یک عرضے کناں، مئے کریم جان وت شریں شاعرے۔ ما لوٹیں کہ آ ہم چیزے شعر بگوشی، ما و دم بو۔ ہاں نا؟ شعر شاعری دیوانیں دود ہمیشیں، آ کہ دیوان ءِ میزبانی کنتے، باید اول سر وتی شعرے بگوشی۔ مئے سنگت کریم مرچی شعر نہ وانت، ما دست بندی کنیں کہ ہنی بوانی۔ ہنی بوانی۔ واجہ من وت شعر، ما اتاں کدی شاعری کتہ، ما یک زمانے نہ واجہ شما شاعر۔ نعرہ، چار نعرہ نوشتہ دیوالانی سرا۔ مردمان گوشتہ تو شعر نوشتہ۔ واجہ تو شاعرے، مئے شعر و انچیں۔ شعرانی کتاب ءَ را من برتہ پس برجان۔ ہو واجہ۔ من یک چار بند۔ من یک چار بند یاد انت۔ انو کہ مردم چی کنگا، من اکبر جان ءِ واسطہ تو من پدا اے چار بند واناں۔ ہما گل خان ءِ دربار ءَ چی انت کہ ما ایشی ءَ پدا روان، ما گوزن ماہ و گوزن روچ و گوزن ساعت، ردن من روان کرتگیں نہار۔ ایشی ءِ چار بند، ایشی ءَ ما اے رندگیری کتہ۔ گرنداں برز ءَ شاناں مئی حوالاں، گرنداں استون، گرنداں برز ءَ شاناں مئی حوالاں، گرنداں برز ءَ شاناں مئی حوالاں، گوشن سہریں امیت و مئی حیالاں، گوشن دنیا ءَ چہ پرسن سوالاں، گوشن دنیا ءَ چہ پرسن سوالاں، کئے انت پر بستکاں مئی گالاں۔ ہمشی ءَ من ایشی ءَ یاد دے، من ہچ یاد نہ۔ واجہ من ہمے آخری شعر ءَ واناں من۔ غزل ہم بوان واجہ۔ غزل ما، واجہ غزل من پر بست۔ ورنانی دلام وش۔ شر، من ورنانی واسطہ اے شعر ءَ واناں۔ منی بس۔ پہ ورنا ہم۔ اے واجہ شمئے ورناہانی واسطہ انت، ہما کہ سیاسی جہد کناں۔ ایشی سرنام انت جست بکن۔ جست بکن۔ جست بکن۔ گوشی تو کہ سر زرت وتی دست دل ءَ، شما کہ وتی دست دل ءَ وتی سر زرت، تو کہ سر زرت وتی دست دل ءَ جست بکن، تو وتی سینگ ءِ پر مہریں گل ءَ جست بکن، تو وتا جست بکن، تو منا جست بکن، ہر کس ءَ جست بکن۔ جست بکن، جست بکن۔ تو وتی کوہ و گراں جست بکن۔ تو اے کاراں کنگ ءَ ئے، پیسر وتی چپ و چاگرد ءَ بچار۔ تو وتی کوہ و گراں جست بکن، کوچگ و مچکدگاں جست بکن، کور و گیابان و ڈلاں جست بکن، تو وتی گز و چشاں جست بکن، گوار و براتان و کساں جست بکن، تو وتی مات و پتاں جست بکن۔ کوہنگیں دپتراں تپاس بکن، ہنوگیں جاوراں چکاس بکن، راج ءِ محنت کشاں تو جست بکن، کاری و بزگراں تو جست بکن، ہمدلیں بیل و یلاں جست بکن، تو وتی راہ براں جست بکن۔ ہرچ گپے چہ اشاں جست بکن، چون و پرچے چہ اشاں جست بکن۔ کور و کائی کسی پشت ءَ مروئے۔ ہرچ گپے چہ اشاں جست بکن، چون و پرچے چہ اشاں جست بکن۔ تو کہ سر زرت وتی دست دل ءَ جست بکن، تو وتی سینگ ءِ پر مہریں گل ءَ جست بکن، تو وتا جست بکن، تو منا جست بکن، ہر کس ءَ جست بکن، جست بکن، جست بکن۔ راج ءِ اے اگدہ کہ تو زرتہ بزان۔ تو کہ راج ءِ اے اگدہ زرتہ گڑا بزان۔ راج ءِ اے اگدہ کہ تو زرتہ بزان۔ رہبراں دائم ءَ چے کرتہ بزان۔ راج ءِ گموار و بداں درست بکن، درست بکن، بزان، بزان۔ راج ءِ گموار و بداں جست بکن، تو وتی بیل و یلاں جست بکن، تو پہ جوانی ءَ وتی راہ براں درست بکن، جست بکن۔ کواپگیں نعرہاں، نعرہ ما گوشیں شعار ءَ۔ کواپگیں نعرہاں روچ و شپا رو مست بکن۔ کواپگیں نعرہاں روچ و شپا رو مست بکن۔ کار بندی دگراں جندی بلے بست مکن۔ تو چشیں رہبر ءِ نزیک ءَ مرو، بے دلیں ناشر ءِ نزیک ءَ مرو۔ تو چشیں ناشراں پیشوک مکن، آچشے تو پہ اشاں روک بکن۔ تو وتی فکر ءِ سرا، جند ءِ سرا اوست بکن۔ کلپ و ردکاراں وتی دوست مکن، جست بکن۔ تو کہ سر زرت وتی دست ءِ دل ءَ جست بکن، تو وتی سینگ ءِ پر مہریں گل ءَ جست بکن۔ فکر ءِ رژن ءَ وتی بندیگ مکن، فکر ءِ رژن ءَ وتی بندیگ مکن، رنگ راہاں وتا ندریگ مکن۔ کور و کائی تو کسی رند ءَ مرو، چو مکسکا تو مرگ ءِ تند ءَ مرو۔ تو وتی جند ءَ چو تاوان مکن، فکر ءِ گنج ءَ وتی چو زیان مکن۔ بید ءِ زانت ءَ کدی آشوب نئیت، بید ءِ فکر ءِ سلاہ ءَ سوب نئیت۔ نابزانت ءَ وتی پیشوک مکن، زند ءِ راہان ءَ تہا روک مکن۔ چو مبی مپت خدا زیان بہ بئے، چہ وتی جند ءَ چو مئے پیما، چہ وتی جند ءَ پشومان بہ بئے۔ تو وتی جند ءِ سرا اوست بکن، تو وتی فکر ءَ وتی دوست بکن۔ یک دمے ہم وتا بے ڈاہ مکن، جست بکن۔ تو وتی رہبراں چو وت سر و گمراہ مکن، جست بکن۔ تو کہ سر زرت وتی دست ءِ دل ءَ جست بکن۔ واجہ نور خان بزنجو صاحب، ما شمارا وتی اسٹوڈیو ءَ وش آتک کنیں۔ شما انچو کہ زانے کہ ما اے پروگرام واجہ مرحوم جاڑک ءِ نام ءَ سر بوت۔ تو ما ہمینچو جو جاڑک کلچر دگہ گشندہ بیتا، سنگر بیتا۔ ما لوٹیں کہ ہمینچو سنگر ما آنجی آئی تو درانے چہ پیسرا شما اے بگوشے کہ شما جاڑک ءَ گوں ما وت شما ملاقات بیتا یا نا، شما جاڑک ءَ کیسٹ ءِ ذریعہ یا ریکارڈ ءِ ذریعہ شما گوش داشت؟ چونا ما کسان تو تقریباً 20 سال ساری گپے۔ تو پروگرام ات، جاڑک صاحب اتکگ تو واجہ، جی ہاں، پسنی ءَ بلکہ۔ تو آ واجہ اتکگ، ہمینچو ریسپانس دات آڈینس ءَ، رو اوشتاتاں، شر ریسپیکٹ دات آیانا۔ شریں فنکارے۔ ہمدا ما صرف، جی، ہمدا ما دیتگ واجہ۔ متاثر من چہ واجہ یک چیز ہستوں۔ آئی وہدے گانا گوشتہ، گڑا لیا چہ اٹکے گوشنتے آکار۔ تو اے لہتیں جدائیں، جی ہو، اسکال دا آکار۔ تو مطلب اے دسترس بیتا آئی ءَ۔ جی ہو۔ اچھا، شما ما یک دگہ گپے کنگی کہ شما آئی اسٹائل چارتگ، باز شریں اسٹائل، انداز بھی باز شریں انداز۔ شما اے بگوشے کہ مئے جاڑک مرحوم آئی انداز، بازیں مردم گوشاں کہ جاڑک مرحوم انداز بینگسر و باز ہچ کمتر، آواز، انداز باز ہچ کمتر۔ شما چے گوشت کنے کہ آیا واقعی آئی آواز مہدی حسن ءَ انچو میچ کنت یا انچو مردمانی وتی خیال انت؟ تقریباً مہدی حسن صاحب ءِ، خان صاحب ءِ وتی جدائیں اندازے ات، است ات۔ اینڈ من فیل بھی آ انداز نہ کہ جاڑک وتی وت منفرد اندازے، جدائیں انداز، جی ہاں۔ مہدی حسن ءِ وتی یک اسٹائل۔ جی ہاں۔ مہدی حسن انچو کہ گوشنت یا شہنشاہ غزل ءَ گوشنت کہ جاڑک وتی یک اسٹائل۔ جی ہاں۔ جی۔ اچھا، شما اے بوجے کہ اگر جاڑک ءِ مطلب ایشی کہ ریکارڈنگ ہمیشہ بیت، یک کیسٹ ءِ دورے بیتا، یک ریکارڈنگ ءِ دورے بیتا، ہمارے وہدے وقت ریکارڈنگ بیتا، یہ مائک بیتا۔ پدا رندا کیسٹ ءِ دور، کیسٹ ءِ دور ءِ تو بھی یہ بازیں گانا ریکارڈ بیتا۔ شما چے سمجھت کنیں کہ آ دور ءَ کہ آئی ءَ گانا ریکارڈ کتگ، پدا ہما دور اور اے دور، اے دور ءِ توکا انچیں کوئی گانا وارے ہست کہ جاڑک ءِ گوما آئی ءِ آواز باز میچ بکنت؟ چونا تربت ءَ آپسر ہستیں استاد مہرا بخش، آ کوشش کنگا کہ واجہ جاڑک ءِ انداز بہ بیت، بلے چونا ہر کس وت ایں۔ نور خان دانش صاحب بوت نہ کن، دانش صاحب نور خان بوت نہ کن۔ بلے چونی آئی کوشش ہمیش انت کہ ما آئی انداز بدینی، تقریباً احساس انت کہ آئی انداز شما اے گوشت کنے کہ اگاں آ چیزے محنت بکن تو شاید جاڑک ءِ انداز محنت اے واسطہ نوں آئی دست مشکل بھی کہ آ وتی فیلڈ ءَ چنچو کہ وقت گپ کتگ ات، کہ اچ وقت تو باریں آئی وتی ریہرسل نہ بوگ ءِ کمزوری ایں یا بلوچ قوم ءِ احساس ءِ کمزوری ایں۔ چوناہا مارکیٹ ءَ تو گندگ ءَ کہ کئے کئے پیداک آں، چونکہ عارف ءِ، نصیر ءِ، واجہ نورل ءِ۔ اچھا، انوگیں مروچیگیں جو گلوکار، باز شاید شما بھی مروچی دور ءِ گلوکار، مروچی دور ءِ بارے گلوکار۔ پدا جاڑوک ءِ بھی وتی یک اسٹائل بیتگ۔ جی ہاں۔ اچھا، جاڑوک ءَ گیشتر شما شری زانئے کہ آیاں عمر جمالی و بورل کسرکندی ءِ شاعری ءُ شعر گوشتگ۔ آئی ءَ ہما ادبی شعرا جو گوشت کنئے کہ مثلاً عطا شاد، جی ہاں۔ مبارک قاضی۔ اچھا، جی ہاں۔ جو، مطلب جی ہاں، ملا صاحب۔ ادبی جو شاعر۔ ایشی ءَ عمر جمالی اور بورل کسرکندی ءِ شعر گوشتگ انت تو جاڑوک ءَ یک نام پیدا۔ شما اے سمجھت کنیت کہ اگاں عمر جمالی یا بورل کسرکندی ءَ بغیر اگر آئی ءَ دگہ ادبی شاعرانی شاعری بگوشتیں تو گیشتر مشہور بیتگ یا نہ؟ چونی گوشتہ واجہ جی آر ملا شر گوشتہ، مگوش تو منا پہ فردا شرابی۔ اے شعر توکا جی آر ملا ہوں تقریباً چو محسوس بی کہ نوکی چہ شاعری دیوانا متاثر بوگا یا وت شاعری کنگ کوشش کنگا ایں۔ او عطا شاد ءِ شعر ہوں گوشتا واجہ ریکارڈ ہم تقریباً، چو من یاد نہ کجام یک عطا شاد صاحب ءِ غزلے است ات۔ بہرحال بقول تئی سوال مطابق ءَ گوشگ بوتگاں۔ دل آزاراں۔ اچھا۔ فیملی بارہ من برات ءَ گسے ہستیں، تئی پورے کالونی ءَ۔ یک کچھ من روگا اتیں، سنگتی من حال داں، برات ءِ وسط من حال داں، سی درگنج جاڑوک ءِ لوگ بانک ءِ۔ تو باز افسوس ءِ گپ ءِ۔ سک باز بے پرسی ءِ۔ شما چی سمجھت کنت کہ جاڑوک ءَ اگر مطلب ہما ٹائم ءَ انچو نام کمائینتا، انچو پیسہ کمائینتا، انچو پروگرام پدا آئی ءِ باوجود بھی آئی ءَ ہمے کسم پرسی ءَ آئی وجہ چی بیت؟ چی گوشت کنت؟ وجہ آئی نفسیات بوت کن، آئی انداز بوت کن، آئی نیچر بوت کن۔ مے بی آئی ءَ وتی زر وسکی کتگ ءُ وارتگ کہ انسان چہ وتی زند ءَ، سوری، وتی ہوش ءُ حواس ءَ چہ وتی ذات ءَ بے ہیال بہ بیت۔ اے ذات ءِ بے ہیال بئیگ ءِ توکا باز چیز کاینت کہ، فرض کن، اے ضرور یک دردے بوتہ، یا انچیں مسئلہ بوتہ کہ منی، اے مسئلہ ءَ چہ من متاثر، چہ مکنی۔ تے سک باز من باز بار بار اے چیز یات مئے۔ صحیح۔ اچھا، یک دومی گپے بھی مگن کہ شما وہدے کہ اسٹارٹ کت، شما کراچی ءَ چہ اسٹارٹ کت؟ باقاعدہ سکتا؟ یا نا، چونکہ بعض فنکار ہستن، یک دگرے چاراں فنکار بنن۔ جی۔ لہتے فنکار انچیں ہستن کہ باقاعدہ سکن۔ جی۔ علم، موسیقی بھی یک علم، ہر چیز بھی یک علم۔ تو موسیقی باقاعدہ شما علم حاصل کتا یا انچو چارگ چارگ؟ من باید وت موسیقی باقاعدہ سکتا، من انگتا شاگرد ایں۔ چونی بنیادی بیسیکلی من استاد اعجاز صاحب ءِ شاگرد بوتگوں، اتکگوں استاد عمر صاحب ءِ کلب ءَ ریکویسٹ کتا، پلیز منا وتی چک بکن۔ تو آئی وتی پروسیجر گوشتگ، وتی پرنسپل گوشت، جی ہو۔ پرنسپل گوشتگ کہ اے منی کلب ایں، کسے کہ آئی واسطہ پچیں، کسے روئے بھی واسطہ پچیں۔ تو منی بیسک استاد اعجاز بوتا۔ اینڈ، جی ہو۔ ہمے واسطہ پدا کلاسیکل موسیقی دیگ بی۔ پرچہ بلوچی موسیقی انگت اکیڈمی در نیاتکا کہ۔ جی ہو۔ جی ہو۔ یک ٹرمے یاد کنگ باں، پرچہ مئے کرا شاں کماچ، سوری، ہندی گوشاں کماچ، ما گوشاں اشرف درہ۔ نوں آ جہلا گرگ بی، برزا گرگ بی۔ اچھا، ایشانی بھی مختلف نام ہے، مطلب، یہ راگانی بلوچی توکا یک الگ نام ہے، انچو کہ ہندی توکا کماچ ہے، ایمن ہے، پہاڑی ہے، ہاں۔ یہ ہندی توکا کچھ ہے، ہندی نام ہے۔ جی، جی۔ مئے بلوچی، مطلب، کراچی توکا تو گیشتر ہمیں ہندی نام ہے۔ جی۔ تو شما پرچی کہ بلوچستان خاص گلوکار ہے، بلوچی دنیا باز نامدار ہے گلوکار۔ شما اے گوشت کنت کہ مطلب ایشانی باقاعدہ یک نامے است راگانی؟ جی ہو، چیزے راگ من یاد، چیزے یاد نہ۔ چونا پس کہ ایمن کلیان ہے، میں گوشاں زر کنکی۔ جی۔ اینڈ سارنگ، زہیروک۔ زہیروک چونی ءَ ترا کسے یاد بہ زہیر بیاینت۔ اسپیشلی سارنگ و زہیروک ءَ فٹ بی۔ وتی نام زہیروک ایں۔ دگہ باز چیز است۔ زہیر کاینت نے کسے۔ اچھا، نوں ما کائیں پدا جاڑوک ءِ۔ انشاءاللہ۔ شما گوں منا اے بگوش کہ اگاں اے دور ءِ توکا، مثال جاڑوک اگر زندگ بیت، شمئے خیال چی انت کہ مروچی ءِ دور ءِ توکا شمئے گوں فنکار، نوں نورل ءِ پیمیں فنکار، نصیر ءِ پیمیں فنکار، عارف ءِ پیمیں فنکار، بازیں دگہ فنکار است، ما نام یات نہ، باز شریں فنکار۔ تو جاڑوک پرچے کہ یک پرانے، یک کوہنیں گلوکارے ءَ، اور اے دور ءَ اگر زندگ، شما چی خیال ہے؟ کہ جاڑوک ءَ وتی اے دور ءِ توکا جاگہ پیدا کتگ یا نہ، آئی ءَ وتا پشت ءَ یلہ داتگ؟ چوناہا مرچی ہر چیز وقت ءَ جاڑوک ءَ تقریباً وتی اندازہ، وتی ٹائم ءَ گوشتہ۔ گوک وتا نہ سنبھالتگے۔ بلے مرچی اگاں جاڑک وڑیں فنکارے زندگ بوتیں، آئی شریں شعر رستگ ات، آئی ڈیجیٹل ریکارڈنگ بوتگ ات۔ باقی ہر کسی وقت ءَ، آئی دور جت شت۔ نہ، منی سوال ءِ مقصد ایش کہ آیا وتی جاگہ بنائینت کتگ ات اے انچو فنکارانی درمیان یا نوکیں فنکاران آئی بالکل پشت ءَ یلہ داتگ ات؟ چون جاڑک آواز بوتا، آئی سنس بوتا، آئی آ گاڈ گفٹ بوتا۔ آئی نزانتا بھیروی سر چی ایں، بلے بھیروی آلاپ ءَ انچو کشت واجہ ءَ، اللہ جنت نصیب کن۔ تو گاڈ گفٹ بوتا، آئی ءِ خداداد صلاحیت ءَ۔ آئی مقبولیت ءِ وجہ ہمے بوت۔ جی۔ واجہ ما باز منتوار ایں شما مئے پروگرام ءَ شما اتکے، مارا وتی منتوار ایں۔ ما اے بھی لوٹیں کہ بلکنا چونکہ سوال ما شما جست کتگ، شما جاڑوک ءِ بارہ ءَ گوشگ لوٹیں، شما گوشت کنے تاں جاڑوک ءِ بارہ ءَ دگہ چیزے۔ بس گشیں کہ انچو گوشنت و انچو کہ ما دیستہ، جاڑوک ءِ لوگ گس کسانیں ٹی I, گونڈیں گونڈیں ٹی I, مرچی ہر کس فٹ پاتھ سرا جاں، پان، چاہ وغیرہ۔ تو شریں فنکارے ات، چونکہ جاڑوک ءِ واسطہ چہ مئے قوم ءَ الگ مختلفیں مردم اتکگ انت چہ فارن کنٹری ءَ، کہ he is a best voice، شریں آواز داری۔ او جاڑوک ءِ باید قدر ببوتیں، یا ہو سکتا بوت کن کہ جاڑوک وتی قدر ور نہ زانتا۔ جی۔ جی۔ آ دور ءِ توکا کہ جاڑوک بوتا، آ دور ءِ توکا اے چیز باز کم بوتا۔ نور خان بزنجو صاحب، ما پدا بھی باز منت وار ایں کہ تو مئے اسٹوڈیو ءَ اتکے، مارا شرف دات۔ پدا منت وار ایں، باز باز۔ شمئے منت وار ایں کہ مئے وڑ نوانتکانی فنکارے ءَ را، خیر ما نئے فنکار، انگت وشیں شاگرد ایں۔ تو جاڑوک صاحب وڑیں فنکارے خاطرا آئی بارہ ءَ کمنٹس دئیگ ءِ واسطہ شما مارا لوٹائینتا، ما شمئے منت وار ایں۔ پہ ما یک بلاہیں اعزازے کہ جاڑوک ءِ واسطہ باز شریں شما پروگرام بنائینتا، مختلف فنکارانی کمنٹس گرگا کہ جاڑوک ءَ وت ءَ چی کتا یا قوم ءَ جاڑوک ءِ واسطہ چی کتا۔ او دگہ باز اے وڑیں گپ است، سوال است۔ جی، و شمئے منت وار ایں کہ شمارا اعزازے داتا، منت وار ایں باز۔ اے نظمے۔ نظم ءَ بلوچی ءَ گوشن جوک۔ جوک۔ غزل ءَ گوشن دستونک۔ دستونک۔ تو اے نظم ءَ، ایشی ءِ نام ءَ ہیال ءِ کتاب۔ ہیال ءِ کتاب۔ چتو من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں، دل ءِ زنگاں باریں چہ پیما بریچاں۔ یہ بژن انت و ارمان، یہ سوز انت و سوزمان، یہ درد انت و اندوہ، اشاں نیست درمان۔ کئی کاگدیں لنٹ بلرزنت پمن، منی مرگ ءِ بژنا چہ موتکے بیارنت یا دردے بمارنت یا پہ من یا نیکیں دوائے بلوٹنت، کئی کاگدیں لنٹ، کئی نگرہیں دست بکرزنت پہ من کہ دادے شہارنت یا دردے بمارنت یا پہ من یا نیکیں دوائے بلوٹنت، کئی نگرہیں دست۔ کیا ہست منی گم؟ کیا ہست منی گم؟ کئی گونڈلیں چم پہ من ارس گوارنت کہ چمن شزارنت؟ منی تاسپیں بچ، منی تنگویں برات، منی سیاد و وارث، منی دوست و دوزواہ کہ چہ وت شزارنت، چہ ہیکانی ترسا، چہ گرکانی گرسا، نینت جست و پرسا کہ باریں کجا شت اے گاریں رمگ مئے۔ کہ گرکاں چہ پر انت اے کوہ و دمگ مئے، نگنداں شپانکا ببندیت لانکا، بجنت گرکیاں گوں اے گرکانی پانکا۔ ہمے درد و ارمان، ہمے سوز و سوزمان کہ نالاں چو بلبل، من نالاں چو بلبل پہ وشیں بہارے، پہ مسکیں ڈگارے، پہ سبزیں کشارے، ہمے درد و اندوہ، ہمے بژن و ارمان، ہمے سوز و سوزمان کہ نالاں چو بلبل، منی بزگیں چم کننت ارس گلگل، بلے کئی شار ءِ دامن، کئی لیسو ءِ بش، کئی پاگ ءِ لمبا، کئی جیگ ءِ دوچاں اے ارساں بریچاں۔ اے زہیرانی مورتاں کجا من بگیچاں، چتو من ہیال ءِ کتاب ءَ بپیچاں۔ کمو شعر دراج ات، بلے۔ باز وش، ما تو حیران آں واجہ ءِ اے انداز و اے گپ و اے شعر چون وش وش ءَ مارا گوشتی اور چی نبشتہ کتگی کہ مردم شاعری۔ وشدم بات ئے، شمارا دوئینانا جو ہستے باز مبارک بہ بی، اللہ تعالی جو ہستے شمارا عمر بداں۔ پروڈیوسر اعجاز بلوچ ءِ گوما چشیں پروگرام مرچی ما ادا نشتگوں، منی بدن سرت باز، بدن منی جان منی لرزت۔ چونیں شما منا یاد دلائیں۔ محمد جاڑوک ءَ منی ملاقات بیت، شروع ءَ پہلا ملاقات بیت، من شتوں کراچی ءَ۔ جی۔ ہمودا من چارا اسپیتے پینٹ پادے اتی، جینس اسپیتے گورے اتی، جیب توکے ات پینٹ ہے۔ جی، جی۔ من گو سلام علیکم، گوشی وعلیکم سلام، بچہ تو کئی چکے؟ من گو فیض محمد ءِ چکاں۔ جی، جی۔ من گوشی، من گو تو کئے؟ گوشی من جاڑوکاں۔ خدا زانگا ہبر من یاد آئی ءَ۔ من گو تو جاڑوک نہ ئے۔ چون تو چونے ہبر کنگ ءَ؟ ریکارڈنگ یک پہلا ریکارڈنگ نشے ما اشکتگ ات۔ جی، جی۔ اچھا، زبردست۔ گڑا گوشی، جی، او، برے کلپا۔ برے کلپا۔ اچھا۔ منی دستی گے چشے مفلسیں مردم، فقیریں مردم۔ دستی گے شو سیدھا منا برتی رحمت کلفا۔ جی، جی۔ اچھا۔ رحمت گوشی، یار، ایک منی فیض محمد بچے۔ جی، جی۔ ایک کوئٹہ ریڈیو کار ہے، ٹی وی نہیں ات۔ ٹی وی نہیں ات۔ اچھا۔ گڑا ایشی ءَ کہ وتی ہما ریکارڈنگ و یار من گو واقعی ہمیشی ما دلا شرمندہ باز بیتو۔ ایشی ہما آواز ات مہندی حسن۔ مہندی حسن ءِ گوما دیم پہ دیم بھی ایشی ءَ سوج جتگاں۔ اچھا، زبردست۔ ہو۔ من شتے یک محفلے ءَ مہندی حسن جنگ ءَ ات۔ اچھا۔ گڑا ما نشتگ اتیں، آئی ءَ پت ءَ آئی ءَ مہندی حسن لوٹائینتگ ات۔ تو ادا چہ جو چک بیتا، جاڑوک ءِ شوقین بیتگا۔ تو ایشی ءَ مہندی حسن جنگ ءَ، جنگ ءَ جاڑوک ءَ وار نہ دیگ ءَ۔ چیا کہ آئی انچیں جو ہستیں پوز ات آ کسے ءَ۔ غریبی ات، غریبی نشتگ ات یک نیمگ ءَ۔ گڑا مہندی حسن ءَ آ شو سالونک شو گوشتی، بابا یک ما پنکارے دگہ بھی ہستیں، دو گانا جاں۔ نشت اسٹیج ءِ سرا ہمائی ءِ گانے ءَ جنگ ءَ ایں۔ جی، جی۔ مہدی حسن ءِ۔ نی مہدی حسن حیران ءَ چون وش ءَ جنگ ءَ اردو۔ پیسرا اردو ءَ چہ شروع ءَ کو۔ چیا یہ کم کے ساڑ دل ءَ ات۔ گڑا ایشی گانا جا پدا بلوچی جتا، بہرحال آئی ءَ گوشی تو جو ہستیں بے شک تو فنکار ئے، تئی آواز ءِ توکا ہکا درد مانے۔ ما متاثر بیتو، واقعی بھی بلوچانی توکا چشے آواز دیا۔ ہاں، باز بے شک۔ تو ایشی دو ایٹم جتاں، بس ما در اتکے۔ مقصد ایشی کہ ایشی جو ہستے استاد بیتا، محمد جاڑکئی تے توبہ کادک۔ ما دوئینانی گوما اور بھی بینجو جتا، شرا جوڑیا جتا۔ اچھا۔ رحمت کلپا بیتا، رحمت دن داتگاں، بینجو جتگی۔ پدا ادا کوئٹہ ءَ ما لوٹائیں۔ کوئٹہ ءَ نا، توبہ نہ لوٹائیں تو وت اتک۔ اچھا۔ اے بیمار ات، تاتے سرا وپتگ ات، اسپتال ءَ ترست۔ گڑا گوشی، یکے گوشی منی کشا مرت، ادا یتک نا، قصہ ای کتا، یکے منی کشا مرت، گوشی زانا باندا من مراں۔ اے تک گڑا یت کوئٹہ ءَ۔ تو چار تات اتا، یکے منیگ ات، یکے رحیم بخشیگ ات، یکے خیر جان ءِ۔ سمجھے؟ یکے جاڑکیگ ات۔ اچھا۔ شپ ءِ 1:30 بجہ زلزلہ بیت، جاڑک پاد اتک نیش، مارا و خبرے زلزلہ ءَ۔ اچھا۔ یار، تاج ما ادا چہ وتی موت بچائت، ما ادا اتکگ و ادا بھی اے چی بھی اگئے، اے سرگ ءَ لوگ موگ۔ ہاں۔ من گو اللہ مالک، اللہ باز مزنے تو بس واپس۔ اے واجہ وقت گڑا۔ بس گوشگ ءِ منی مطلب ایشی کہ خدا زانتیں، اللہ زان، ما اول اللہ، خدا، رسول ءِ تعریف بہ بی، بلے اللہ ءَ ایشی ءَ چونیں آوازے داتا۔ بے شک، بے شک۔ ایشی ءَ منی کم سے کم بھی 15 شاعری، موسیقی، ایشی ءَ منی انچو کہ ما اے آرٹسٹ ءِ گوما ارتا اور بیتگوں، ما کم آرٹسٹ ءِ گوما ارتا اور بیتگوں۔ اللہ زانتیں، منی شا سوچ جتگانی گوشدار کجام ایں، یکے موسم باز ایں، گڑا منا چہ متاثر بیت نا۔ موسم بہار۔ تاجل یک سوتے بنا بدے۔ اچھا۔ شا موسم باز ایں، گڑا موسم بہار ما متاثر بیتوں۔ سجے دنیا یا چو ریکارڈنگ با بیت۔ ماشاءاللہ۔ گرامرفون ریکارڈنگ بیت۔ منت۔ اے سجے نا خبرے میں راج قومانا۔ عثمان تاجل تئی لک منت تو ما۔ موسم بہاریں، ہاں، دل بے قراریں، ہاں، موسم بہاریں، ہاں، دل بے قراریں۔ بیا ترا چاراں، تئی گما گاراں، موسم بہاریں، ہاں، دل بے قراریں۔ نوں چندگایا، گل کندگایا، نوں چندگایا، گل کندگایا، جمبر مروچی پھر بندگایا، جمبر مروچی پھر بندگایا، پھر بندگایا۔ باغ و بہاریں، کشت و کشاریں، بیا ترا چاراں، تئی گما گاراں، موسم بہاریں، ہاں، دل بے قراریں۔ بازیں غما تئی سینہ سچانے، بازیں غما تئی سینہ سچانے، اے دل ءِ راز دلبر ہر جا گشانے، اے دل ءِ راز دلبر ہر جا گشانے، ہر جا گشانے۔ من بے قراراں، ہاں، موجیں بہاراں، ہاں، من بے قراراں، ہاں، موجیں بہاراں۔ بیا ترا چاراں، تئی گما گاراں، موسم بہاریں، ہاں، دل بے قراریں۔ بلبل گنوکے تاجل شہراں، جاڑک جان گشوکے تاجل شہراں، جاڑک جان گشوکے، جاڑک جان گشوکے۔ سبزیں ڈگاراں، کوکو تواراں، ہاں، سبزیں ڈگاراں، ہاں، کوکو تواراں۔ بیا ترا چاراں، تئی گماں گاراں، موسم بہارے، ہاں، دل بے قرارے۔ بیا ترا چاراں، تئی گماں گاراں، موسم بہارے، ہاں، موسم بہارے۔ آج بھی ہمارے قبائلی جھگڑے ہیں، ایسے قبائل ہیں جو دوسرے قبائل کو پسند نہیں کرتا، ایک قبائل اپنے آپ کو دوسرے سے وہ کرتا ہے۔ لیکن ایک چیز ہے کہ آج ہر ایک کو یہ احساس ہے کہ ہم ایک قوم ہیں۔ آج کی جو شاعری میں ہم دیکھتے ہیں، اس میں گل و بلبل نہیں ہے۔ اس میں یہ ہے کہ بھائی، ہم انتقام لیں گے، ہمارے ساتھ ناانصافی ہو رہی ہے، ہمارے جو خون بہہ رہے ہیں، یہ جو سورج کی روشنی جو ہے، یہ اس میں بھی ہمارے خون کا رنگ ہے، یہ جو گلاب کی سرخی ہے، اس میں بھی ہمارے خون کا رنگ ہے۔ ہم خون دیں گے تو ہماری سرزمین جو ہے وہ شاداب ہو جائے گی، سرسبز ہو جائے گی۔ یہ آج کی شاعری کا وہ ہے، احساس ہے۔ آج بھی ہمارے قبائلی جھگڑے ہیں، ایسے قبائل ہیں جو دوسرے قبائل کو پسند نہیں کرتا، ایک قبائل اپنے آپ کو دوسرے سے وہ کرتا ہے۔ لیکن ایک چیز ہے کہ آج ہر ایک کو یہ احساس ہے کہ ہم ایک قوم ہیں۔ منی نام عبدالرحمن بلوچ انت۔ منی والد ابا ءِ نام رمضان، شیر محمد گمشاد۔ منی والد وغیرہ درو انچو مطلب اتکگ درو بلوچستان کوش کلات سے۔ والد اودے مطلب جو جاگہ ہے، آ جاگہ سردار محراب خان ءِ ایریا ہے، کسانی اسی اودا سی ات۔ اور ادا مطلب درو میں بلوچ جو ہستا، ادا پدا درو پتھرانی توکا، پتھر پروشو والا کام کر، سنگ تراش۔ اور میں مت ویرار، اندھیری، جوگیشوری، ملار، جو جو جگہ ٹھکانہ کھدان بوتگا پتھر پروشے کے، آ ٹھکانہ ہے۔ میرا نام محبوب بلوچ ہے اور میں ویرار میں رہتا ہوں۔ منی نام ماجد بلوچی، منی پت ءِ نام عبدالرحمن بلوچ، میں انڈیا توکا جنم بوتگی۔ مظفر نذیر بلوچ۔ السلام علیکم، منی نام مناف عبدالرحمن بلوچ استی۔ من ویرار ءِ نندگ والا استوں۔ ویرار یعنی مہاراشٹرا، تھانے ڈسٹرکٹ، انڈیا۔ اور منی جو پیروک استی آ بلوچستان سی اتکا، کسانی عمرے توکا ادا اتکا۔ تو کھدانے کار گوشا میدا، بلوچی توکا سنگانے کار کنگے استا اتکا۔ جو پشتا گندگ بیگے آ ٹیما۔ پہلا کار ہے یا کوتی کھنڈالا گھاٹ ہے توکا۔ تو مہاراشٹر توکا بازی فیمس گھاٹ ہے کھنڈالا گوشا را، ہل اسٹیشن ہے، ادا اینا کار کوتا۔ اے رندا اینا کار ملے بمبئی ءَ، گڑا واپی ءَ شو، اودا بھی کھدانے کار کو۔ رندا ویرارے توکا ما ہولڈ بوتی، منی دادا سور بھی ہمودا بو اور گڑا اودا منی والد جنم پیدائش بھی ویرارے توکا بو، اے رندا منی بھی پیدائش ویرارے توکا بو، منی چکانے پیدائش ویرارے توکا۔ منی ماتے نام شمساتون ہے۔ اچھا۔ شمساتون ہے ماتے نام کئی؟ بگو بھائی۔ اسیان کئی نام؟ ہاں، اسیان۔ اسیان تو منی بلک ہے۔ ہاں، اسیان۔ پدا منی بلکے ماتے نام اسیان بیتا۔ اچھا، پتے نام کتنے ہوگا چے؟ منی پتے نام؟ ہاں۔ منی پتے نام عیسیٰ ہے۔ عیسیٰ۔ ہاں۔ عیسیٰ ہے پتے، پتے نام اسی گل محمد ہے۔ اچھا۔ گل محمد ہے، ماتے نام اسی مہراتون ہے۔ مہراتون۔ اچھا، بنیاد پت کجا نے؟ کوچ۔ کوچ ہے۔ زاہدان۔ زاہدان کوچ ہے۔ کوچ زاہدان۔ مات بھی کجا نے؟ منی مات تو ادے گی، مشمے ملک ہے۔ ہاں، تمپے۔ تمپے کی۔ تمپے۔ بلک تمپی ہے نا؟ اچھا، تئی بلک تمپی ہے۔ ہاں، منی بلک تمپی ہے۔ منی تئی جند کجا پیدا بیتا؟ منی جند بمبئی آ، منی ماتے جند بمبئی آ، تئی ماتے جند بمبئی آ۔ پیرک بھی بمبئی آ۔ اور منی پتے نام پیر محمد ابراہیم۔ مکرانی ما ادا لکھائنے۔ چو بلوچ ما۔ اور منی پت جو استیں اتکا تمپا چی اتکا۔ 1925 ءَ منی پت ادا انڈیا ءَ اتکا بوتا، انگریزانی وقت بوتا۔ اگہ ما ہندوستان کنسٹرکشن کمپنی یعنی HCC کمپنی ءِ توکا ایشیا کار کتا، بازی بلوچ بوتگا ہندوستان کنسٹرکشن۔ السلام علیکم، منی نام خیرالنساء۔ تو کجا پیدا بیتگے؟ کانولی۔ کانولی کجا ہیں؟ کانولی، برولی کانولی ویراڑ تکائے۔ اچھا، کاندیولی، بمبئی آ؟ ہاں، بمبئی۔ بمبئی ہے۔ تو بنیاد اصل چہ کجے گئے؟ ہاں، ہستی مندی۔ مند، مند بلوچستان آ؟ ہاں، مئے پت پاک بلوچستان ہے۔ ہاں، تو شتگے بلوچستان اجبر؟ نا۔ ہاں، ادا دگہ تئی عمر جنین است بلوچ؟ بلوچ است، آتی منی عمر بوتا، پیران بوتگا، بلوچی است یک دو۔ کدی کدی شما پیرین ملے، یکی دومی گوما سیریا، پرسیا، چیزیا؟ ملے ما۔ ملے، ملاقات کنے۔ ہاں، تئی ہمدا یہ ڈونگر سرا کدی اتکے دا؟ میں سیر بوتا، ما ادا اتکے، پیسرا ما جوگے سریا بوتگے۔ فاطمہ ای، منی پت نام محمد حسین بوتا۔ ما بلوچی، ما بلوچی گپ جنی۔ من بلوچی پشکانا دوچا۔ اچھا، تو ادا بلوچی پشک مشک دوچے؟ او، ادا دگہ ٹیلر کس نی، بلوچی صرف من یکی۔ تو کجا چہ سکتا بلوچی دوچ؟ منی چاچی بوتا ساریاں، چاچا نہیں، وائی چاچا۔ اچھا۔ یہ لوگی بوتا، یہ منا سکارینتا۔ عبدالواحد بلوچ۔ فلم لینا کار کرنا، شوٹنگ کا اسٹنٹ کرنا۔ اور میں ایڈریس استی 18 FM کاما روڈ، گاؤ دیوی ڈومری، واحد لالا گیراج، اندھیری ویسٹ، ممبئی 58۔ یہ منی رضیہ عابد بلوچ۔ بنیاد اچ کجا اتکے؟ بنیاد تو ما تو مکرانی۔ رضیہ عابد بلوچ۔ اچھا۔ منی پت نام عبدالرحمن بلوچ۔ اچھا۔ مات تو تمپی ہے، پتے کا ما وت۔ اچھا، مات تمپے گیا سر۔ ہاں، منی مات تو پجا کر بگواڑے شتگے نا۔ اچھا۔ منی ماتے خاندان ہے۔ اچھا، اچھا، بالکل۔ ہاں، منی ماتے خاندان ہے۔ چوک موک درو ہم دا فیملی شو۔ او، درو ہم دا۔ تو ادا پیدا دے؟ تو پیدا کیتی ہمدا؟ ہمدا، ہمدا، اندھیری۔ اندھیری پیدا۔ اندھیری پیدا کیتی۔ پت؟ پت بھی ہمدا پیدا ہوتا، ہندوستان وچ۔ پت تو ادا گوشتگی ادا ما چی، ما کل پونا روے ما رائے نام گرے۔ بلے ہندوستان آ؟ ہندوستان پیدا کیتا؟ ہاں، ہندوستان۔ ہندوستان آ، ہمیں کھنڈالہ نیمگا ادا۔ لوناولا ہے۔ کھنڈالہ سے۔ ہاں۔ سعیدہ امجد بلوچ۔ تئی نام ہے؟ فاطمہ، کنیز فاطمہ۔ شما انی ادا جمع بیتے، کوئی مناسبت چیزے؟ ہاں، میں گوارے چکے ابر بندی۔ اچھا، یہ ابر بندی۔ ابر بندی میں اتکے۔ یہ علاقہ بلوچ ہستے نے؟ ہاں، باز بلوچ ہستن۔ لیکن انگا ما بلوچی رواج بھی کنی، بلوچی گوشی بھی، بلوچی گوشی بھی گورا کنی۔ اگاں بلوچانا جماعتا شیر محمد ٹھیکیدار۔ شیر محمد ٹھیکیدار۔ ہاں۔ شیر محمد ٹھیکیدار کجا ہیں نی؟ ہاں، ناکو ہے، منی بھی ناکو ہے۔ اچھا۔ یہ جنک منی لوگا بوتا۔ آ تو مستریں مردم بیتا دانے۔ ہاں، ہمائی دروئی بتائیں تا جاگہ۔ ہمائی اتکا ادا کوہ سرا۔ انڈیا توکا باز بلوچ ہستا، ہر جگہ بلوچ ہستا۔ شمئے رابطہ ہستے انو؟ ہاں۔ کجے؟ انڈیا بلوچان دگرے۔ ہاں، ما ملی سوری سانگی موتی دکھی دردی بی گڑا درو اور بئی۔ بلوچ اور۔ بیماری سوری انچی ادا مصروفیت گیش ہر مردم مصروف۔ انڈیا توکا کاری تو گندگ ہے۔ لیکن دکھ دردی بی گڑا درو ما اور بئی۔ سوری سانگی اس تکلیف بی درو۔ اچھا، شمئے لوگا بلوچی ہبر بی؟ آؤ۔ لوگ توکا چکانی گما؟ ما بلوچی۔ شمئے لوگا ماسی بلوچی؟ بلوچی۔ بلوچی ہبر کنے۔ ڈنا ما اردو ہرچ پیمی زبان استعمال کرے، لیکن لوگ توکا بلوچی۔ لوگ توکا بلوچی تو۔ اے شمئے پاڑے توکا دگہ بلوچ ہستے کہ نشتو شمئے کر ور؟ باز، باز۔ شما ہمدا پیدا بیتے، ہمدا رستگے؟ پت؟ پت بھی ادا انڈیا پیدا، پیروک بلوک درو۔ ہاں، گو بیتگے۔ تو اودے مردم درو روان کایا میں سیاد۔ اچھا۔ کایا میں مارا ملگا، لاتی بحرین ہے، لاتی مشکت ہے، لاتی بحرین ترست ہیں یعنی۔ ہاں، میں خلیج ہستے مردم۔ بس، انی اب تک منی ناکوزت درو۔ انی کئی ادا ہبر سندی بیتا؟ ہبر بندی؟ ہبر بندی بیتا منی گوارے، میں سمجھو برات بھی لگی، وسر کے، اچھا۔ گوار بھی لگی عارف، آئیے بچے کے۔ وتی سیاد وارث کاینت کہ مارا مطلب خوشی بیتی، میں بلوچانا ما بھی شما چو خوش بے، ما بھی اچھو خوش بے کہ میں قوم مردم ہاں۔ ادا چکان؟ ہاں، بلوچا۔ آئینی واسطہ میں دل توکا محبت ہمدردی۔ انی کراچی ء دے درو رواں کایا، ما رویں کایا۔ رشتہ داری ہست۔ لاتی جنک ما داتگاں وتی داتگ، یعنی واسطہ کہ میں رابطہ قائم بی بی رواں۔ کراچی ء داتگاں؟ کراچی ء۔ ہاں، تو وت شتگے کدی؟ ہاں۔ کجا ایریا کراچی ء؟ لیاری؟ کلڑی۔ غریب شاہ۔ غریب شاہ۔ میں نیمگا چہ میں قوم ہرچی مردم بڈی سلام بے۔ منی نام انیل مری ایں۔ ما کہ استاں کوہلو کان پلو آ جات کائزہ۔ ہما وقت مثلاً مئی ابا آفس کہ استیں، ما کوہلو کان آئیں۔ نی کہ استیں، کوئٹہ اندر زندگی کنگیں۔ 2004 کہ استیں، ما ہندوستان آتکا ادا۔ نی کہ استیں ادا بس کار کنگو، دکان وکان چلانگو۔ نی ادا زندگی مطلب نغن کٹگو، زندگی جوان روگے ہمیں ادا۔ بلوچستان تو تے پیدائش بابرا خدا پیدائش بیتے، تے ملک، پت خدا بیتا۔ جی، ما کسے سیبی ءَ پیدا بیساں، سبی ءَ۔ سبی ءَ رندا گڑا ہمودا اسکول پڑھساں، کوئٹہ اسکول پڑھساں۔ ایشی ءَ رندا گڑا افغانستان شتگاں۔ بلوچ مری پجی ءَ۔ ایشی ءَ رندا اگا شتگاں ماسکو ءَ۔ گڑا ماسکو اندر سفر کسا گڑا چکر، چکر سفر ہمیں خلاص بیسا گڑا آتکوں ہندوستان ءَ۔ نی کہ استیں لوگ ہمیں ہمیں زائیں ہندوستان ءَ۔ جی ہاں، نی ہمیں سا، نی کہ استیں مئی لوگ ہمیں زائیں، مئی فیملی کہ استیں ہمیں زائیں دلی اندر ءَ۔ تے رشتہ دار وغیرہ بلوچستان انگا موجود ہیں؟ جی، جی، ہاں۔ مئی مزائیں فیملی ہیں، مئی براس ہیں۔ کجام میرے؟ ہمودا سے مئی کوئٹہ اندر ہستیں، ہمودا زندگی کنگ کوئٹہ۔ کوہلو کاہانہ وغیرہ؟ کوہلو کاہانہ نی کس نیست ہمودا۔ اودا؟ پیشہ کہ است کوہلو کاہانہ لوگ ہستا، مئی کاہانہ لوگ ہستا۔ تقریباً یک 40 سال پیش ہے۔ نی کہ است مئی کوئٹہ اندر لوگ ہے۔ ہاں، کوہلو کاہانہ یلدے کے سبب؟ سبب مئی ڈاڈا ہمودا ہیں، اصلی ہمودا ہیں۔ ڈاڈا تو جی، کوہلو، کوہلو۔ کوہلو۔ کان، کان۔ نام کئی؟ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام۔ سیٹھ دھنورام مری۔ ہاں، ڈاڈا اودا ہے؟ نہ، نہ، وہ مرتا ہے، ہما تو۔ اچھا۔ ہما نواب صاحب کے فادر آں، ایشی ءِ منشی آں۔ اچھا، نواب خیر بخش۔ جی، جی۔ نواب خیر بخش فادر آں۔ آئی ءِ منشی بوتا۔ جی ہاں۔ تو آ نی وفات بوتا؟ او تو وفات بوتا، پیشا، بس 40 سال پیشا تقریباً۔ تو ما ویسے کوئٹہ ہیں، سیوی ہیں، دومی بلوچستان علاقہ کہ جوان جوان علاقہ استا پیشا۔ باز چکر داسوں۔ نی کہ استے مزہ نیست ہموذا۔ حالات سبب۔ جی، حالات بس باز مسئلہ ہیں ہموذا۔ اے حالات وجہ کہ استے ما بلوچستان اشتو دا صحیح زات۔ اگر حالات ہموذا جوان بی ما گڑ تو رہوں ہموذا۔ میں یہ کار نیست ہیں۔ تو ادا چی کنگا ہے کم کار؟ ادا کہ استے ما دکانداری کنوں، دکان ہے وہی۔ دگہ ادا شمئے کمیونٹی موجود ہیں؟ جی ہاں، مئے بلوچستان کمیونٹی ہے، باز ہیں، باز لوگ ہستے ہیں۔ شمئے کجام ایریا ہیں ادا؟ ما ادا کہ ہستے ہیں مدن گیر خان پور زندگی کنوں ادا۔ یہ لوگ ہستے ہیں مدن گیر ہیں، دگل کالونی۔ مدن گیر کجام جاگہ ہیں؟ ہمیں دگل، ہمیں تک میں جکسی ہیں، یہ مدن گیر ہیں۔ نا، کجام اسٹیٹ ہے یا کچھ؟ دلی ہے، دلی ہے، نیو دلی، شہر اندر ہے، ایشیا ایریا ہے مدن گیر۔ اچھا۔ جی ہاں۔ میسج ہمیں ہستے کہ ہر ہندا کہ اگر بلوچ ہستے، اگر یک رشتہ قائم کنتی، مطلب فرینڈشپ لی اگر زندگی کا یا مطلب کس معلوم بھی کہ ہر اے ہندا ہندوستان اگر بلوچ ہستے کہ مئی فرض ہے کہ میں اسے کھولوں، کوشش کنوں کہ اسے پریا میل ملاپ زیاد کنوں کہ مثلاً رابطہ بھی ہر وقت اسے پھجیا۔ کنا پن نند لال سچدیوا ءِ، کوئٹہ ٹی رہینگاٹ۔ کنا مین کہ اسک ڈاڈر، اسک ڈاڈر آن ولدا کوئٹہ غا بسن نن، ایڑے کاریم کرین، کاریم کرے کرا ولدا 78 ٹی ہندوستان بسن دلی ٹی، ولدا ننا دلی ٹی کاروبار ءِ، کنا الیکٹرانکس نا لین ءِ، پینٹ شرٹ نا بھی دکان ءِ، اسہ IT تولے، تینٹ تولے۔ کنے بھاز خوشی ءِ کہ نم بسرے۔ ننا انٹرویو ہلکرے کہ ننے بھاز خوشی ءِ کہ ننا بلوچ ہرادے رہینگے، ہے نا، ننے بھی معلوم مرے کہ بھئی داخسو بندغ داڑے رہینگے ہندوستان ٹی۔ اول ننے معلوم الو۔ تئی ڈیلا کننت سجدہ، تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا، وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا، منی زند ءِ لدا لڈنت پہ شامے ءَ عذاب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما، منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من و تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما و تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من و تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منا جیگا جنے زانے، منا جیگا جنے زانے منی استی و پجارا۔ منا ہچبر ملیک دیدگ وتی کوہنیں کتاب ءِ پل۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ ترا چی بیت بدرشانے پہ من سہتے ثواب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ یک نظمے تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا، تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے، تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے، شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے، شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں لود سمین پلیں ہتم نوبت ءِ شپ، ماہکاں پلیں سمین نوبت ءِ شپ، ماہکاں نود سمین پلیں ہتم نوبت ءِ شپ۔ واہگ ءِ پاکیں رہا مہر ءُ وفا ءِ دود انت۔ ءُ شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم، ءُ شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم، بیگہا انچو خمار انت دل ءِ زنگاں شود انت۔ ءُ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت، کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت، کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت، کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ ءُ کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن، کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن، یات پریننت چشیں موسم ءِ سک دیر منا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ کہ امل کئیت وابا منا بوتگ ات شبینگ، پہ دمانے ہم نہ بوتاں چہ گلیں گلا ابینگ۔ منی وس دو چار گالے گوشگ ءُ گماں ترہینگ، بلے آئی ءِ کار ٹپاں دل ءِ آزگیں کدینگ۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دو دیمی، کسے منزلا جنان انت پہ حسد ءُ کست ءُ کینگ۔ چشیں دوست ءُ دژمنی ءِ وتی جند سنگ ءُ شاہیم، یکے دنت نادراہی، یکے دراہیانی بینگ۔ منا پسوا بدئے کہ تئی کار شر بنت چون، پہ ٹہینگ ءُ اڑینگ کہ اڑینگ ءُ ٹہینگ۔ رد انت پہک پہر بندگ، پرے امرہاں دروئیں۔ تئی زند ءُ مرگ ءِ درور ہما کیسگ ءُ رسینگ۔ منی بہت ءَ شپ ہزینتگ، تو تہار دیم ئے مرچی۔ کہ انگت چہ سہرا گیش انت تو نہ اشکتگ سرینگ۔ گر ءُ کشیں مرگ ءُ زندا مج ءُ دنزاں دور دنت انت۔ پہ نزانتکاری مرکا پہ دمانیا مجینگ۔ دلا جست گر کہ چے انت باج، دلا جست گر کہ چے انت بزانت باج ءُ پروش ءِ، برے لشکر ءِ جہینگ، برے توشگ ءِ جہینگ۔ بزاں زانگ ءُ سماہا وتی سرمہار سستگ، کہ گہیں سراں نہ براہیت رگانی ٹنگرینگ۔ منی زندا کد زرینیت زباد بوئیں ہانل، پہ زہیر نالیں زردا وت رہینگ انت زرینگ۔ دل ءِ دوستی دلا انت، مکنے پہ گپ تاوان، پہ تو شری نیاریت منی گماں گڑینگ۔ دو دلگ مہ بئے، من زاناں تئی دیدگانی ہلا۔ دل ءِ کار دیمپانی تئی گونڈلاں شپینگ۔ تئی دیدگانی ندراں کہ جگر نشانگش کت، منا درد بیت پہ دگرانی دلا کمان سرپینگ۔ گل ءِ کل ءُ وژدلیانی دوار جاہا زاناں، بلے مرگ ءِ ڈاہ پہ من گماں رامگیں ہزینگ۔ سید انگران لیٹاں اگاں ترانگا بدروہنت، دل ءِ گرم ءُ زگریں ہون ءُ گل ءِ ہنیانی مینگ۔ عطا شاد، ما پیش وتی گوشداروکاں گوشتگ ات نا کہ مئے، نہیں، نہیں، بس رہنے دے، ٹھیک ہے۔ عطا شاد ءِ انو کہ توار اشکت۔ جی، جی۔ کئیت۔ توار ہم چون نہ زانیں۔ اے مئے کوہنیں سنگت و دیریں ہمراہ ایں کہ مرچی باندا مئے دیما نہ۔ اے ہمے سائنس ءِ کمال ایں کہ مرچی ما اے آواز ءَ اشکنگا آں۔ او یا۔ آئی ءَ را جنت نصیب۔ اے آواز ہم شما زمانگے شما کار۔ سید ظہور شاہ ہاشمی ءِ توار۔ جی، جی۔ کہ آئی جندے پربند ات، جندے زبان ءَ گوشتے۔ نوں شما چیزے سید ءِ بارو ءَ گپ جنت۔ سید ءِ بارہ ءَ منی خیال ءَ کلاں چہ اہمیں گپ ایش انت کہ بے آئی ءَ مئے مرچی ئیں ادب کہ آئی ءَ را ما نوکیں لبزانک گوشاں۔ نوکیں لبزانک ءِ بندات کنوکاں چہ یکے ظہور شاہ سید انت، یا جی۔ سید ہاشمی۔ جی۔ آ چوش کہ مئے شعری لبزانک ءِ تہا یک تسلسلے، معافی لوٹیں، مرچی باندا منی زبان خراب جی۔ ہے۔ بلے مرچی باندا لبز کاں پرچہ کہ پریکٹس مرچی باندا مردم باز شما ریڈیو ءِ تہا مئے زبان ءَ زیادہ گپ رپ ءِ موقع زیادہ رسے۔ بلکہ باقی دپا انت مرچی باندا، بلکہ اصلی بلوچی تو لبز اگر بگوش ہے نا، آرا پوہ نہ بنت، اے لبزاں زیادہ سرپد بنت۔ ہمے ہبر کہ استیں سید ءِ شاعری ءِ تہا ہاں۔ کیت کہ سید ظہور شاہ ءِ دو حصہ سید ظہور شاہ ءِ شاعری ءِ اہم ءَ۔ یکے انوں کہ ما شما ہمے زبان ءِ ہبر کو جی۔ کہ سید ہاشمی ءَ حقیقت اش انت کہ بلوچی ءَ را ہما زبان داتا کہ آ بلوچی ءِ عہدی و جدید، یعنی نوکیں و مرچی بانداتیں زبان ءِ یک جاگہ ءَ چہ آتا۔ چوش کہ ظہور شاہ ءَ یک زمانے ءَ ہمے رواج ات کہ انچو کہ من تو گپ ءَ جنگا آں، درآمدیں لبز استعمال کناں۔ جی ہاں۔ ظہور شاہ ءِ شاعری ءِ خصوصیت و نوکی ہمے ہمیش انت کہ ظہور شاہ ءَ بلوچی ہما گاریں کوہنیں لبز، اصطلاحات، تلمیح جی۔ وغیرہ کہ است اتاں، آہاں کارمرد کت۔ اے ہبر راستے کہ نوک نوکا ظہور شاہ سید ءِ شاعری ءَ وانگ ءَ مخلوق زیادہ پہم نہ کت، پرچا کہ مئے زبان ءَ را وانگ جاہ نے۔ جی ہاں۔ جتائیں، مئے زبان، ما کرچی باندا کہ دومی زبان ءَ واناں، ما وچ اسکول ءَ شروع کناں۔ اولی راست۔ کتاب ءَ کہ ما گوشاں الف انار۔ جی ہاں۔ انار وانگا مئے شما زبر، لیکن الف آم بی بی گڑا با شما نہ زاناں۔ ہاں۔ تو اے ڈولا پمیشا ما دومی زبان ءِ لبزاں چک تو گوشگا تے کہ زیادہ زاناں۔ ظہور شاہ ءِ کمال اش کہ ظہور شاہ ہما لبز کہ بلوچی مزاج، بلوچی تب ءِ لبز اتاں۔ جی ہاں۔ آہانا پدا عام کنگ ءِ جد ءُ جہد کو۔ بے شک۔ و یک انچیں زبانے دات کہ آ زبان ءِ تہا مردم گوشت کن کہ بلوچی زبان وت یک مزنیں لبزانی و لغت ءِ یک خزانہ۔ خزانگے۔ یک ہبر۔ دومی ہبر ظہور شاہ سید ءِ ایش انت کہ ظہور شاہ ءَ اے کہ مرچی باندا ما لبز ءَ را گوشت گال، ظہور شاہ استعمال کو دستونک۔ دستونک، جی ہاں۔ تنی وقتی ہم بازیں مردم گال گوشی، بازیں مردم دستونک گوشی۔ جی ہاں۔ اصطلاح ءِ تعریف ہمیش انت کہ آ لغوی معنی نہ، یعنی بنیادی معنی کہ یک لبز گال ءِ چی یا دستونک ہم ظاہر ہے تو دگہ چیزے، جی ہاں۔ گال دگہ چیزے، بلے ہما اصطلاح کہ عام بی، گڑا ہما شروع بی۔ مرچی باندا گال ءِ لبز استعمال بی یا ظہور شاہ ءِ حوالہ ءَ دستونک ءِ، بزاں غزل۔ جی۔ ظہور شاہ ءَ بلوچی غزل ءَ را لچہ ابر لچہ نظم ہے۔ نظم۔ لچہ نظم ہے۔ جی۔ ظہور شاہ اصطلاح من لچہ۔ پرمے کو کہ منی یک ہمکاریں پروڈیوسر ہے، میں لفظ ءَ را یک سے کارمرز کرتے یا چوکہ استعمال کرتے۔ تو من گوتے چی مطلب ءَ را سرپد بوتے چی انت؟ آئی ظہور شاہ صاحب ءِ کتاب وانتگ ات، ہاں۔ لیکن بدقسمتی ءَ چی پوہ نہ بوت، شی غزل۔ نہ۔ غزل نہ انت، غزل نظم۔ نہ انت۔ ظہور شاہ ءِ کہ استیں شاعری ءِ تہا لچہ، لچہ ہمیشی کہ کندے مروارد ءَ جی ہاں، ما بندانی سرا انچو کہ دستونک ءِ تہا گوشتے نا، ہاں، دستونک ءِ دستونک ءِ تہا یکے یا دو باں، جی ہاں۔ پدا کمانتی شو۔ لچہ کمانتی شو۔ درسانا گرنچ دے۔ گرنچ دے۔ اے سرا و آ سرا، جی۔ آ لچہ انت۔ تو نظم ءِ ہم ہمے حساب انت کہ مصرع باز انت۔ جی ہاں۔ باز دراج و باز طویل انت۔ نو ہما ڈولا آئی ءَ ہما اصطلاح را لچہ جی، گوشتہ۔ جی۔ ظہور شاہ ءَ یکے وہ اصطلاح داتا لچہ۔ بے شک۔ او لچہ منی خیال ءَ باز شریں اصطلاحے۔ دستونک ءَ گوں ما ظہور شاہ ہر وقت ءَ گوشتگ کہ مئے خیال اش انت کہ دستونک ءَ چہ لفظ گال۔ جی۔ خدا مرزی کریم دشتی ءَ ہم اے لفظ ءَ را پسند کتگ ءَ دستونک ءِ بدلا گال۔ جی۔ تو گال ءِ تہا گال ءِ عام کنگ یا غزل ءِ عام کنگ یا غزل، پرچا غزل بلوچی شاعری تہا نہ بوتا۔ جی ہاں۔ انچو کوہنیں شاعراں باز گوشی، ملا فاضل ءِ، منی جندا ہم ہمے خیال ءِ، باز یک و دو مصرع، یک و دو شعر بلے غزل ملا گوشتا۔ فاضل ءِ ہمے چیز کہ گما ریکارڈ انت گوشنداں گوشتاں، ایشان تا غزل ءِ چی نہیں نا۔ نو بگن نا تا بندات شاعری شروع کن، مئے اصطلاح تا شعر۔ جی ہاں، شعر۔ و شعر ہمیشہ یک داستانے بارہ بی۔ پورا قصہ جوڑ بی۔ تو ظہور شاہ اردو ءَ چی یا تو بزان تا چا فارسی ءَ۔ نوکیں زمانگ ءِ شاعری ءَ وجہ۔ نوکیں زمانگ ءِ شاعری ءَ، بلے نوکیں زمانگ ءِ تہا یہ کوہنیں مزاج ءَ را، تب ءَ را، وتی ءَ را برجا داشتگ ات۔ برجا داشتگ ات۔ تو اے ڈولا ظہور شاہ کہ استیں، بلوچی لبزانک ءِ تہا باز اہمیں شاعرے و اے دور ءِ یک باز مزنیں شاعرے۔ جی۔ پرچا کہ غزل منی ذات کہ استیں، آئی ءَ را لچہ ءِ شاعر نہ گوشی۔ جی، جی۔ وقتے کہ ما آئی ءَ را مزنیں شاعر گوشیں تو منی خیال ہر وقت ہمیش انت کہ آ غزل ءِ غزل ءِ، جی۔ زیادہ تر کتاب انت سوت، بلکہ یک دو ہست انت، چار پنچ کتاب انت۔ سوت ہست، بلے سوت باقاعدہ من چو کپوتا یک نالا پہ دوستا، نالا پہ دوستا، ہمے ڈول جی۔ دومی ہست۔ بلے من جان پہ شاعری ءَ آئی ءِ غزل یا آئی ءِ گال یا آئی ءِ دستونک ءَ باز زیات نام انت۔ عطا شاد چون کہ دوارہ واجہ توارا گوش دارے، ضرور، نا؟ مارا وت دیرے دوارہ گوش دارے نی۔ ہم تیر کٹ کرتا، نوں تو بے خیال کرتا، گوش دار۔ زاناں سیہمار ءِ مرگ تریاک انت۔ زاناں سیہمار ءِ مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ پل و ورنائی ہر دو بے آسر۔ پل و ورنائی ہر دو بے آسر، پلیں ورنائی ءَ گرناک انت۔ مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ نہ بیت دیمپان، نہ بیت دیمپان کسے سرکونڈاں۔ نہ بیت دیمپان کسے سرکونڈاں، واہگ ءِ بور و دوستی ءِ ڈاک انت۔ چون دروہیت، چون دروہیت گم جگر بریں، چون دروہیت گم جگر بریں، زند آئی ءِ آ زند ءِ اولاک انت۔ پہ تو، پہ تو ہانل بہا منی زندے، پہ تو ہانل بہا منی زندے، بیلے و نیمے پن و مزواک انت۔ موتک رہبنداں، موتک رہبنداں باج امروزے، موتک رہبنداں باج امروزے، مستریں زور و بستریں جاک انت۔ سستگ، سستگ اوتاگ و اوست امیت ءِ۔ سستگ اوتاگ و اوست امیت ءِ، انگت پہ من کسے ہدوناک انت۔ تو مرادان ئے، تو مرادان ئے من مرادیگاں۔ تو مرادان ئے من مرادیگاں، یک سرے شہد و یک سرے ہاک انت۔ درتکگ، درتکگ اوہنگ انت۔ درتکگ اوہنگ انت پہ گلے رکاں۔ درتکگ اوہنگ انت پہ گلے رکاں، دل گوشے لال شمشکے تاک انت۔ بے میارے، بے میارے چہ ہون ءِ ہوشاما، بے میارے چہ ہون ءِ ہوشاما، سرجمیں زندمان یت پاک انت۔ چونیں یک، چونیں یک بے تواریں، چونیں یک بے تواریں بیگاہے، چونیں یک بے تواریں بیگاہے، درد پاداں گران و پیداک انت۔ ترس انت، ترس انت ند چہ نبشتگاں بجیت۔ ترس انت ند چہ نبشتگاں بجیت، مرچی دسترندے باز واناک انت۔ شنگتگ، شنگتگ دل گوں ترانگ و شنگتگ دل گوں ترانگ و درداں، سید اوپار دامن و چاک انت، زاناں سیہمار مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ ظہور شاہ ءِ یک دگہ ہبرے من ہبر شما جی، شاید جی، جستے کنگ لوٹگا۔ ایش کہ ظہور شاہ ءَ پہ زبان ءِ واسطہ مزنیں جد و جہدے کو۔ جی۔ ہما وقت ءَ کہ 1949 ءَ اندازاً بلوچی پروگرام کہ شروع بوت چہ ریڈیو پاکستان کراچی ءَ، تو ہما زمانہ ءَ ظہور شاہ ءَ بلوچی زبان ءِ ہما گشتانک و ہما تقریر و ہما نثری، ہما کہ ما ردانکے گوشاں۔ جی، جی۔ ردانک منی جوڑ کرتگیں لفظے، بلے بہت لیکن نثر مرچی بنا زیادہ استعمال، زیادہ استعمال بوگ ءَ۔ تو تہنا مئے کلیں سنگتانی مشورہ ات بہرحال۔ تو ما ردا چہ ردانک کشے۔ تو بلوچی ردانک ءِ تہا ہم ظہور شاہ ءِ باز نام ایں۔ آئی ءِ وجہ ایش ایں کہ من ترا انچو کہ گوشت کہ ہما مزاج و ہما لفظانی کہ کارمرد کنگ ءِ سنچ کہ است ظہور شاہ ءَ را باز زیادہ است۔ بے شک۔ تو اے ڈولا ظہور شاہ ءَ پدا وتی یعنی ذاتی طور ءَ ظہور شاہ باز خدمت کتہ زبان ءِ۔ جی ہاں۔ او اے ڈولا آئی ءِ کہ استیں زبان ءِ آئی یعنی سستگیں دستونک۔ سستگیں دستونک۔ آئی ءِ کتاب ات، باز شریں کتاب۔ برتکگیں۔ برتکگیں، آ تو شاعری کتاب، شاعری کتاب، کتاب ترامپ۔ ہاں جی ہاں۔ اے ڈولیں آئی ءِ کتاب ہم مئے خیال، منی خیال اش انت کہ باز زیادہ ہاں، غزل ءِ بارہ ءَ۔ جی۔ لچہ ءِ آئی کتاب، جتائیں کتاب انت۔ منا چو سما نہ۔ چار پنچ کتاب شمی نظر ءَ گوشتہ من دیستاں۔ عطا شاد نوں دگہ ہبرے کنن۔ نوں کمکیں شہ لبزانک ءَ ما کائیں دومی نیمگا۔ ظہور شاہ سید ءَ ترا اولی وار کدی دیست؟ ظہور شاہ سید ءَ را نام باز اشکتگ۔ جی ہاں۔ حقیقت اش انت کہ اے وقتا کہ مستاگ یک کسانیں کتابے در اتکگ ات چہ بلوچی دیوان کراچی ءَ۔ جی۔ تو آئی تہا ما کہ استوں چو بزانے کہ پجار ظہور شاہ ءَ را بحیثیت شاعر تو چما کتابا۔ ادا۔ چکا کتاب تہا منی ہم لہتیں شعر مئے راست اتاں۔ تو ما ونت کہ آ کتابا کہ تو وانے، ما ہر وقتا اے ہبرا گوشیں کہ آ کتاب مئے بلوچی جدید یا نوکیں شاعری ءِ یک اہمیں مثالے۔ جی۔ دورا دیگ بی۔ جی ہاں۔ پرچا کہ ہما کتاب ءِ وانگا بعد تو اندازہ جنے کہ آ دور ءِ شاعرانی زبان چی بوتا، بے شک۔ آ دور ءِ شاعر کہ استاں چے وڑیں خیال کہ استاں پیش داشتگ۔ بہرحال، آئی ذاتی حیثیت ءَ تو ما تو جست کنگا ات۔ یک ہبرے انچی کہ بے خیال مہ بی کہ ظہور شاہ ءِ شاعری ءِ تہا یک، یعنی آئی ءَ را کہ ما گوشاں کہ راجی زند ءِ جی۔ درآرگ و آئی زحمت و آئی عذابانی پیش دارگا ظہور شاہ باز شریں معنی خیزیں، جی۔ پر معنی کہ بلوچی گوشنت، لچہ نبشتہ کت۔ نا پہ دوستاں سیت و نئے پہ دشمناں تاوان۔ جی۔ اش تلاہیں برچانکا پرشتگیں سگاراں۔ واہ، واہ۔ کمال ءِ یک شعرے۔ بے شک۔ یعنی تو چو بزان کہ راج زندی شاعری ءِ تہا ظہور شاہ ءِ چوشیں شعر باز کمال ءِ۔ مثلاً دومی اگر آ نیمگا بیائے کہ منا ہر وقتا ظہور شاہ ءِ ہما غزل دوست بی و باز کمال ءِ شعرے و باز نوکیں تازہیں خیالے۔ باریں۔ کہ منی نادراہی ءِ بدواہاں، ہاں۔ چونیں حالے، ہاں، سر کرتا۔ واہ۔ گلا مرتاں وتی، جی۔ دستونکاں ہانل سندگا بوتا۔ یا یک دومی احساس شاعری منا باز دوست بی اے مصرع شعرے کہ چونیں یک بے تواریں بیگاہے۔ واہ۔ درد پاداں گران ءُ پیداک۔ آہا۔ پدا ظہور شاہ ءِ ملاقات ءِ ہبر ات۔ ما آئیشہ کہ ادا یک مشاعرہ کرتگ ات۔ جی۔ ہما مشاعرہ تہا واجہ بشیر احمد ءَ، جی۔ کہ وت یک ادیبے و لبزانکے و نامی مردمے، جی۔ ہمے ریسرچ و تحقیق ءِ میدان ءَ ہر کس آئی ءَ را زانت۔ بے شک۔ تو ہما وقتا کہ ادا مشاعرہ بوتگ، گڑا ما ظہور شاہ ءَ گوں ہما وقتا نند و نیاد کتگ ات و پدا رندا گڑا ظہور شاہ صاحب شت و آت ادا باز وقتا ادا سر، چون یات ءَ بیار کجام زمانگ ات؟ نوں منا یاد انت کہ ما زمانہ کالج ءَ وانگ ءَ اتوں۔ کالج ءَ ترا یات نہ ات کہ یک ہمودے بوت چنگیز، نوں منا یاد ات۔ بشیر بلوچ صاحب ات، طاہر ات۔ سرور خان مری ات، من ہم نندوک اتوں، من ہم کتابے گپت شمودا۔ آ چوشک کہ ما کالج ءِ زمانہ ءَ مرچی باندا کہ ہمائی ءَ را لبزانکی دیوان گوشگاں۔ جی ہاں۔ اے نوکیں نوجواناں بلکہ معلوم ہم نہیں کہ اے لبزانکی دیوان اور اے لبزانک ءِ لبز ہما مئے کالج ءِ زمانہ ءِ وانگ ءِ دورا ما ہمے لبز ءَ را جوڑ کرتگ ات۔ بالکل۔ لبزانکی دیوان ءِ نام ءَ ما اسٹوڈنٹانی، طالبانی ہما کہ شعر و ردانک ہدوک داشتگ، آہانی یک دیوانے ٹہینتگ کہ ہر جمعہ یا چھٹی ءِ روچا بالکل، منا یات انت۔ آئی دیوان۔ جی، جی۔ واقعی نوں تو منا یات دات کہ ظہور شاہ ءِ اولی گند و نند مئے گوں ہما دیوان۔ ہما دیوان ات، تو منا وت منگو بلکہ تو۔ ہاں، تی راست۔ نوں بیا کہ رحیم بخش ءِ توارا یک چیزے اشکنن۔ یک پیریں مردمے ءَ شپ ءَ چراگے دست ءَ ات ءُ چیزے شوہاز کنگ ءَ ات۔ آئی ءِ نزیک ءَ یک بچکے گوست، آئی ءَ چہ پیرمرد ءَ جست کت، ناکو چے شوہازگ ءَ ئے؟ ناکو ءَ پسہ دات، پیرمرد ءَ بزاں پسہ دات، وتی ورنائی ءَ شوہازگ ءَ آں۔ بچک ءَ گوشت، پرچا چون گوش ئے کہ پہ کبر ءَ زمین ءِ چنڈے شوہاز کنگ ءَ ئے؟ یک مردمے ءِ اشتر گار بوت۔ آ سک اپسوزی و دلپدرد بوت۔ وتی یک سنگتے ءِ گورا شت۔ آرا گوشتی کہ منی اشتر گار بوتگ، براں شوہازے کناں۔ تو اے نیمگ و ما آ نیمگ، سنگت اے نیمگ شوہازا و آ نیمگا شوہازا۔ لہتیں وہد گوست و دوئیں سنگت پدا ہوار بوتنت، حال و احوال بوت، بلے اشتر دست نہ کپتگ ات۔ آئی ءَ چہ سنگت ءَ جست کت، تو گڑا چے کتگ؟ آئی ءَ گوشت کہ سنگت ءَ گوشت کہ من پہ اخبار ءَ اشتہارے داتگوں کہ منی اشتر گار بوتگ۔ سنگت ءَ گوشت، چہ ایشی ءَ چی بیت زاناں، تئی اشتر اخبار ءِ وانگ زاناں زانت؟ یک کرے وتی نادراہیں دوستے ءِ چارگ ءَ دلمانگ ات کہ بروت۔ راہ ءَ روان ءَ آئی وتی گپ ٹاہینان کتاں کہ من انچو کہ رساں، آرا جست کناں کہ تو چون ئے؟ آ گوشی، من جوڑاں۔ و پدا من آرا جست کناں کہ تو باریں چے درمان ورگا ئے؟ آ گوشی، من پلان پلان درمان ورگا آں۔ من گوشاں، اے شریں درماناں۔ و پدا من آرا جست کناں کہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگا ئے؟ آ گوشی، من فلان ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگا آں۔ تو من آرا گوشاں، اے شریں ڈاکٹرے۔ کر شت مرد ءِ لوگ ءَ رست۔ مرد ءِ سرون ءَ نشت۔ جستی کت، واجہ تو چون ئے؟ گوشتی، من مرگاں۔ گوشی، باز شریں گپے، سک شر۔ آئی ءِ کرا نندوکیں مردمے ءَ چیرکائی پنچے ہم جت، پنچے دات ئے، تو بسند نہ جت ئے، دات ئے۔ پدا جستی کت کہ واجہ تو گڑا کجام کجام درماناں ورگا ئے؟ ہاں، گڑا آئی ءَ را پسو رست، من واجہ جور و کچل و زہر ءِ مار ورگاں۔ کرا گوشت، اے باز شریں درمان ءَ، سکیں شریں درمان ءَ۔ ایشانی ورگ ءَ مردم انچو وش بی، انچو وش بی، من وت ہمے وارتگاں، دمان ءَ وش بوتگاں۔ آئی ءِ کرا نندوکیں مردم ءَ پدا دگہ پنچے دات، دو چار گپ گوشت۔ سیمی جست ءِ باری کہ اتک، واجہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگا ئے؟ کرا را پسہ رست، واجہ من ملکموت ءِ کرا وتی علاج ءَ کنگا آں۔ آئی گوشت، اے باز شریں ڈاکٹرے، سکیں شریں ڈاکٹرے۔ من ایشی ءِ کرا کہ وتی علاج کتا، ایشی ءَ و لہتے روچ ءِ تہا منی تب ءَ را انچو جوڑ کتا، انچو جوڑ کتا کہ نام نہ گرے۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ چینکہ دیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش، ما کجام گناہ نہ کت۔ چینکہ دیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش، ما کجام گناہ نہ کت۔ اتک سوالی درا تئی ءَ تو۔ اتک سوالی درا تئی ءَ تو۔ بزگیں واہگان ءَ شاہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات۔ ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءِ چوگان ات۔ ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ سک بژن انت پہ ہالگیری ءَ۔ اے گڈی بندے، سک بژن انت پہ ہالگیری ءَ، سنگتاں کاگدے اوں سیاہ نہ کت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ دوست دارے دوستیانی درچک بر ہچبر نہ بوت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ منزل ءِ شوہازگ ءَ سر منزلے ءَ سر نہ بوت۔ پہ ہمک درداں من تگت کدہان ءَ کچلیں۔ پہ ہمک درداں من تئی ات کدہان ءَ کچلیں، یک جہانے ءَ منی زند ہچ باور نہ بوت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگ ءِ پہ ڈول۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگ ءِ پہ ڈول، ہو منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بیت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگ ءِ پہ ڈول، ہو منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بیت۔ دلگوش، چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ ہشک ءُ نگلیں آزمان ءَ ساہتے جمر نہ بیت۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ ہشک ءُ نگلیں آزمان ءَ ساہتے جمر نہ بیت۔ چار ہمبل خالق ءِ ناما ترا دنتیں فضل۔ چار ہمبل خالق ءِ ناما ترا دنتیں فضل۔ اے ابیتکیں زندمان ءَ خالقی تئی شر نہ بیت۔ اے واجہ ناکو فیض ءِ چکے تاج محمد، تاج محمد، فیض محمد، فیض محمد، شیر محمد۔ او واجہ؟ شیر محمد ولد پیرکے۔ فیض محمد، شیر محمد۔ تو اصلا کسرکند ئے گے؟ جی ہو۔ پہ تمام کو چتکا؟ او کسان بیتا، 6 ماہ بیتا۔ پدا سیر کتا کجا؟ ناکو فیض کا؟ کوشکلات ءَ۔ کوشکلات ءَ چون درگیتکگی؟ ہاں؟ تو انچو شاعری تو ہمودا کتگی نا، رمی آئی استاد ہمودا بیتا۔ ہو۔ ہمودا چہ سکتگی۔ اچھا، تو مدام ناکو فیض کے ہمراہ بوتگے؟ مدام، مدام۔ ہاں؟ محفلاں۔ ناکو شریں طبیعت مردمے بیتا؟ مذاقی باز کتگی محفلانی تو۔ اچھا۔ کندینتگ انتی باز۔ ہو۔ گل، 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 گل۔ اچھا، ناکو ترا کدی جتا ہو؟ او ریڈیو پاکستان ءَ عطا شاد پروڈیوسر ات مرحوم۔ مرحوم عطا شاد پروڈیوسر ات۔ او برزا زہیروکے جس۔ زہیروکے جا۔ نی ما سکگے آں، زہیروک باز برزاں۔ ہو۔ دست منی نشو، آئی آواز برز شو۔ ہو۔ گڑا پاگی چست کو چش کو دے۔ اڑے! تو مرچی اچھا، تو گوشا ناکو وشتریں سوت، ناکو پروگرام تو کابلا بوتا۔ کابلا بیتا ہو، ادا پروگرام کجام سوتی جا ناکو کابلا؟ ناز حسن والا دل منی برتا لالا۔ دگہ چی گالنتی دیما؟ یک ٹپے جتا منا لالا، معلوم نبی منی حالا۔ حالا۔ دگہ؟ دگہ ہستی کہ باز وقت گئے نا۔ اچھا، ناکو کجام کجام ملکا شتا؟ 55 ملکا شتا۔ 55؟ 55 ملکا شتا۔ تو ہمراہ بیتگے؟ نا، آنگو چیزے ملکا ما ہمراہ بیتگوں، نیم کنٹری ما بھی چارتا۔ نیم کنٹری تو چارتگ انت؟ جی ہاں، ما وت شتگوں۔ ہاں، اے دوئیں تئی چکاں؟ ہاں، اے منی چکے، اے منی شاگرد ہمراہ منی۔ اے تئی، اے؟ اے بچکے، اے شاگردے۔ ہاں۔ شر ڈولک جاں، بہترین کوئٹہ ڈولک نواز۔ بس تئی چکی؟ کجا چکا ہے؟ اے تئی چکی نام کئے؟ فراز احمد۔ فراز ولد تاج محمد، ولد فیض محمد، ولد شیر محمد۔ بازاں پنکار لوگاں منی واجہ۔ ہو۔ ہما یک ڈرامہ کئی دگہ لوگ تی پنکار؟ یک ڈرامہ یا کہ جو مذاق کن بلوچی یا ریاض ساگر۔ نام کئے؟ ریاض ساگر۔ ہما بجلی کننتی، کدی مذاق کلین شیپ گے، کدی موبائل جن۔ ہو۔ منی بچکے مسترے۔ ہو۔ مئے خاندان ءَ باز قربانی داتا میوزک ءِ، ڈرامہ ءِ۔ ہو۔ یک چکے پروڈیوسر ءِ۔ پروڈیوسر ءِ۔ اعجاز بلوچ۔ اعجاز۔ ہو، اچھا، اعجاز کجا پروڈیوسر ءِ؟ پی ٹی وی ءِ۔ پی ٹی وی ءِ۔ جی ہو۔ مارا وہ فخر ءِ شمے سرا۔ نہ، مارا طرف معلوم بلوچ قوم ءَ وہ فخر ءِ۔ مشرقی، مغربی۔ ہو۔ تو سجہیں ما جتگا بینجو ءِ گوما۔ تو تاج محمد مکران شتگے ہو؟ منا یک پیرے پتا بو کسانی ءَ۔ رندا نشتگے؟ رندا منا ما نشتو، ریکارڈ منی باز شتگا۔ تو اڑے بے وفا ئے یار۔ نہ، بے وفا نہ۔ تو مکران چیا نشتگے؟ مکران ناکو پیدو کے لوٹو کے واللہ۔ شما نشتگے نی منی دل مزن، ہر ٹیم شما برے من شما واسطہ حاضر ہاں۔ واللہ، تئی مات تو مکران ءِ گے نا؟ ہو، مات مکران ءِ۔ تو مکران چارگا نشتگے؟ من شتو یک پیرے ہما محفل ات، بلکہ یاد بھی کسے یا۔ تو مشکتا شتگے؟ نا، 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 نا۔ مشکتا نشتگے۔ شمارا یک یادگارے گوشاں۔ ہو۔ ہما دورانا مشہور اتاں۔ ہو۔ مئے بلوچی۔ ہو۔ مئے بلوچی مشہور ات آ دورانا۔ ہو۔ من 50 سال ءِ ہبرے آں۔ 50 سال کجا سال ءَ تقریباً؟ اے یاد نہیں، ڈاکٹر ریاض بیتا، کم یاد ڈاکٹر ریاض، ہو۔ ہما یک گرونے بیتا۔ ہو۔ پٹرول پمپے بیتا کرا۔ ہو۔ پٹرول پمپے۔ ہو۔ تو اودا بلوچی رسم رواج سجہیں سامان ایر کتگ انت۔ او۔ جاڑوک، شفیع، ستار۔ او۔ اے بھی مشہور اتاں، شریں کمپوزر اتاں۔ او، او۔ گڑا آودا چہ روٹ ات، ادا چہ منا منی برات ڈولک نواز ات۔ ڈولک نواز۔ خیر جان نام انتی۔ ہاں؟ خیر جان فیض۔ خیر جان، گڑا کجے انو خیر جان؟ خیر جان جو ہستے وفات کتا، یہ بازیں شعر شما اش کتا۔ او خیر جان کجام کجام شعر بوتگاں؟ دولاں بند کنے سیرانی، زامات نہ بند سیادانی۔ سیادانی۔ یہ خیر جان براس ہے من۔ اللہ، خیر جان ولد فیض محمد ولد شیر محمد۔ جی، او پدا اودا محفل کو قدرتی لوڈ بند بیتگاں، وقت کی بیٹری اتاں۔ او۔ نی جاڑوکا پیسرا نے جاڑوک۔ او۔ پتا وار نہ دا، پت پشتا نشت۔ او۔ نی میگ بند بیتا۔ او۔ نی گوشی بجنے، ناکو بیا، ناکو بیا۔ او۔ میر عیسیٰ شاعر ات قومی۔ او۔ آئی ہمارا مہمان کت وتی۔ او۔ باز، باز عزت داتی، من کسان اتوں۔ گڑا جو ہستے محفل شروع بی، میک بند بیتا سجائیں۔ نی گوشی ناکو تو بجن، گوشی ناکو نی نہ جن۔ اچھا، ناکو جاڑوک و ناکو پیدوک سنگت بوتگاں؟ سلام علیکی، عزت باز داتگے۔ دوئیں پجاروک بوتگاں؟ او، او، ما باز شعر داتا جاڑوکا، من داتا تا۔ تو داتگ انت؟ موسم بہارے کئی گے۔ موسم بہارے۔ دل بے قرار۔ دل بے قرار تئی گے۔ بیا ترا تاجل شعرا جاڑوک جان گشانے۔ تاجل شعرا جاڑوک جان تئی گے۔ اے تاجل۔ واہ رے۔ ہما یکے جا گلا اے دل منی برتا کہ ارساں گوارگے زرتا۔ واللہ۔ اے بھی مننگے۔ اے بھی مننگے۔ او۔ دلبر کماری بھی مننگے، مرید بلیدیا ما داتا۔ اچھا۔ بازیں مقصد اے 300 منی غزل ریڈیو ٹی وی نشر بھی گئے۔ ماشاءاللہ۔ تاجل نام سرا۔ تو نمیران ئے۔ تو ابدمان ئے، تو دائماً ہست ئے۔ سمینہ کول ءَ ٹوٹل منی جتگ، کوہانی تہا دلبر تئی نام ایں، تئی نام ءِ سرا جان قربان۔ ارے تئی دعوت ایں، من محمد حیدر البلوچی ترا مسقط ءَ دعوت دے، لازم بیا۔ ہاں، لازم کایاں۔ واجہ بی بی ما کایاں ایں نشتا۔ واجہ لازم دعوت دے۔ واجہ لازم کہتے ہو۔ بلے چہ منی گشندیاں چہ بھی شر جنگ ءَ مرچاں۔ ما یہ ساتھی یعنی بینجو ہے۔ اے میں واجہ اے لازم کہ ما تئی باز منتوار ایں۔ ہو۔ ہما ٹیما ریکارڈنگ نہ بیتا، اے نی خاص ہبراں۔ ہو۔ بلوچی ہے۔ ہو۔ اشانا بالکل ہر جاگہ شائع کنے بکنے۔ شر۔ ولی محمد پریس والا یہ سنگت ات پتے منی۔ ہو۔ کارڈ بنائیں تگتے نے شر، اے شر گپاں۔ ہو۔ تو پس ہمودا نشتگا شاعری کو نا۔ ہو۔ منی پس ولی محمد پریس والا۔ او۔ شو گرامر فون کمپنی انگریز ءَ گت۔ او۔ اے پتے ہبر زبانی۔ او۔ گوشی من شتو من گو منی ریکارڈنگ ءَ بکن بابا منی گو۔ گوشی تمہارا بلوچی نہیں چلتا ہے۔ گوشی بلوچی نہیں چلے گا۔ چلو نہیں چلے گا، نہیں کرتا، جاؤ۔ گڑا ولی محمد ءِ کرا ات، گوشی فیض چی گو؟ او۔ گوشی آئی گو تمہارا بلوچی کوئی نہیں چلتا ہے، ہم کو نقصان ہے۔ اڑے۔ گڑا ولی محمد ءَ گو برے منی گوما۔ او۔ شو ہمودا کمپنی انگریز ءَ گوشی تو چے ہبر کنے بلوچی نہیں چلے گا۔ او۔ گوشی یک ریکارڈ ما کتا فیل بیتا، منا نقصان بیتا۔ ہمیں ولی محمد بلوچ؟ ولی محمد بلوچ ہمراہ کو پتے سنگت ہمودا ہمراہی کو انگریز ءِ کرا۔ او۔ گوشی آ نہ چلے تا۔ کسگا جتی یہ 500 رکھو اگر اس فیض کا ریکارڈنگ نہیں بکا۔ نہیں چلے گا تو۔ تو پہلا نشت آودا میں کے دیما مشکتے میروتی محبتاں۔ اللہ، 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 اللہ۔ 150 ریکارڈنگ، 150 روپیہ مسکتے میرو پتہ میں ملک کے کہ ماؤں مشکتے گا۔ ہاں نا۔ ہاں نا۔ 150 روپیہ۔ ہاں۔ بلک بیت ریکارڈنگ۔ ابے۔ بلک بیت 150 روپیہ ریکارڈنگ۔ واہ، اڑے فیض محمد۔ پتہ یہ اب تو 1000 روپیہ لے اس کو دوبارہ لاؤ۔ او۔ اچھا، ناکو فیض محمد کارا بیتا جاگئی؟ مزدوری بیتا۔ کراچی پورٹا کار کتگی؟ او، گونی چست کتگی۔ گونی کراچی پورٹا؟ جی، آودا کیاماڑی کراچی ہے۔ کیاماڑی، ہاں۔ گڑا ایشیا جو زہیروک جتگاں سجے مزدور چے کرا نشتگاں۔ اڑے۔ کار نہ کتا۔ او۔ سیٹھ یتکا گوشی 5 روپیہ بدیر برو لوگا بل منی تو۔ سجے ستیاناس کتا منی کمپنی ہے تو۔ تو شعر جنے کل تو شعر جنے گا کار نہ کنا۔ کار کے کنتے ہے دا۔ اڑے۔ گڑا اودا رائے دات پدا ریڈیو پاکستان یکے اتک۔ او۔ اے جنگے ما داستان جنگے دمبورگے گوما۔ او۔ گڑا ڈائریکٹر کو تم کل آنا ہے، آڈیشن ہے تمہارا۔ اچھا۔ میرا کیا آڈیشن، میں نہیں جانتا۔ کہ نہیں، کل ریڈیو آنا کراچی کا۔ آودا شت، طبلہ والا مشہور ات، آئیے دست بند بیتا شہ داستان کیا، اسے کیا گا رہے ہیں۔ اچھا۔ مزنیں نامی طبلہ والا۔ طبلہ والا حیران بوت۔ حیران نہ، دستی بند بیتا، جنگ نہ کتی۔ ہاؤ۔ گڑا آودا چہ مزنیں ڈائریکٹر ات۔ جی فیض، آج کے بعد تم ادھر موسیقار ہے ادھر کا۔ بغیر آڈیشن تم موسیقار ہے۔ پدا ادا اتک کوئٹہ ءَ ریڈیو در ات۔ ابھی جاؤ تمہارے ملک میں ریڈیو نکلا ہے کوئٹہ بلوچستان میں۔ گڑا بشیر بلوچ بھی ہمودے ات۔ کراچی ات۔ بشیر بیدار۔ بشیر بلوچ ڈائریکٹر ات، میں اسٹیشن ڈائریکٹر تربت ءَ۔ باز، باز زبردست۔ گڑا تو ہمدا گڑا اے ریڈیو گڑا ما کسان اتیں۔ نی مارا گوشی نی شمارا ما ہمدا سکاریناں پنے موسیقی ءَ۔ تو ناکو پیزو کرا سکتا؟ ما یہ بلاول بیلجم منی استادیں بینجو ہے۔ یہ بلاول بیلجم کے بوتا؟ یہ بلوچ اصل کجے گی؟ بلوچ بیتا کراچی ہے۔ کراچی پیسرا کجا چی اتکا انگو؟ بس ہمودا بیتا کراچی ہے۔ کسرکندا ایرانی بلوچ؟ نہ، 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 ہمودے گے لیاری ہے بیتا۔ یہ بلجم بلوچی نام ہے؟ نہ، آئیے تخلص ہے بیلجم شر جتگی بینجو۔ اچھا، بیلجم۔ بیلجم گڑا اصلی نام ہے کئی؟ بلاول۔ بلاول کے؟ بلاول بیلجم۔ نہ، پتے نام کے بیتا؟ پتے خبر نہیں۔ استاد منی بلے منا پتے نہ گوشتگ۔ نہ گوشتگ۔ یہ دست گنڈا گوشی پتا گڑا اودا چے لوٹیں کوئٹہ ءَ۔ گوشی ما وا ٹھیک ہے، ما استاد ہیں، بلے منی دل گوشی تو اشیا بینجو سکاریں۔ منا سکاریں نی۔ گڑا ما یا بینجو سکاریں تو بابے منا داستان سکاریں۔ اچھا، ناکو فیضو کدی وفات بو؟ چی بیمار بو؟ اے باز بیمار بوتا ہو۔ چی بیماری ات ناکو؟ 1986 ءَ۔ 1980؟ 6 مئی ءَ، 6 مئی ءَ۔ 6 مئی 986 ءَ وفات بوتا۔ ناکو فیضو کجا، کراچی ءَ؟ ہمدا نوکر ات نا، موسیقار ات ریڈیو میں۔ ناکو قبر کجا ہے، ناکو فیضو کے؟ ہمدا کوئٹہ ہے۔ کوئٹہ، کراچی ہے؟ کوئٹہ ہے، ہمدا وفات کتی۔ کوئٹہ؟ جی، ماسا بھی ہمدا وفات کو۔ او۔ تئی مات ہے؟ بابے۔ ماس نام کیا بوتا؟ منی ماسے نام بیتا شیربانو۔ شیربانو۔ اللہ۔ شیربانو، شیربانو، شیربانو۔ تئی پیرک مات نیم گوشی، پیرک نام کیا بیتا؟ مات پت نام زانے؟ مات پت نام بیتا ما معلوم نہیں؟ یاد نہیں۔ اچھا، تو انی زانے گڑا دوئینانی قبر، مات پت قبر کجا؟ ہمودا کراچی آیا۔ کراچی یا کوئٹہ؟ مات پت دے ہیں، ایشانی مات پتانی کراچی آیا۔ اچھا، بلے، بلے۔ جی ہاں۔ داو۔ فیض محمد ادا ہیں پیسے۔ جیل نیمگا ہیں۔ اے ٹیم چنچو عمر تے وفات بو ناکو پیزو تقریباً؟ منی 25 سال ات۔ نہ، ناکو پیزو کے چنچو سال عمر ءَ؟ 85، 80 بیتا۔ 80 بیتگی؟ منی انداز ہے، بلے آواز ہی نہ شتا۔ آواز ہما وڑ بیتا؟ ہما وڑ بیتا۔ اے جو ہستیں شے مقابلہ کنائینتگے شوکت علی بیتا، جان فلانا۔ گوشی تمہارا وہ رینج کوئی نہیں بلوچوں میں ہم نے سنا ہے۔ واہ۔ یہ آئینی خبر ہے۔ انچو گوشی تئی آواز ٹپائیں۔ ہاؤ۔ کدی لوگا گانا جتگی ہو؟ لوگا نہ جتگی۔ لوگا بہ نہ جتگی؟ نہ۔ ریہرسل نہ کتگی؟ لوگا شپے 12 بج، 2 بجا یتکا۔ ملگ، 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 2 بج، 3 بج بیتا نی لوگا یتکا۔ گڑا ماتا جنگ کت، تو صوبہ روے، گوشی منا مردم نیلا ما چے کنا۔ واہ۔ ہر جاگہ رواں منا نندارینا چاہ دے، ہم کیا ناراض کنا قوم۔ بلے مئے خاندان ہے، میوزک ءِ توکا مزنیں کردے است۔ ہاؤ، شمے خاندان ہے، ہاؤ۔ مزنیں کردے آ۔ سبزل ءَ اوما ماں بینجو جتا۔ سبزل سامگی ہے۔ ماں بینجو پہلا ایٹو من جتا برز چنالا۔ ہاؤ۔ توتی ایمان منی دستے گے۔ واہ۔ پدا 15، 16 اتکا شتا۔ ہاؤ۔ ماشی پروگرام ٹی وی ءَ داتا۔ ہاؤ۔ دوست بیتگ مارا آواز شر باز۔ ہاؤ۔ جاڑوک بیتا منا دوست داشتا۔ ہاؤ۔ منی شاعری جتگاں شما اشکتگاں بیا۔ ہاؤ، شاعر ہے، ہاؤ۔ شفیع منی شعر جتگاں۔ شفیع ستارہ۔ ستارہ منی جتگاں، چوشی مردم نہیں۔ امام بخش مستانہ۔ آئی پہلا ریکارڈنگ منی جتا، پہلا۔ پہلا ریکارڈنگ امام بخش مستانہ۔ منی جتا، مروچاں کجام گانا ہے؟ مروچاں گوں منا زاریں۔ منی مارنگ پری۔ اللہ۔ مدام درد و غماں بارے منی مارنگ۔ اللہ۔ دومی پلٹ بیتا دلا منی داغ دائے مارنگ کجا۔ اوکے۔ پدا چہ امام بخش مستانہ بیت۔ واجہ تاج محمد۔ سر ما شمے۔ ما باز وش ما بھی وشیں۔ تاج محمد ولد فیض محمد ولد شیر محمد۔ شما جو ہستے میں دل مزن کتا۔ بینجو جنگے نہیں، بینجو میں شوق ہیں۔ منت وار۔ بلے شما بڑھائیں تھا نا۔ ٹیم ہے، واجہ چوکی۔ مارا فخر ہے شما سرا۔ نہ، مارا شما ما محمد حیدر بلوچی ترا مسقط دعوت دے اٹے ما بیا۔ انشاءاللہ، ہاؤ، انشاءاللہ۔ تئی واسطہ پروگرام بکنی۔ انی مشکت کئیں ولی چک۔ ہاؤ، ساجد۔ ادا منا فون ہی کتا۔ ساجد علی دبئی ہے، ہاؤ۔ دبئی ہے نی نا۔ گوشی منا میں وتی شاعری بدے۔ من گو پنچ مردم جتا۔ ترا چون دیانی؟ گوشی نا منا بدئی۔ گڑا ما دا گلائے دل منی برتا کہ ارزان گوارگے برتا۔ واہ، واہ، کی شاباش، شاباش۔ منتواراں واجہ تئی۔ ما تئی باز، منتواراں، باز، باز وش بوتی تو گریٹ مردمے۔ Thank you. لائق مردمے۔ Thank you. Thank you واجہ۔ شمئے ہرچی میں حکم بھی۔ او اللہ ترا وش وشدل کن۔ اے واجہ محسن اشی عزت کنگ لوٹی، اشی را دیما برگ لوٹی، اور اشی کہ است ہما کہ ہما میوزک ہیں، ہما سسٹم ہیں، آئی را بحال کنگ لوٹی۔ انشاءاللہ واجہ۔ ما مدد کنی۔ پرچا اشانا مارا چست کنگ لوٹی، با بلوچ قوما و بلوچ ثقافت واسطہ۔ مہربانی سر۔ صحیح، ٹھیک ہے نا؟ Thank you واجہ۔ یہ ثقافت بلائیں حصہ ہے۔ Thank you واجہ۔ سر گوں سنگاں بیڑینگ ءَ نہ بیت۔ سمین، سر گوں سنگاں بیڑینگ ءَ نہ بیت۔ ولے سنگاں وسیلہ ہست۔ یہ بدل بلوچی ءَ کنار بہ بیت۔ سنگا دینامیت جن پروشنت۔ یک دینامیتے بہ سنگا بجنہ، فوراً منفجر کنت۔ ولی اگر دینامیت گیر نیاد مارا شمارا، ما شما آئی گوں چیکوما کلین توانن بکوپنی، ٹوکر ٹوکر کنن۔ سرا و گوں سنگا ہچ بر نجنن۔ اے قوم بلوچ، جنین تا مردین، آگاہ ببیت، آگاہ ببیت، وتی کشور ءَ دست استعمار نجات بدہ، وتی ماتی مکگیں وطن ءَ۔ وطن ءِ مانا و مات ءِ مانا یک۔ مات مئے شمئے نامحرم بونے۔ دستی مئے بندوک ءَ صد مئے ماتئی گو۔ ما شما چوک ستا بکنیں۔ ماتا وتی نامحرم دستا نجات بدہ۔ اگر آ چوک اچنا نامحرم دستا کشگ بی، شہید بی۔ اگر وتی ماتا اے نامحرم دستا نجات بدا، آئی غازی۔ تمامی جہان چیر استعمار دستا بوتہ۔ یک ہمباری ہست ات، ہمبار مشکان سر جتگ ات۔ ہرچی ہمبارداران دوار ریت، سنگ ریت، آ مشک نہ مشت۔ آئی چیا کو؟ دلیل یا پنج مشکی دیم کبکی سوت رفت۔ پنچین مشکان در دو روچ، سه روچی گوز آشودی بیتن۔ آ ناچار بیتن کہ چاریں مشک بہتر اتاں گور بنت، آ پنچمی مشکا نابودترین ءَ گور۔ دومی روچ گوست، آ سئیں مشک بہتر اتاں، آ چارمی نابودترین مشک گور۔ یک روچ گوست، دوئیں مشک بہتر اتاں گور بیتاں، آ سئیمی نابودترین مشک گور۔ یک روچ گوست، مشک شدی بیتاں پدا۔ آ مشک یک درتر و پزورتر ات، آ نابودترین وا۔ وت تنہا من کبک تہا۔ آئی گون وارتگ ءَ گون وار۔ ہمباردار ءَ سیاست کتگ ات۔ آئی ایر کت من ہمبار ءِ تہا یلہ دات۔ من ہمبار ءِ تہا کہ یلہ دات، آئی گون وارتگ ءَ گون وار۔ دریچے ہما مشکانی ورگ ات۔ مشک وارتنت سبا۔ مشک سبا کتنت۔ نی ہمباردار آئی چی کنت؟ سر چیر کو آئی کہ کشت۔ انو ما شما بلوچ قوم براتاں کہ دولت حقوق دا۔ حقوق شدا پہ خاطر کہ آدگہ براتاں وتی بکشن گار۔ آ برات سوچ کوشتاں آزاد کانی گار کتن۔ میان چی کن؟ یہ مردمی کہ اعتبار نبیت، وتی برات کوشتا، بند بورتا، آئی دوشمن ہیچ بر نداری۔ نی آئی باریں نام۔ دوشمیں آئی پشی تو ہیں، گاری۔ اگر دوشمیں آئی نیلی تو آئی بمانی۔ آئی دیگرا بکن کہ من براتک کشاں، من مانی۔ اے قوم بلوچ، اے قوم بلوچ، تمامیں جہان پہ تئی سرا افتخار کنت۔ و تو وتا ہمیشہ دشمن دستا اسیر کتہ، وتا دشمن غلامی نجات بدے۔ وت وتی وطن تہا، وت وتی وطن تہا حکومتی بکن۔ اے چیزیں براتان، آزادی یک خوشخبری۔ مردم کہ آزاد بی، چوشیں کہ آئی وام گورنی ہے۔ آئی تو وطن تہا پہ آزادی زندگی ہے۔ ہمیشہ خوشحال گردی۔ یہ بلوچستان ہزینہ و اگر در بکنه، ہما پیرزالی بلوچی کہ ما یک قلوبی تہا کپتہ، آئی نان بنزین دوا، آئی خرچ بلڈنگان تہا بی۔ انچی پریں ہزانہ و واہ و افسوس بلوچستان ہزانہ و دیوانہ ورگان۔ و ما شما بلوچستان مردم، بلوچ قوم بدبخت بیچارہ۔ اگر یک ماشینی ببی، ما ماشین پہ سرا کار کن، روچی 50 تومن کی آئی مستیر۔ من خدا داتا، من چی گوشم؟ من یک ماشینی کہ ہست، من روچی 100 تومن، 50 تومن کار کن۔ واہ و افسوس، ہمے ماشین کو 50 تومن رضا ہیں، بلے دشمن آئی نہیں۔ ما شمارا بلوچ قوما ہیچی نیست۔ یک بیازاری دو فوٹو بکن۔ ما آج کہ ہمدا تونڈی نگن بگرن جوڑن۔ ہمے گوہاراں مارا نگن، ما وار گرے اردو رسے۔ ما در بیتون چہ ودا اردو فیض رسیدہ۔ اگر ادا جنگ بی، ادا مئی برات گوہار چوک پہ اردین جنگ بنن۔ ما در بیتون چہ ودا۔ ہما براتاں مئی گوں، ہما بے در نمازیں سپاہیگاں ہمراہ اتن، ہمے کہ زورتن بے شرمانہ مہمان لوگان راوتن۔ اردیں چوک پیدلیں پیرزال بیتن لوگان در کتن جنی آدم و آن گونڈہ کشت سر سر کتن۔ گوشتی بلکیں رحیم گوشت مردماں ہمدا بیتہ، تفنگے یا پشنگے منشان لوگا منتہ۔ آں یک حیال نہ کت کہ ادا ایدیں ہوٹلانی تہا ادا تفنگ و پشنگ نیست انت۔ ما کموکے حیا بکنیں۔ ما ای سپاہیگاں بے دست نمازیاناں شان لوگاں مبرن، شان چماں پہ بان سر مبرن۔ یہ مئی گوہار انت، مئی برات انت۔ اے ہم وطن، رحم بکن تو وتی ہم وطن سرا۔ تو وتی برات و گوہار سرا رحم بکن، مکن ای کاراں۔ تو وتا کہ مسلمانے زانئے، فردا روز قیامت خدا ترا جست کن۔ خدا ترا جست کن، تئی جمع دوزخی۔ مکن ای کاراں۔ ایشی اشتہ وتا صوفی ہم قرار دے۔ وتی برات گوہار لوگ روے۔ آئی چماں سر بانہ برے۔ اردن خوردیں چوکاں پیپلیاناں دل پاک کنئے۔ تو نبی کہ ہنچیں سپاہی محمود۔ جاندار آن لوگاں ہچبر نہ رفت، آن جاندار نہ بیتگن کہ جاندار سوریان انت۔ آن ہردکیں چوک پیپلیں، ای جانداران کہ گندن دل پاک بنت، ہمودا مرنت۔ مکن ای کاراں، اے براتاں، رحم بکن تو ہم وطنان سرا۔